ۋاي، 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 ۋاي. ۋاي، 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 ۋاي. ۋاي، ۋاي. سەھەردە ئويغىنادۇرمەن دەردىم بىپ، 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 بىپ. يىلاندەك تولغىنادۇرمەن دەردىم. سەھەردە ئويغىنادۇرمەن دەردىم بىپ، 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 بىپ. يىلاندەك تولغىنادۇرمەن دەردىم. بېسىپ مۈشكۈل سەپەرلەرنى ئەل قەلبىگە بىپ، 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 يارادۇرمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار. ئەرك ئۇيغۇر رادىيوسىغا خوش كەلدىڭلار. ھەممىڭلارنىڭ ئاتىلار بايرىمىغا مۇبارەك بولسۇن. گەرچە ئۇيغۇرلاردا ئاتىلار بايرىمى دەپ كۆپ قۇتلىمىساقمۇ، ھەر زامان ئاتىلىرىمىزنى چەت ئەلدە تۇرۇۋاتقانلار يادلاپ تۇرۇۋاتىمىز، سېغىنىپ تۇرۇۋاتىمىز. بۈگۈنكى رادىيومىزدىكى ئانا سۆھبەت تېمىمىز يەنىلا ئۆتكەن ھەپتىگە ئوخشاش ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقى ھەققىدە. ئالدىنقى ھەپتە ئامېرىكىدىن ئالىم سېيىتوف ئەپەندىم ۋە ئاۋسترالىيەدىن مەمتىمىن ئەلا ئەپەندىم پروگراممىمىزغا قاتناشقان. 3 سائەت مۇشۇ ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقىدىن ئۈمىد بارمۇ؟ ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان ئەڭ چوڭ خىرىسلار قايسى دېگەندەك سوئاللارغا جاۋاب، ئانالىزلارنى قىلىپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈن يەنىلا پروگراممىمىزنى ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقىدىن ئۈمىد بارمۇ دېگەن تېما ئاساسىدا بولىمىز. بۈگۈن رادىيومىزغا قىممەتلىك مېھمانلىرىمىز قاتناشتى. ھازىر رادىيومىزدا ئەنقەرەدىن ئەركىن ئەكرەم ئەپەندىم بىز بىلەن بىرلىكتە، ئاۋسترالىيەدىن مەمتىمىن ئەلا ئەپەندىم بىز بىلەن بىرلىكتە، بەلكىم بىرازدىن ئامېرىكىدىن، يوق، كانادادىن غۇلام ئوسمان زۇلپىقار ئەپەندىم بىزگە قېتىلىشى مۇمكىن. ئالدى بىلەن تېمىمىزنى يەنىلا ئابىيام دەپ ئۆتكەندەك، ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقىدىن ئۈمىد بارمۇ دېگەن تېما بىلەن باشلايلى. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم، بىز ئالدىنقى ھەپتىلىك پروگراممىمىزدا مۇشۇ ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقىدىن ئۈمىد بارمۇ دېگەن مۇشۇ بىر سوئال ئاساسىدا ئوتتۇرىغا بىر تېما قويغان. بۇنىڭغا ئالىم سېيىتوف ئەپەندىم ۋە مەمتىمىن ئەلا ئەپەندىملەر بىر قۇر ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى قويغان. مۇشۇ ئاساستا سىزنىڭ بىر پىكرىڭىزنى، تەھلىلىڭىزنى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە ئاڭلىغان بولساق. مۇسۇلمان بولغان ئۇيغۇرلار تەبىئىيكى ئۇ ھەم بىر نەرسىگە ئۈمىد باغلاش لازىم. ھەم ئۈمىدسىز ياشىغان ۋاقتىدا بۇ دىنگە خىلاپ بولىدۇ. ئىككىنچىسى بۇ ئەقىل مەسىلىسى. يەنى بۇ ئىستراتېگىيە تەتقىقاتتا كەلگۈسىگە قارىتا بەزى يوللارنى سىزىپ، يول خەرىتىلىرىنى سىزىپ ۋە بەلگىلىگەن ئۇ نىشانغا ئېرىشىش ئۈچۈن يول خەرىتىنى سىزدى. يول خەرىتىنىڭ ئاخىرىدا بېرىپ مۇشۇ نىشانغا ئېرىشىدۇ. ئەگەردە بۇ سوئالغا كەلسەك، ئۇيغۇرلاردا ئۈمىد بارمۇ، ئۇيغۇرلاردا دەۋلەت قۇرۇشتا ئۈمىد بارمۇ يوقمۇ دېگەن مەسىلە كەلگەن چاغدا ئۈمىد بولىدۇ. ئەمما ئۈمىدنى قانداق ئەمەلگە ئاشۇرۇشتا چوڭ مەسىلىلەر بار. بۇنىڭكى ئەڭ چوڭ مەسىلىلەر، يەنى ما خەلقئارادىن دەيدىغان بولساق، خەلقئارانىڭكى سىياسىي كونسېنسۇسلار مۇۋاپىق بولۇشى لازىم. يەنى ئۇيغۇر خەلقى 1884تە توپرىقىنى تاپشۇرۇپ قويغان. ۋە بۇ 1884تە شەرقىي تۈركىستان زېمىنى خىتاينىڭكى بىر ئۆلكە، يەنى بىر ئىدارىي رايونغا ئايلاندى. ئۇ تارىختىن بېرى، يەنى ئۇ تارىختىن بېرى شەرقىي تۈركىستاندا 130 يىللىق بىر كۈرەش تارىخى بار، باسقۇچ بار. بۇ باسقۇچلار خىل خىل يوللارنى تاللاپ، نىشانغا ئېرىشىشكە تىرىشقانلار بولدى. باسقۇچنىڭكى ھەر دەۋرىندە بۇ داۋانى ئۈستىگە ئېلىپ، بۇنى ئېلىپ ماڭغانلار بولدى. ئىدىيە جەھەتتىمۇ خىل خىل ئىدىيەلەر بولدى. سوتسىيالىست كوممۇنىست بولدى، پانتۈركىزم بولدى، پانئىسلامىزم بولدى. بۇلارنىڭ ھەممىسى بولدى، ئەمما ھېچبىرسى ئەمەلگە ئاشۇرالمىدى. ئىككى قېتىم جۇمھۇرىيەت قۇرۇلدى، ئۇنىڭ قۇرۇلۇشى ۋە قۇرۇلۇشىنىڭكى سەۋەبلىرى ۋە مۇھىتلىرى شۇنداق قىلىپ نېمە ئۈچۈن ئۇزۇن مۇددەت ياشالمىدى، مۇشۇ مەسىلىلەردىمۇ نۇرغۇن، نېمە، تەتقىقاتقا لايىق بەزى نەرسىلەر بار. يەنى دېمەككى، خەلقئارا ۋەزىيەتنىڭكى مۇۋاپىق بولماسلىقى بۇ ئۈمىدنى ئەمەلگە ئاشۇرۇش جەھەتتە بىر چوڭ توسالغۇ. مۇشۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭكى يىقىلىشىدىمۇ خەلقئارا ۋەزىيەت بارتى ۋە قۇرۇلۇش جەھەتتىمۇ خەلقئارا ۋەزىيەت بارتى. شۇنىڭغا خەلقئارا ۋەزىيەتنى ياخشى تۇتۇپ، ئۇ پۇرسەتنى چىڭ تۇتقان تەقدىردە، بۇنىڭكى ئېھتىمالى پەيدا بولىدۇ. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستان ھازىر خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى زېمىنى. بۇنى خىتاينىڭ قولىدىن قانداق ئېلىش؟ بۇنىڭ يوللىرى جىق بولىدۇ. مىسالغا، سوۋېت ئىتتىپاقى يىقىلغاندەك، خىتاي ھاكىمىيىتى يىقىلسا، شەرقىي تۈركىستان ئۆز ئالدىغا مۇستەقىل بولۇشى مۇمكىن. ياكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئۇزۇن يىللىق كۈرەش بىلەن، قوراللىق كۈرەش بولسۇن، مەيلى سىياسىي كۈرەش بولسۇن، ئاخىرى بېرىپ ھاكىمىيەتنى قولغا چۈشۈرۈش. ياكى خەلقئارانىڭكى سىياسىي ۋە ئىقتىسادىي، ھەتتا خەۋپسىزلىك جەھەتتىكى بىر بېسىم بىلەن خىتاي ئامال يوقتىن شەرقىي تۈركىستاننى بەردى دەيلى، مىسالى، شۇ ئۈچ خىل ئېھتىمالى بار دەيلى. يەنى نەتىجىدە خىتاينىڭ قولىدىن ئېلىش. ئەمدى خىتاي قانداق بېرەلەمدۇ، بېرەلمەمدۇ دېگەن مەسىلىمۇ بار. ھەر قانداق ئاجىز بىر خىتاي ھاكىمىيەت بولسىمۇ، شەرقىي تۈركىستاننىڭ بېرىشنىڭكى نىيىتى يوق. بۇنىمۇ ياخشى بىلىش لازىم. بۇنىڭكى يوللىرىنىمۇ ئىزدىنىش لازىم. ئۈچىنچىسى بولسا، مۇشۇ ئەڭ يادرو مەسىلىسى، يەنى شەرقىي تۈركىستان خەلقى، ئۇيغۇرلار قانداق بىر يولنى تاللاپ، قانداق بىر مېتود بىلەن، قانداق بىر ئەسۋاب بىلەن، يۆنتەم بىلەن بۇ مەقسەتكە ئېرىشىش. يەنى بۇ ئۈچ ئامىل ناھايىتى مۇھىم. بۇ ئۈچ ئامىلنىڭ ھەممىسى ئوخشاشلا بىر دەۋرگە تەڭ كېلىپ قالغان تەقدىردە، بۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل بولامدۇ يادا ئۇيغۇرلارنىڭ مۇستەقىل بولامدۇ، ھەممىسى ئەمەلگە ئاشىدۇ دەپ ئويلايمەن. ئۆتكەن ھەپتە مۇشۇ سوئال ئاساسىدا، مەسىلەن، خىتاي پارچىلىنىشى مۇمكىن شەكلىدە بىر جاۋابلار كېلىنگەن. بۇنىڭغا قارىتا ئەگەر خىتاي پارچىلانغان ئەھۋال ئاستىدا قانداق پارچىلىنىدۇ؟ ئەگەر خىتاي پارچىلانمىسا، ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقىدىن ئۈمىد يوقمۇ دېگەن بىر سوئال كەلگەنتى-دە، بۇ ئالدىنقى ھەپتە قېلىپ قالغانتى ۋاقىت سەۋەبى بىلەن. مۇشۇنىڭغا سىزمۇ بىر پىكىرنى بەرسىڭىز، ئانىڭدىن كېيىن مەمتىمىن ئەپەندىمدىنمۇ مۇشۇ ھەقتە بىر پىكىرنى ئالساق. بۇ ھازىر مەن ئەبەي دەپ ئۆتكەن ئۇ ئۈچ ئامىلنىڭكى بىرى، يەنى ئىككىنچىسى. خىتاينىڭكى، خىتاي ھاكىمىيىتىنىڭ چۈشۈرۈلۈشىنىڭ ئېھتىمالى بار. يەنى ھېچ يوق بولمايدۇ. بۇ دۇنيادا چۈشۈرۈلمىگەن ۋە يا بۇزۇلمىغان نەرسە يوق. چۈنكى بۇزۇلمىغان تەقدىردە تۈگەيدۇ دېگەن گەپ. ئەمما خىتاينىڭكى چۈشۈرۈلۈشى، بۇ ھاكىمىيەتنىڭ چۈشۈرۈلۈشى قانداق بىر شەكىلدە بولىدۇ دېگەن ۋاقىتتا، بۇنىڭ شەكىللىرى كۆپ بولىدۇ. ئەمدى تارىخقا قارايدىغان بولساق، خىتاينىڭ قۇرۇلغان شۇ 24، 25 سۇلالىسى، ھەممىسى مۇشۇ دېھقانلارنىڭكى، ياكى ئۇ ۋاقىتتا دېھقان بولىدۇ، ئەمدى سانائىيلەشكەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئىشچىلەر بولىدۇ. دېھقانلارنىڭكى ھاكىمىيەتكە قارشى بۇ كۈرەشتى. يەنى ماۋنىڭكى، ماۋزېدۇڭنىڭ ئەڭ كۆپ دېيىلگەن نەرسە بۇ. يەنى تارىخ قارايدىغان بولساق، خىتاي ھاكىمىيىتىنىڭكى خەلقىگە ئېلىپ بارغان زۇلۇم، بېسىم، باجنىڭكى ئېغىرلىشى، كەمسىتىش، ئايرىمچىلىق دېگەندەك بۇنداق مەسىلىلەر كۆپ بولغان ۋاقتىدا، بۇ سۇلالىلەر ھەممىسى مۇشۇ دېھقانلار تەرەپتىن يىقىپ كەتكەن. بۈگۈن خىتايدىمۇ بۇنداق ئەھۋاللار بار. شۇنىڭدا بۇ تارىختىكى بەزى بۇ نېمىگە، ھادىسىگە قاراپ بۇنداق چۈشەندۈرگىلى بولىدۇ. ئىككىنچىسى، مىسالغا، ياپونىيەدە بولسۇن، تايۋاندا بولسۇن، بەزى سىياسەتچىلەر ۋە مۇتەخەسسىسلەرنىڭكى دېگەندەك، خىتاينىڭ يەتتىگە، توققۇزغا بۆلۈپ دېگەندەك كۆز قاراشلار بار. كۆز قاراشلار ئەمەلگە ئاشقان ۋاقتىدا ئۇ ئەمەلىي بولىدۇ. خىتاي قانچىغا بۆلۈنىدۇ، ئۇنى دېمەكمۇ بىراز تەس. ئەمما خىتاي بۆلۈنگەن ۋاقتىدا بەك چېچىلىپ بۆلۈنۈپ كېتىشى مۇمكىن. ئەمما بۇنىڭكى ئىچ ئامىل بىلەن تاشقى ئامىل، يەنى خەلقئارانىڭكى سىياسىي تەڭپۇڭلۇقلارغا ئېھتىياجى بار. مىسالغا، ئامېرىكا بىلەن ياپونىيە، شۇنداقلا باشقا فىلىپپىندەك، ۋيېتنامدەك، يېڭى زېلاندىيە، نيۇ زېلاند دېگەندەك، ئاۋسترالىيە دېگەندەك، بۇلار ئەگەردە بىر ھەمكارلىقنىڭ ئىچىگە كىرىپ، خىتاينى يىقىتىمەن دېگەن تەقدىردە، خىتاينىڭ يىقىلىشىنىڭكى ئېھتىمالى بار. پەقەت غەرب دۆلەتلەردە خىتاينى يىقىتىش دېگەن جەھەتتە بىر نېمىلىرى يوق، بىر كۆز قاراش ۋە ئىدىيەسى يوق. چۈنكى خىتايدەك دۇنيا نوپۇسىنىڭكى بەشتە بىرىنى بىر دۆلەتنىڭ بىر بازارغا يىغقان مۇنداق بىر چوڭ بازار يوق. غەرب دۆلەتلەرنىڭكى خىتاي بازىرىدا نۇرغۇن مەنپەئەتلىرى بار. بۇ بازارنى ئەگەردە چۈشۈرۈۋەتسە، ئۆزلىرىمۇ زىيان تارتىدۇ. ھېچ بولمىسا ۋاقتىنچە بولسىمۇ، ھازىرقى ۋاقتىنچە بولسىمۇ، بۇنداق ئويلايدۇ. يەنە بىرسى، خىتاي ئەگەر چۈشۈرۈلۈپ كەتسە، نوپۇس تېشىپ كېتىدۇ. پۈتۈن ئاسىياغا نوپۇس يېيىلىدۇ. ھەم يەنە بىئارام قىلىدىغان گەپ بۇ. ئاسىيادىن باشلاپ ياۋروپاغىچە بۇ يەر تەۋرىگەندەكلا تەۋرەپ ماڭدى ئەمدى. شۇنىڭغا غەرب دۆلەتلىرى، بولۇپمۇ ئامېرىكىدىكى مۇتەخەسسىسلەر خىتاينىڭكى سىياسىي تۈزۈمنى، سىياسىي رېجىمنى مۇشۇ دېموكراتىكلەشتۈرسەك، مۇشۇ دېموكراتىيەگە ئايلانغان تەقدىردە خىتاينىڭكى قوپۇپ، خەقلەرگە دېۋەيلەيدىغان، خەقلەرنى قورقۇتىدىغان، تەھدىت يارىتىدىغان مۇنداق ئەھۋاللار ئازىلىدۇ دەيدۇ. چۈنكى بۇ خەلقئارا مۇناسىۋەتتە بىر نەزەرىيە بار. يەنى دېموكراتىك تىنچلىق نەزەرىيەسى. يەنى دېموكراتىك بۇ تۈزۈمگە ساھىب بولغان دۆلەتلەرنىڭ ئارىسىدا جەڭلەر ئاز بولىدۇ. مەسىلىلەرنىڭ ھەممىسىنى مۇزاكىرە قىلىپ ھەل قىلغىلى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن دېموكراتىك تۈزۈم بولغاچقا، جەڭنى ئېلان قىلىش ئۈچۈن نەچچە باسقۇچتا مېڭىش لازىم. ھەمدە جەمئىيەتنىڭكى پىكىرلىرىنىمۇ ئېلىشقا مەجبۇر. يەنى كۈن تەرتىپلەرگىمۇ دىققەت قىلماق لازىم. شۇنىڭدەك دېموكراتىك بولغان دۆلەتلەر ئارىسىدا جەڭ بولمايدۇ. شۇنىڭ خىتاي دېموكراتىكلەشسە دېگەن بىر كۆز قاراش بار. بۇ كۆز قاراشنىڭكى ئەمەلىي ئەھۋاللارغا قارايدىغان بولساق، 1990لەردىن ئېتىبارەن غەرب دۆلەتلەردە خىتايغا جىق مەبلەغ سالدى. مەبلەغ سېلىشنىڭكى مەقسىتى ئوتتۇرا سىنىپنى يارىتىش، يەنى ئوتتۇرا قاتلام سىنىپنى يارىتىش ۋە شۇنداقلا بۇ سىنىپتىكىلەر بېرىپ خىتاينىڭكى سىياسىي تۈزۈمگە ئېتىراپ قىلىش، ئۇلارغا بەلكى مەيدان ئوقۇش، شۇنىڭ بىلەن ئۇ سىياسىي تۈزۈمنى، مەركەزىيەتچى بىر تۈزۈمنى ھېلىقى كۈچىنىپ، باشقا ئۆلكىلەرگە تارقىتىپ ئەمەلگە ئاشۇرۇش. ئەمما غەربلىكلەر شۇنى ئويلاپ يەتمىدى بەلكى. چۈنكى خىتايدا ھەقىقەتەن 10% نوپۇسلۇق بىر باي بولغان بىر قىسىم بار. ئەمما بۇ باي بولغانلار ھەممىسى خىتاينىڭكى بۇ رېجىمدە، خىتاينىڭكى بۇ تۈزۈمدىن پايدىلىنىپ باي بولدى. يەنى بۇ تۈزۈمنىڭ قوغدايدۇ. بۇ تۈزۈمنى قوغدىمىغان ۋاقتىدا ئۆزىمۇ ياخشى پۇل تاپالماي قالدى، يەنى باي بولالمايدۇ. ئەمدى بۇ داۋاملىق مۇشۇنداق ماڭامدۇ دېگەن ۋاقتىدا ئۇنداقمۇ بولمايدۇ. كەلگۈسىدە مۇشۇ باي بولغانلارمۇ ئاغزىنى ئاچىدىغان ۋە باشقا تەلەپلەرنىمۇ قىلىدىغان بولىدۇ ئەمدى. بۇ ئەھۋاللارنى خىتاي ھاكىمىيىتى، بولۇپمۇ كومپارتىيە، بۇ پارتىيەلەر، پارتىيەنى باشقۇرۇۋاتقانلار ۋە پارتىيەنىڭكى ئەمەلدارلىرى شۇنى بىلىدۇ. ھازىر مەن دېگەنلەرنى ھەممىنى بىلىدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خىلمۇخىل ئۇسلۇبلارنى ئىشلىتىپ، خىتاينىڭكى بۇ غەربنىڭكى تەلەپ قىلغان دېموكراتىيەگە قارشى چىقىپ، تۇرۇۋاتىدۇ، قارشى تۇرۇۋاتىدۇ. ئۆزلۈكىچە بىر دېموكراتىيەنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭدا بىز خىتاي چۇگىلامدۇ، چۇگىلمامدۇ، قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا، خىتايمۇ چۇگىمايلى، بۇنى ئالدىنى ئالايلى دەپ تىرىشىدۇ ئەمدى. بۇ بەزەن ئىنسانلارنىڭ ئويلاپ يېتەلمەيدىغان بىر ئەھۋال، بۇ دەۋلەتنىڭكى چۈگۈلۈپ كېتىشى. چۈنكى كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە نۇرغۇن دەۋلەتلەر كۈچلىنىپ ۋە ئاجىزلىشىپ كەتتى. ئۇنىڭ چاققانلا كۈچلىنىپ ۋە ئاجىز بولۇپ، بەزىلىرى ئاجىز بولۇپ ھەمەن يوق بولۇپ، بەزىلىرى ئاجىز بولۇپ 200 يىل داۋام قىلغان بار. مىسالغا، ئوسمانلى دەۋلىتى 200 يىل داۋام قىلدى بۇنىڭكى يىقىلىشى. شۇنىڭدا بۇنى ھەمەن بىر جاۋاب بېرىش بىراز تەس. ئەمما خەلقئارا دەۋلەتلەر خىتايدىن نېمە تەلەپ قىلىدۇ؟ خىتاينىڭ ئىچىدىكى بۇ خىلمۇخىل كۈچلەر نېمىنى تەلەپ قىلىدۇ؟ تىبەت، ئۇيغۇر، موڭغۇللار نېمىنى تەلەپ قىلىدۇ؟ بۇ كۈچلەر بىر يەرگە كېلىپ خىتاينىڭكى ھاكىمىيىتىگە تەسىر يەتكۈزەلەمدۇ؟ يەنى نۇرغۇن ئامىللار بار. بۇنى ئوچۇق ئاشكار بىر نەتىجىگە باغلىماق بىراز تەس ئەمدى. رەھمەت، ئەركىن ئەپەندىم. مەمتىمىن ئەپەندىم، بۇ ھەقتە سىز بىلەن ئۆتكەن ھەپتە بىر قۇر سىزنىڭ ئانالىزىڭىزنى ئاڭلىغان. ئەمما يەنە قوشۇمچە مۇشۇ خىتاينىڭ ئەگەر پارچىلىنىش ئېھتىماللىقى بارمۇ؟ ئەگەر بولماي قالسا، بىر ئۇيغۇرلارغا يەنە باشقا بىر شەكىلدە مۇستەقىللىقىدىن ئۈمىد بارمۇ ئۇيغۇرلارنىڭ؟ چۈنكى قورال جەھەتتىن ئاجىز، ئىقتىساد جەھەتتىن ئاجىز، خىتاي ھازىر كۈچلۈك دەۋاتىمىز. يەنى بىزنىڭ مۇشۇنداق بىر ئېھتىماللىقىمىز قانچىلىك، سىزنىڭ بىراز قايتا مۇشۇ تېما ھەققىدە سۆزلىگىڭىز بولسا، ئەمدى نۇقتا بەرسىڭىز، بولمىسا ئالدىنقى ھەپتىمۇ بىر قۇر سۆز قىلغانتىڭىز، باشقا تېمىغا ئۆتسەكمۇ بولىدۇ. مېنىڭكى، مەن ئەمدى بۇ ئۆتكەن قېتىملىق دېگەن سۆزلىرىمگە، مەن بۇ ئۆتكەن قېتىملىق، بۇ تېمىدا ئۆتكەن قېتىم مەن ئاساسەن سۆز بولغان، ئەمدى مېنىڭ قارىشىمچە، مېنىڭكى ئەمدى ئەركىن ئاكامنىڭكى قارىشى بىلەن ئاساسەن ئوخشاپ كېتىدۇ. بۇ يەردە ئەمدى بىر ئۈچ بۇرجەكلىك مۇناسىۋەت بار ئەمدى، يەنى خەلقئارالىق مۇھىت، خىتاينىڭكى ئىچكى مۇھىتى ۋە ئۇيغۇرلارنىڭكى بىر كەلگۈسىدىكى بىر قانچىلىك مۇشۇ ئىككى خىل تاشقى ۋە ئىچكى مۇشۇ شارائىتتا قانچىلىك بىر پايدىلىنىش مۇمكىنچىلىكى، ئىقتىدارى، بەزى ۋاقىتلاردا سىياسىي جەھەتتىكى تەلىيىگە باغلىق بۇ. مۇشۇ جەھەتتىن ئېيتقان ۋاقىتتا ئەمدى ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقىغا ئۈمىد بار دېدىم. ئەمما ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقىغا ئۈمىد بار، لېكىن بۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇ ئۈچ خىل، ئۈچ بۇرجەكلىك مۇناسىۋەتتىكى مۇشۇ ئۈچ خىل مەنپەئەتنىڭكى ياكى ئۈچ خىل كەلگۈسىدە ئۈچ خىل بىر قاراش، ياكى كەلگۈسىدە ئۈچ خىل بىر ئىستراتېگىيەلىك بىر رېئاللىقنىڭكى ئۆزئارا بىر-بىرسىگە كېسىشىش نۇقتىسىدا ئۇيغۇرلارنىڭكى قانچىلىك دەرىجىدە پايدىلىنىشى، ئۇيغۇرلارنىڭ بۇ ئارقىلىق ئۆزىنىڭكى نەچچە يۈز يىللىق مۇشۇ مۇستەقىل بولۇش ئارزۇسى ئىشقا ئاشۇرالىشىغا باغلىق. ئەمدى بۇ ھازىرچە بۇنىڭ ھەممىسى ئىنتايىن بىر خۇددى تەبىئىي پەننىڭكى قانۇنىيىتىگە ئوخشاش، ئۆتمۈشتىكى نۇرغۇنلىغان تەجرىبىلەرنى يەكۈنلەش ئارقىلىق بىر بۇنىڭدىكى بىر ئىچكى بىر يۈزلىنىشنى تېپىپ چىقىپ، كەلگۈسىدىكى ئوخشاش بىر شارائىتتا ئوخشاش بىر يۈزلىنىشنىڭ بولىدىغانلىقىنى دەيدىغاندەك مۇنداق بىر خىل ھېلىقى بىر ئالدىن كۆرۈش شەكلىدىكى بىر ئىلمىي بىر قىياس بولمايدۇ بۇ يەردە. چۈنكى بىر دۆلەتنىڭكى يىقىلىشى ياكى بىر دۆلەتتە ئىچكى بىر قالايمىقانچىلىق ياكى ئىچكى ئۇرۇش قاتارلىقلارنىڭ بولۇشى، بۇ مەسىلىلەرنى كەلتۈرۈپ چىقىرىدىغان ئامىللار تارىختىن بېرى كۆپ ھاللاردا بىزنىڭكى ئويلىغان ياكى بىزنىڭ ئالدىن ئالا بېكىتىۋالغان نۇرغۇن قىياسلىرىمىزنىڭكى ئىشتىن چىقمايدۇ بۇ. بۇ يەنى بۇ ھېلىقى تەبىئىي پەننىڭكى نەتىجىسىدە، تەبىئىي پەننىڭكى ئوخشاش ھېلىقى ئۆتمۈشتىكى تەجرىبىلەر ئارقىلىق كەلگۈسىدىكى ئوخشاش تەجرىبىلەرنىڭكى يۈز بېرىشىنى ئالدىن قىياس قىلىدىغان مۇنداق تۈز لىنىيەلىك بىر شەكىلگە ئىگە ئەمەس بۇ. يەنى بۇنىڭدا نۇرغۇنلىغان ئەگرى لىنىيەلىك ياكى تۇيۇقسىز سىرتتىن كەلگەن بەزى ئامىللار، يەنى سىرتتىن كەلگەن دېگەن ۋاقىتتا بىزنىڭكى تەسەۋۋۇرىمىز ۋە بىزنىڭكى قىياسىمىزدىن ھالقىپ كەتكەن ياكى ئۇنىڭ سىرتىدا تۇرىدىغان ئامىللار بەلكى مۇشۇنداق بىر دۆلەتنىڭكى يىقىلىشى ياكى ئۇيغۇردىن ئىبارەت مۇشۇنداق ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى كۈتۈۋاتقان بىر مىللەتنىڭكى تۇيۇقسىز بىر ئۆزىنىڭكى مۇستەقىللىقىغا ئېرىشىشتەك مۇنداق ئەھۋال ئاستىدا ھەل قىلغۇچ رول ئوينىشى مۇمكىن. مۇشۇنداق ئەھۋالنى ئالغان ۋاقتىمىزدا ئەمدى بۇ ناھايىتى بىر قىيىن ئىش. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ ئىجتىمائىي ھادىسىلەرگە بولۇپمۇ بۇ سىياسىي مەسىلىلەرگە ياكى خەلقئارا سىياسىي مەسىلىلەرگە باھا بەرگەن ۋاقتىمىزدا كۆپ ھاللاردا تەبىئىي پەننىڭكى بۇ خىل ھېلىقى بىز ھېلىقى كەلگۈسىدىكى شەيئىلەرنىڭكى تەرەققىياتىنى ئالدىن كۆرەيدىغان مۇنداق بىر ئۇسۇلنى قوللىنالمايمىز-دە. بۇ بىزنىڭكى بىر مېتودولوگىيە جەھەتتىكى بىر قىيىنچىلىقىمىز بىزنىڭ بۇ خىتاينىڭ پارچىلىنىشى جەھەتتىن. ئىككىنچى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى خىتاينىڭكى ھازىرقى ئىچكى تەرەققىياتىنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى خىتاي بىر ئىچكى تاشقى ئىككى خىل بىر بېسىمغا دۇچ كېلىۋاتىدۇ. يەنى ئىچكى جەھەتتە ئۆزىنىڭكى نۇرغۇنلىغان مەن ئۆتكەن قېتىم ساناپ ئۆتكەن يەتتە سەككىز خىل ئىچكى بىر ئامىللار بار. بۇ ئامىللار خىتايدىكى مۇقىمسىزلىق ئالدى بىلەن، ئاندىن كېيىن خىتايلاردا بىر چوڭ بىر ئۆزگىرىش، ئەڭ ئاخىرىسى ياكى خىتايلارنىڭ ئىچىدە بىر ئىچكى ئۇرۇش ياكى ئىچكى قالايمىقانچىلىق ياكى خىتاينىڭكى ئۈزۈل-كېسىل يىقىلىشى ياكى پارچىلىنىشى، يەنى خۇددى سوۋېت ئىتتىپاقىنىڭ ئوخشاش پارچىلىنىشى ياكى ئۇزۇن يىللىق ئامىللارنىڭكى تەدرىجىي ھېلىقى جۇغلىنىش نەتىجىسىدە بىر رادىكال بىر ئۆزگىرىشنى بارلىققا كەلتۈرۈشى مۇمكىن دەيمەن. ھەم ئىككىنچىسى، خەلقئارالىق ۋەزىيەتنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا خىتاينىڭكى ئەتراپىدىكى، خىتاينىڭكى ھازىر كۈچىيىۋاتقان مۇشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە خىتاينىڭكى كۈچىدىن ئىنتايىن چۆچۈۋاتقان ھەم بۇنىڭغا نىسبەتەن بىر چارە ئىزدەۋاتقان ھەم بۇنىڭكى كۈچىگە قارىتا بىر قارشى بىر كۈچ ھاسىل قىلىپ، ئاشۇ، مەسىلەن، بولۇپمۇ مۇشۇ تىنچ ئوكيان، ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئەمدى خىتايغا قارىتا بىر، خىتايغا قارشى بولغان بىر كۈچ، بىر بازىسىنى شەكىللەندۈرۈش ئارقىلىق بۇ يەردە بىر كۈچلەر ئوتتۇرىسىدىكى ياكى بىر سۇپېر كۈچلەر ياكى ھالقىما كۈچلەر ئوتتۇرىسىدىكى بىر تەڭپۇڭلۇقنى ساقلاشنى ئىزدەۋاتقانلار بار. بۇنىڭكى باشلامچىسى ئەلۋەتتە ئامېرىكا. مۇشۇنداق ئەھۋالاتتا ئەمدى خىتاينىڭكى مۇشۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا خىتاينىڭكى مۇشۇ تاشقى جەھەتتىكى بېسىم ۋە ئۆزىنىڭ ئىچكى جەھەتتىن كېلىدىغان بېسىملەر سەۋەبىدىن خىتاينىڭكى قانچىلىك بەرداشلىق بېرەلەيدىغانلىقى ۋە ئۇنى ياكى بەرداشلىق بېرەلەيدىغانلىقى ھەم شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا شۇ تەسىرلەرگە ۋە شۇ بېسىملارغا ئۆزىنى قانچىلىك دەرىجىدە ماسلاشتۇرۇپ ماڭالايدىغانلىقىدىن ئىبارەت ئىقتىدارىغا باغلىق بولىدۇ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئۇيغۇرلارنىڭمۇ خىتاينىڭ ئىچكى قىسمىدىكى بېسىملار ۋە خەلقئارادىكى خىتايغا چۈشۈۋاتقان تۈرلۈك شەكىلدىكى بېسىملاردىن قانداق پايدىلىنىش ئارقىلىق شۇنداق بىر يالتىز يانىدىغان، تارىخنىڭكى قاراڭغۇلۇقىدا شۇنداق بىر يالتىز يانىدىغان ئاشۇنداق بىر نۇرنى كۆرۈپ، ئۆزىنىڭكى مۇستەقىللىق ئۈچۈن جىددىي ھەرىكەت قىلىپ تۇرۇپ، تارىختا ئىنتايىن كەم ئۇچرايدىغان ئاشۇنداق بىر تارىخىي پۇرسەتنى تۇتۇپ، ئۆزىنىڭكى مەيلى سىياسىي مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش بولسۇن ياكى ئۆزىنىڭكى باشقا بىر سىياسىي تاللاشلىرىنى قولغا كەلتۈرۈش بولسۇن، ئاشۇنداق ئۆزىنىڭكى تاللاشلىرىغا نىسبەتەن ئېلىپ ئېيتقاندا ھەل قىلغۇچ بىر قەدەمنى تاشلىشىغا باغلىق بولىدۇ دەپ قارايمەن. ئەمدى مەن ئۆتكەن قېتىم ھەممىنى سۆزلەپ بولغانلىقتىن يەنە بۇ توغرىسىدا ناھايىتى ئىنچىكە توختىلىشنى خالىمايمەن. ئەگەر باشقا سوئاللار بولمىسا، مەن مۇشۇ يەردە جاۋابىمنى ئاخىرلاشتۇراي. ھازىر مەن دەپ ئۆتكەن بۇ ئۈچ قاتلاملىق مەسىلە بارغۇ، خەلقئارا، خىتاي ۋە شەرقىي تۈركىستان. بۇ ئايرى-ئايرى، چوڭقۇرلاپ مۇزاكىرە قىلىدىغان مەسىلىلەر. مىسالغا، ئەڭ مۇھىم ئامىل مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسى. مىسالغا، ئۇيغۇرلار بىر دەۋلەت قۇرماقچى. ئۇ دەۋلەت قانداق بىر دەۋلەت؟ يەنى پادىشاھلىقمۇ؟ يادا بۇ فېدېراتسىيە دېگەندەك دەۋلەتمۇ؟ ياكى بۇ مىللىي دەۋلەتمۇ؟ يەنى nation state دېگەندەك دەۋلەتمۇ؟ مىسالغا، بۈگۈن دۇنيادا نۇرغۇن دەۋلەتلەر nation state. مىسالغا، تۈركىيە جۇمھۇرىيىتىمۇ مۇشۇنداق. يەنى بۇنىڭكى مەناسى شۇ. بىر دەۋلەتتە نۇرغۇن مىللەت بولۇشى مۇمكىن. ئەمما دەۋلەتكە قارىتا بىر مىللەتنى يارىتىش لازىم. بۇ نېمىگە ئوخشايدۇ دېگەن ۋاقتىدا، جۇڭخۇا مىللىتى دېگەنگە ئوخشايدۇ. يەنى خىتايمۇ 1911دىن كېيىن مۇشۇ مىللىي دەۋلەتنى قۇرىمەن دەپ چىقتى. ماۋزېدۇڭمۇ شۇ مىللىي دەۋلەتنى قۇرۇپ چىقىمەن دېدى. شۇنىڭغا جۇڭخۇا مىنزۇنى دېگەن ئىسىم، مۇشۇ ئۇقۇمنى سۇن ياتسەنمۇ ئىشلەتتى، ماۋمۇ ئىشلەتتى ۋە بۈگۈن شۇنى ئىشلىتىپ كېلىۋاتىدۇ. يەنى تۈركىيەمۇ شۇنداق. تۈركىيەدىمۇ نۇرغۇن مىللەتلەر بار، ئەمما ئاتاتۈرك بۇ دەۋلەتنى قۇرغان ۋاقتىدا دەۋلەتنىڭكى بىر مىللىتىنى ياراتقان. بۇ بولسا ياۋروپادىن پەيدا بولغان بىر خىل دەۋلەتنىڭكى مودېلى. ئۇيغۇرلار ھازىر خانىدانلىق قۇرالمىغانغا قارىغاندا، فېدېراتسىيە قۇرۇشنىڭكى ئېھتىمالى تېخى يوق بولغاچقا، بەلكى مىللىي دەۋلەت قۇرىدۇ. ئەمما مىللىي دەۋلەتنى قۇرۇش ئۈچۈن ئەبەي مەن دەپ ئۆتكەندەك دەۋلەتنىڭ مىللىتىنى يارىتىش لازىم. ئىككى جۇمھۇرىيەت قۇرۇلدى، ھەممىسى شەرقىي تۈركىستان ئىسمى بىلەن قۇرۇلدى. ئەمما شەرقىي تۈركىستان مىللىتى دېگەن ئۇقۇمنى ھازىرغىچە تېخى بىرسى ئېغىزغا ئالغىنى يوق. يەنى شەرقىي تۈركىستان مىللىتى بىلەن بىرلىكتە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇش لازىم. ئەگەردە يوق، مەن يالغۇزلا مۇشۇ ئۇيغۇر مىللىتى بىلەن قۇرىمەن دەيدىغان بولسا، ئۇ زامان شەرقىي تۈركىستاندا نۇرغۇن باشقا مىللەتلەر بار. ئۇلارنىڭكى مەنپەئەتىنى قانداق قوغداش مەسىلىسى بار. ئۇلارمۇ باشقا كۈچلەر بىلەن، مىسالغا، خىتاي بىلەن، ھىندىستان بىلەن، پاكىستان بىلەن، رۇسىيە بىلەن، باشقا ياۋروپا ۋە غەرب دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلغان ۋاقتىدا، بۇ ئۇيغۇر ئىسمىدا قۇرۇلغان دۆلەتنىڭكىمۇ ياشىشى بەك تەس بولىدۇ. بۇنى ياخشى بىلگەچكە، 33تىكى بولسۇن، 44تىكى جۇمھۇرىيەت بولسۇن، بۇنى قۇرغانلار ياخشى بۇ ئەھۋالنى بىلگەچكە، جۇغراپىيە، يەنى تېررىتورىيەنىڭكى ئىسمى بىلەن دەۋلەتنىڭكى ئىسمىگە ئايلاندۇرۇپ، بۇنى ئەمەلگە ئاشۇردى. ھازىر ئۇيغۇر دېگەن ۋاقتىدا ئۇيغۇرنىڭكى كىملىكىنىمۇ، يەنى بىر مىللىي كىملىككە ئايلاندۇرۇش لازىم. ئەگەردە شەرقىي تۈركىستان مىللىتى بولسا، بۇ شەرقىي تۈركىستان مىللىتىنىڭ بۇ نەزەرىيەسىنى ئىچىنى توشتۇرۇپ، تولۇقلاپ، تەبىئىي بۇ ئىش مۇرەككەپ بىر مەسىلە. بۇنىڭ تارىخ، تىل، ئەدەبىيات، پەلسەپە، مۇشۇ ئىجتىمائىي سوتسىيولوگىيە دېگەندەك، پسىخولوگىيە دېگەندەك ھەر ساھەلەر بۇ مەسىلىلەر، بۇ مەسىلە بىلەن مۇناسىۋەتلىك. يەنى بىر كىملىكنى تەشكىل قىلىش لازىم. ھازىرقى سىياسىي تەشكىلاتلارغا قارايدىغان بولساق، بۇ جەھەتتىن تېخى بىر تالاش تارتىش يادا بۇ مەسىلە ھەققىدە بىر كۆڭۈل بۆلگەننىمۇ كۆرمىدىم. يالغۇزلا خىتاي بىزنى بېسىۋالدى، بىز خىتايدىن قۇتۇلىمىزلا دېگەندەك بىر كۆز قاراش بىلەن ھەرىكەت قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. بىز فرانسىيەنىڭكى بىر دەۋلەت بولۇپ ئوتتۇرىغا چىققانلىقىنى، مىسالغا، بۇ مىللەت دېگەن ئۇقۇم بىر فرانسىيە بىلەن پەيدا، فرانسىيەنىڭكى سىياسىي تەرەققىياتى بىلەن بىللە ئوتتۇرىغا چىقىدۇ. مىسالغا، مۇشۇ فرانسىيەنىڭكى ئىنقىلابىدىن ئەۋۋەل بۇ گراژدان دېگەن بار، بۇ كەلىمە بار، ماۋۇ نېمە؟ نەيشن دېگەن بىر ئىسىم. بۇ يالغۇزلا مۇشۇ فرانسىيەنى باشقۇرۇۋاتقان ئۇ ئاقسۆڭەكلەرنى ئىچىگە ئالغان. ئەمما بۇ فرانسىيەدىكى ئىنقىلابتىن كېيىن بۇ نەيشن ئىسىم پۈتۈن مۇشۇ فرانسىيە تېررىتورىيەنىڭ ئىچىدىكى پۈتۈن خەلقنى ئىچىگە ئالغان بولىدۇ. شۇنداقلا بىز بۈگۈن دەۋاتقان مىللەت دېگەن ئۇقۇم مۇشۇ فرانسىيەنىڭكى ئىنقىلابىدىن كېيىن ئوتتۇرىغا پەيدا بولغان. بۇنى ئۇيغۇرلار بولسا، بەلكى 1910دا قازاقىستاندىكى ئۇيغۇرلار ئىشلىتىشكە باشلىدى. بۇ روزى باقىيېۋنىڭكى بۇ تەخەللۇسى بار، ئۇيغۇر بالىسى دېگەن. ئۇنىڭدىن كېيىن 30لاردا بىزنىڭ ئۇيغۇر ئىسىمنى نېمە، فامىلىيە قىلىپ ئىشلەتكەنلەر بولدى. ئەمما 24تىن كېيىن مۇشۇ تاشكەنتتە ئېچىلغان بىر تۈركولوگىيە بىر يىغىنىدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭكى يەرلەشىك مۇسۇلمان خەلقىنى ئۇيغۇر دېيىشكە باشلىدى. ئەمما شەرقىي تۈركىستاندا بولسا 1933تە شېڭ شىسەينىڭ ھۆكۈمىتىنىڭ بۇيرۇقى بىلەن، خىتايچە دېگەندە چەنتۇ ئۇيغۇرلار دېگەن، ئۇيغۇرلارنىڭكى ئېغىزىدا مۇسۇلمان خەلقى دېگەن بۇ ئۇقۇملار 34تىن كېيىن ئۇيغۇر بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ. يەنى ئۇيغۇرنىڭ كىملىكىمۇ تېخى يېڭى چىققان. شەرقىي تۈركىستان مىللىتى، شەرقىي تۈركىستان كىملىكى دېگەن نەرسە تېخى ئوتتۇرىغا چىققىنى يوق. مىسالى، بۇلارنىڭ ھەممىسىنى ئوتتۇرىغا قويۇش لازىم. تېخى چوڭ مەسىلىلەرنى تېخى دېمىدۇق. يەنى بىر دەۋلەتنى قۇرۇپ چىقىش ئۈچۈن بۇنىڭكى نىشانى بولۇش لازىم، نىشانغا قارىتا ئىستراتېگىيەسى بولۇش لازىم، ئىستراتېگىيەگە قارىتا سىياسەتلىرى بولۇش لازىم، سىياسەتنىڭ ئۆزى، يەنى پولىتىكانىڭ ئۆزى دىمۇ بىر ئىستراتېگىيە ۋە تاكتىكىلەر بار. بۇلارنى مۇزاكىرە قىلغىنى يوق. يەنى بۇ مەسىلىلەرنى خەلقئارادىكى ئۇيغۇر تەتقىقاتچىلارنىڭ ئارىسىدا جىق نېمىلەر بار، بىر پىكىرلەر بار. يەنى بۇ ئۇيغۇرلار بۇ داۋانى قىلىۋاتىدۇ، قىلىۋاتىدۇ. زادى مەقسىتى نېمە دېگەن ۋاقتىدا جاۋاب بېرەلەيدىغانلار بەك جىق يوق. ھېچ بولمىسا بۇ ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى نىزامنامىسىدا ئۆزىنىڭكى تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدۇ دېگەن بىر نىشانى بار. ئاشۇنى دېيەلەيدۇ. ئەمما نۇرغۇن تەشكىلاتلار بۇنىڭغا قارشى چىققانلارمۇ بار، ھازىرقى بۇ ئۆزىنىڭكى تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدۇ دېگەن. ئەمما ئۆزىنىڭكى ئىستىگەن ئۇ تەلەپ قىلغان ئۇ نىشانغا ئېرىشىش ئۈچۈن ھېلىقى رېئال مۇنداق بىر ئىپادە كۆرسەتمىگەچكە، نۇرغۇن تەتقىقاتچىلار بولسۇن، بەزى دۆلەتلەرنىڭكى مۇھىم نازۇك ئىدارىلىرى بار. بۇلارنىڭ ئادەملىرى بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن توختاپ تۇرۇپ، بۇلار تېخى پىشىپ يەتمەپتۇ. ئىلىم جەھەتتىمۇ، پراكتىك جەھەتتىمۇ، ھەر جەھەتتىن كامكەن، بۇلار تېخى تەجرىبىسى يوقكەن دەپ، ئاستا-ئاستا يىراقلىشىۋاتقان ئەھۋاللار بار. بۇنى بەلكى نۇرغۇن ئۇيغۇر، بۇ سىياسەت بىلەن شۇغۇللانغان ئۇيغۇرلاردا بۇنداق تەجرىبە بولغاندۇر. بۇرۇن بەزى دۆلەتلەر ئىزدەپ ئارقىغا كىرگەن، ھازىر ئاستا-ئاستا يىراقلىشىپ كېتىشنىڭكى ئەھۋاللار بار. يەنى ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭكى قىلىدىغان نۇرغۇن بىر ئىشلار بار تېخى. شۇنىڭغا ھېلىقى بەزىلىرى ئەمدى بۇنى يوق، بۇ ئاللانىڭ يولى بىلەن ماڭساق ھەل بولىدۇ دەيدىغانلار بار. ئاللا بۇ ئىنسانغا ھايۋان بىلەن پەرق بولۇپ، ئەقىلنى بەردى. ئۇ ئەقىل بىلەن ئىلىمگە ئېرىش دەيدۇ. ئۇ ئىلىم بىلەن ئىلىمگە ئېرىشىپ، ئۇنىڭدىن كېيىن ھەقىقەتنى تاپىدۇ. شۇنىڭغا ئايەتتە مۇنداق دەيدۇ: ئالىم ئارا مېنى ياخشى تونۇيالايدۇ، ئالىم مېنى بىلەلەيدۇ دەيدۇ. يەنى ئوقۇپ يەتكەندىن كېيىن سەن ئاللانى ياخشى تونۇيالايسەن. ئىسلامىيەتنىڭ ئۆزىمۇ، شۇ ئىسلامنىڭكى تۇغۇلغاندىن بېرى ئوتتۇرا چاغ دېگەن بۇ 15-ئەسىرگىچە دەيلى، پۈتۈن ئىسلامنىڭكى تەرەققىي قىلغان ۋە ئەڭ پارلاق ۋاقتىنى ئۆتكۈزگەن. بۇنىڭ سەۋەبى، مەيلى ئوتتۇرا ئاسىيانىڭكى بىر بۇلۇڭ-پۇچقاقتا قۇرۇلغان بىر دۆلەت بولسۇن، مەيلى ئافرىكىنىڭكى بىر يەردە قۇرۇلغان دۆلەتلەر بولسۇن، بۇ ھاكىمىيەت بېشىدىكى مەيلى بۇ پادىشاھ بولسۇن، سۇلتان بولسۇن، ياكى باشقا سىنىپتىكى باشلىق بولسۇن، بۇلار ھەممىسى ئىلىمگە ئەھمىيەت بەرگەن. شۇنىڭغا ئۇيغۇرلار ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن ھەمەن كېيىن، مىسالغا، قۇتادغۇ بىلىكتەك كىتابنى يازالايدۇ. يەنى ئىلىم ماڭا بەختلىك بېرىدۇ دېگەن گەپ ئۇ. ئىلىمدىن بەخت ئېلىش. مىسالغا، سامانىي ئوغۇللىرى. ئۇلارمۇ ئوتتۇرا ئاسىيادا بۇ مەدەنىيەتتىن يىراق قالغان بىر قەبىلە. ئۇلارمۇ يۈكسەلگەنسېرى تاپقان پۇلى بىلەن كىتاب يىغىپ، كۇتۇپخانىلارنى ئورۇنلاشتۇرۇپ، ئەرەبچە ۋە باشقا تىلدىكىلەرنى تەرجىمە قىلىپ پارسچىغا، ئوتتۇرا ئاسىيانىڭ خەلقىنىڭ كۆپى تۈركىي خەلق بولغاچقا، تۈركچىگىمۇ تەرجىمە قىلىپ، مۇشۇنداق قىلىپ كەلدى. شۇنىڭغا مۇسۇلمان بولغان ھەر قانداق بىر كىشى چوقۇم ئىلىمگە ئەھمىيەت بېرىشى لازىم. بۇنى مەيلى قۇرئان كەرىمدە بولسۇن، مەيلى ھەدىستە بولسۇن، نۇرغۇن يەرلەردە بۇنى تەكىتلەيدۇ. پەيغەمبىرىمىز دە ئوقۇمىغان ئادەم بولغان بىلەن ھەر دائىم ئىلىمگە ئەھمىيەت بەرگەن، ھەر دائىم بۇنى تەكىتلىگەن. ھەزرەت ئەلىمۇ مۇنداق بىر مۇھىم بىر سۆزى بار. ئىلىم بىلەن تىرىلغانلار ھېچ ئۆلمەيدۇ دەيدۇ. دېمەككى، ئۇيغۇرلار بىراز مەسىلىلەرنى بىراز ئەقىل بىلەن، ئىلىم ئۇسلۇبلار بىلەن، تەجرىبە ساۋاقلار بىلەن بىرلىكتە بۇ ئىشلارنى ئېلىپ مېڭىش لازىم. ئەگەردە يالغۇزلا تەك تەرەپلىك بىر يوللارنى تاللاپ ياكى كۆرۈشنى تاللاپ نېمە قىلغان بولسا، تارىختا نۇرغۇن ھەرىكەتلەر، پائالىيەتلەر بولدى. ئۇلار ئەمەلگە ئاشمىغانغا قارىغان چاغدا، ئۇلارنىڭ قىلالمىغان يا مەغلۇبىيەتكە ئۇچراپ كەتكەن ئۇ سەۋەبلەرنى تېپىپ، ئۇ يەردىن بىر دەرس، ساۋاق چىقارمىغان تەقدىردە، تەجرىبە ساۋاق، بۇ ئىشنى ئېلىپ مېڭىش بەك تەس. ئەمدى بۇ تەلەپ قىلىۋاتقان بىر ئەھۋال، يەنى بۇ بۈگۈنكى بۇ دۇنيادا بىر ئىنساننىڭكى قىلالايدىغان ئەڭ چوڭ ئىش، يادا مۇنداق دەيلى، بۇنىڭ نامى تارىختا ئەڭ چوڭ يېزىلىشىغا سەۋەب بولغان ئىش دەۋلەت قۇرۇپ چىقىش. شۇنىڭغا دەۋلەتنى قۇرغان ھەر قانداق بىر شەخسىيەت چوقۇم دۇنيا تارىخىدا ۋە ئاشۇ مىللەتنىڭ تارىخىدا تونۇلىدۇ ۋە بىلىنىدۇ. چۈنكى ئۇ ئەڭ چوڭ ئىشنى قىلغان، شۇنداقمۇ؟ بۇ ئەڭ چوڭ ئىشنى قىلىش ئۈچۈن ئەڭ كۆپ قابىلىيەتنى تەلەپ قىلىدۇ. يەنى ئىلىم، قابىلىيەت، ئىش بېجىرىشى، ھەر قابىلىيەت، يەنى ئالاھىدىلىكلەرنى تەلەپ قىلىدۇ. پېكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدە بۇ سەۋىيەگە كەلگەن قانچىلىك كىشى بار ئەمدى؟ مىسالغا دەيلى، شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارا سەھنىگە چىقتى. ئامېرىكا خىتاي مۇناسىۋىتىدە ئۇيغۇر مەسىلىسى بار، تۈركىيە خىتاي مۇناسىۋىتىدە ئۇيغۇر مەسىلىسى بار. ھەتتا ئاۋسترالىيەدەك بىر دۆلەتنىڭكى خىتاي بىلەن مۇناسىۋىتى بولغان ۋاقتىدىمۇ بىر يەرلەردە يەنە ئۇيغۇر مەسىلىسى چىقىدۇ. قازاقىستان، قىرغىزىستان ئوتتۇرا ئاسىيا ھەدەيلا بار. نۇرغۇن شۇ ئاۋروپا دۆلەتلەردىمۇ شۇنداق. ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسى ياكى ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا سەھنىگە چىقتى دېگەن گەپ. دۇنيادا 200دىن كۆپرەك دۆلەتلەرنىڭكى سىياسىي سەھنىگە چىقتى دېگەن گەپ. ئۇ سىياسىي سەھنىدە ھەر دۆلەتتىن كەلگەن ناھايىتى ئالاھىدە ئادەملەر بار. بۇ ئويۇنچىلار ھەممىسى بىر-بىرىدىن ئالاھىدە. ئۇ زامان ئۇيغۇرنىڭكى ئويۇنچىلىرىمۇ، سەنئەتچىلىرىمۇ بۇ سەھنىدە ئاشۇ سەۋىيەدە ئوينىيالىسا، ئۇنىڭدىن كېيىن خەلقئارا سەھنىدە يېرىنى ئالالايدۇ. ئەمما بۇنداق ئادەملەرمۇ يېتىشكىنى بەك يوق. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئۇيغۇرلارنىڭكى ھازىرقى ۋەزىيەتتە ھېلىقى خىتاي نېمە بولىدۇ دېمەيلى. خەلقئارا ۋەزىيەت بىزگە ياقامدۇ ياقمامدۇ، ئۇ ئىككى نېمىنى، باسقۇچنى، نېمە، قاتلامنى قويۇپ قويۇپ تۇرۇپ، مۇشۇ ئۇيغۇرلارغا قارىتا مۇشۇنداق مۇزاكىرە قىلغان ۋاقتىدا بىزدە نۇرغۇن نەرسىلەر كام تېخى. بۇ كامچىلىقلارنى تولۇقلىماق لازىم. مەن مۇشۇنداق ئويلايمەن. رەھمەت، ئەركىن ئەپەندىم. ھازىر بىر سوئال كەلدى مۇشۇ تېما ھەققىدە. مۇنداق دەيدۇ: مۇستەقىللىقتىن ئۈمىد بار يوقلۇقىنى ئاۋۋال مىللىي مەۋجۇتلۇقنىڭ ساقلىنىشى بىلەن مۇناسىۋەتلىك دەپ قارايمەن. ئەگەر ھازىر سۆزلەۋاتقان ئىككى ئۇيغۇرىمىز مۇشۇ ھەقتە ھەر ئىككىسى ئوقۇغان، پىشقان زىيالىيلار، ۋەتىنى يوقنىڭ مىللىتى يوق، دىنى يوق دەيدىغان ئۇيغۇرلاردا بىر مۇشۇنداق گەپلەر بار خەلقئارادىمۇ. ئەگەر ۋەتەن بولمىسا، دىن ۋە مىللەت راست يوقاپ كېتەمدۇ؟ ئۇ ۋاقىت ھازىر بىز ۋەتەنسىز ياشاۋاتىمىز دەيدۇ. ئاۋۋال مۇشۇ مىللىي مەۋجۇتلۇقنى قانداق ساقلاپ قالىمىز؟ مۇشۇ ھەقتە بۇلارنىڭ پىكرى، تەھلىلى نېمىدۇ؟ دەپ يېزىپتۇ كانادادىن بىرەيلەن. شۇنىڭغا بۇ دەۋلەتنىڭ قۇرۇلۇپ چىقىشى بىر قانچە خىلى بار. بەزىلىرى بۇ ئىنتېگراتسىيون دەيدۇ، ھېلىقى مۇنداق بىر-بىرسىگە مۇنداق ھېلىقى باغلىنىپ، بىر-بىرسى بىلەن تىرىشىپ مۇنداق دەۋلەت قۇرغان. مۇنداق دەۋلەت بار. بەزى دەۋلەتلەر ئۇرۇشۇپ، سوقۇشۇپ، جەڭ ئېچىپ قۇرغان دەۋلەتلەر بار. بەزى دەۋلەتلەر تارىختىن بېرى داۋام قىلغان دەۋلەتلەر بار. بەزەن دەۋلەت بىر كىملىكنى يارىتىدۇ، بىر مىللەتنى يارىتىدۇ. بەزەن بىر مىللەت بىر دەۋلەتنى يارىتالايدۇ. ئەمما كۆپىنچە زاماندا دەۋلەت بىر مىللەتنى يارىتىدۇ. مىسالغا، تۈركىيەنى مىسالغا ئالغان چاغدا، ئاتاتۈرك بۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنى قۇرغان ۋاقتىدا، تۈركىيەدە ياشىغان نۇرغۇن مىللەتلەر بار ۋە نۇرغۇن تۈركىي قەبىلىلەر بار. قارامان ئوغۇللىرى دېگەن، ئاۋشار دېگەندەك خىلمۇ خىل. بۇلارنىڭ ھەممىسىنىڭ كىملىكىنى ئوخشاشلا تۈرك قىلدى. ۋە تۈرك قىلغاچقا، بۇلارنىڭكى دەۋلەتنىڭكى كىملىكى تۈرك بولدى، شۇنداقلا دەۋلەتنىڭ مىللىتىنى ياراتتى. ئەمما بۇ دەۋلەتنىڭ مىللىتىنىڭ ئاستىدا يەنە تۈرك خەلقى بار. يادا كۈرد خەلقى بار، يادا ئەرەب خەلقى بار، ئەرمېنى خەلقى بار. بۇلارنىڭ ئورتاق كىملىك، دەۋلەتنىڭ كىملىكى بۇ تۈرك بولدى. شۇنىڭغا ئوخشاش، كۆپىنچە زاماندا بىر ھاكىمىيەتنىڭ كۈچى بىلەن بىر مىللەتنى ياراتقان. پەقەت بۇ مىللەتنىڭ يارىتىلىشىدا سىياسىي كۈچ، يالغۇز سىياسىي كۈچ يەتمەيدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە پەلسەپىدىن، سوتسىيولوگىيەدىن، تارىختىن، ئەدەبىياتتىن ھەممىسىنىڭكى بىر كۈچى بولۇشى لازىم. مىسالغا، فرانسىيە بىر مىللەت يارىتىشتا. فرانسىيەدە نۇرغۇن نېمە، فىلوزوفلار چىقتى. نۇرغۇن بۇ سوتسىيولوگلار يېتىشتى. تارىخچىسى بار، ئۇچى بۇچىلىرى بار. بۇلار فرانسىيەلىكنىڭ قانداق بولسا فرانسىيەلىك بولىدۇ دېگەننى ئاشۇ ئۆزىنىڭكى ئىدىيەلىرى بىلەن، ئىلمىي يوللار بىلەن بۇنى كۆرسەتكەن. مىسالغا دەيلى، بىر رومان. بىر يېڭى تۇغۇلغان، بىر يېڭى تۇغۇلغان ئەمەس، ئەمدى تېخى ياش بىر فرانسىيەلىك ئۆزىنىڭكى ئاتا-بوۋىسىدىن قالغان كلاسسىك رومانلارنى ئوقۇغان ۋاقتىدا، ئۇ رومانلاردا بىر فرانسىيەلىكنىڭكى مېڭىشى، گەپ قىلىشى، قاش ئېتىشى، پۇتنى تېپىشى، ئولتۇرۇشى، چاي ئىچىشى ۋە تاماكا چېكىشى دېگەندەك خىلمۇ خىل ئالاھىدىلىكلەر بار. ئۇنى ئاشۇ روماندا تەسۋىر قىلىدۇ. ئۇ ئوقۇغان بىر كىشى ئۆزىنى فرانسىيەلىك دەپ ھېس ئېتىپ، ئاشۇ بۇرۇنقى فرانسىيەلىكلەر قانداق بىر مودېلدا بولغان بولسا، ئاشۇ مودېلدىن ئالىدۇ. شۇنىڭ بىلەن بۇ روماننى ئوقۇغان بۇ فرانسىيەلىك، ياش فرانسىيەلىك ئۆزىنى تېخىمۇ فرانسىيەلىك ھالغا ئەكېلىدۇ. بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. مىسالغا، رومان يېزىش ئۈچۈن تىلغا ئېھتىياج بار. بۇ تىلنى يالغۇزلا ئېغىزدا ئەمەس، يېزىق بىلەن كۆرسىتىش لازىم. ئەمما بۇ يېزىق ستاندارت بولۇشى لازىم. بۇ يېزىق ئەگەردە ستاندارت بولمىغان تەقدىردە، بىر ستاندارت مىللەتنى يارىتىش بەك تەس. مىسالغا، شەرقىي تۈركىستاننىڭكى ئۇيغۇرچىسىنى دەيلى. بۇ ئاساسەن شىمال ۋە ئۈرۈمچى ئۇ ئەتراپتىكى بىر ئۇيغۇرچىنى يىغىپلا بىر ستاندارت ئۇيغۇرچە ياراتتى ھازىر. ئەمما قەشقەر، خوتەن، تۇرپان ھەممىسىنىڭ ئۆز ئالدىغا ئېغىزلار بار. ھازىر ھەر بىر ئۇيغۇر بىر ماقالە يازسا، ئۇيغۇر بىلەلەيدۇ، نا خوتەنلىككە، ئاۋۇ قەشقەرلىككە دەپ. دېمەككى، بىزدە تېخى بىر ستاندارت ئۇيغۇرچىنى تېخى ئوتتۇرىغا قويغىنىمىز يوق. چۈنكى بىز تارىختىن بېرى ئىشلىتىپ كەلگەن شەرقىي چاغاتاي تىلىمىزنى تاشلىۋەتتۇق. 1950تىن كېيىن بۈگۈنكى بىز بىلگەن ئۇيغۇرچىغا كىرىشتۇق. ۋە بۇ ئۇيغۇرچە تېخى ستاندارت ھالغا كەلگىنى يوق. ۋە بىر چەت ئەللىككە ئۇيغۇرچە ئۆگەتكەندە شۇنداق تەس بولىدۇ. ۋە بۇ نېمە، ئۇ نېمە دېگەن ۋاقتىدا بۇ ئالاھىدىلىك، بۇ ئەزەللىك، ئۇ ئانداق بۇنداق دەپ ئۇ چەت ئەللىكلەرگە بۇنى چۈشەندۈرۈشمۇ بەك تەس بولۇۋاتىدۇ. ستاندارت بولمىغان بىر ئۇيغۇرچىدا يېزىلغان ئەسەرلەر، رومانلار، شۇنداق بۇلار پۈتۈن مىللەتنىمۇ ئورتاق ھالغا ئەكېلەلمەيدۇ. يەنى شۇنى دېمەكچىمەن. تۈركىيەدە مەيلى شەرقىي، مەيلى شىمال، مەيلى جەنۇب بولسۇن، بۇ تۈركلەر گەپ قىلغان چاغدا بەلكى بۇ رايوننىڭكى شىۋەسى بىلەن گەپ قىلىشى مۇمكىن. ئەمما يازغان ۋاقتىدا ھەممىسى ئوخشاش يازىدۇ. مىسالى، خىتاينى دەيلى. خىتاينىڭكى جەنۇبى ۋە شىمالى يامان چوڭ پەرق بار. بىر شاڭخەيلىك ۋە بىر بېيجىڭلىق ئەگەردە مۇشۇ ستاندارت چىنچە بولمىغان بولسا، خىتايچە بولمىغان بولسا، بۇلار ئارىسىدا بۇنداق تەرجىمان بولمىغان تەقدىردە گەپ قىلىشالمايدۇ بۇلار. مىسالغا، گۇاڭجۇ دېگەن بىر ئۆلكە بار، ئۇ يەردە چاۋجۇ دېگەن بىر يەر بار، يەنە بىر قانچە بۆلگە بار، رايون بار. بۇ رايوننىڭكى، يەنى بىر ئۆلكىدە تۇرۇپ، بىر قانچە رايوننىڭ ئادەملەرمۇ گەپ قىلغان چاغدا بىر-بىرسىنى چۈشىنەلمەيدۇ. ئەمما بۇ پۈتۈن بۇ خىتايلار ياز دېگەن ۋاقتىدا ھەممىسى ئوخشاش يازىدۇ. بۇ ستاندارت دېگىنىم بۇ. يەنى بۇنداق بىر تىلنى بۇ ھالغا ئەكەلگەن چاغدا، مىللەتمۇ ستاندارتلىشىدۇ. قالغان ئۇ پەنلەر بىلەن بىرلىكتە، ئىجتىمائىي پەنلەرنىڭ خىلمۇخىل تارىخى بىلەن، ئارخېئولوگىيە بىلەن، سوتسىيولوگىيە بىلەن، پسىخولوگىيە بىلەن، پەلسەپىسى بىلەن بىرلىكتە شەكىل ئالغىلى بولىدۇ. يەنى بىر مىللەتنى شەكىللەندۈرۈش بۇ ئىلىملەرگە موھتاج. بىزنىڭ تارىخ بويىچە بىر فىلوسوف چىقىپ باقتىمۇ؟ يەنى شۇنى دېمەكچى. يەنى خەلقئاراغا تونۇلغان دېمەي. مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ۋە يا مۇشۇ خىتاي ئەتراپىغا مۇنداق تونۇلغان ۋە مۇنداق بىر يازغان كىتابىنى پايدىلىنىپ ئىشلەتكەن، ئۇ ئىزاھ بەرگەن چاغدا ئۇنىڭ پىكرىنى ئىشلەتكەن بىر ئەھۋال يوق بىزدە. 16-ئەسىردىن كېيىن ۋە ئۇيغۇر خەلقى چۆكۈشكە كەتتى، ئاجىزلىشىشقا كەتتى. ئۇنىڭدىن كېيىن باشقا دەۋلەت باشقا يەرلەردە تەرەققىي قىلىپ كەتتى. ئۇيغۇرلار مەدەنىيەتتىن يىراق كېتىپ قالدى، يىپەك يولى يىقىلغاندىن كېيىن، يوقاپ كەتكەندىن كېيىن. ئەمدى ئۇيغۇرلار دۇنياغا ئېچىلىۋاتىدۇ. ئەمدى يېڭى ئىلىملەر بىلەن ئۇيغۇرلار ئۆز-ئۆزىنى كۈچلەندۈرۈش لازىم. يالغۇزلا بىر ئۇ كەسىپ، بۇ كەسىپ ئەمەس. نۇرغۇن كەسىپ بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىش لازىم. تىلچىلار تىلدا، تارىخچىلار تارىخىنى يېزىپ چىقىش لازىم. مىسال، تارىخ مۇھىم. بىر مىللەتنىڭ شەكىللىنىشىدە تارىخ، يەنى ئۆتمۈش مۇھىم. سەن قايسى يەردىن كەلدىڭ، بۈگۈن بۇ ھالغا كەلدىڭ. بۇنى ئىسپات قىلالمىغان تەقدىردە، سەن بۇ مىللەتنى شەكىللەندۈرەلمەيسەن. مىسالغا، شەرقىي تۈركىستان ھەققىدە يادا ئۇيغۇر ھەققىدە نۇرغۇن كىتابلار يېزىلدى خىتايدا. ليۇ جىشياۋنىڭكى ئۇيغۇرلار تارىخى دەپ ئۈچ توملۇق كىتاب بار. كىتابنى ئوقۇپ بېقىڭلار، بىر ئۇيغۇر تاپالمايسىلەر. 90%ى ھەممىسى خىتاي. شىنجاڭ جيەنشى دېگەن بىر كىتاب بار، ئۈچ توم. ئۇنىڭغا قاراپ بېقىڭلار، ئۇ يەردە شۇ ئىككى ۋە يا ئۈچ توپلۇق بىر ئۇيغۇر بار، قالغىنى ھەممىسى خىتاي. خۇددى شەرقىي تۈركىستان تارىخى، ئۇيغۇر تارىخى سەپ خىتاي بىلەن جەريان قىلغاندەك، سەپ خىتاي بىلەن ئاخىرلاشقاندەك كۆرۈنۈۋاتىدۇ. سەۋەب، خىتاي ئۆزىنىڭكى تارىخچىلىك كۆز قارىشى بىلەن بۇ كىتابنى يېزىۋاتىدۇ. مۇشۇ خەلقئارانىڭكى ستاندارتقا، خەلقئارانىڭكى بۇ تارىخ تەتقىقاتچىلىك سەۋىيەسىگە ماس كەلتۈرۈپ، ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭ تارىخىنى يېزىپ چىقالايدىغان قانچە تارىخچى بار ئۇيغۇرلاردا، مىسالدا. ئەمدى مۇنداق ساناپ كەلسەك، نۇرغۇن كەمچىلىكلەر بار ۋە نۇرغۇن بەلكى بىزنىڭكى ۋەتەنداشلار ۋە ئۇيغۇرلار بەلكى خاپا بولۇشى مۇمكىن ھازىرقى دەۋاتقان گېپىمگە. ئەمما بىر كەمچىلىكنى ئوتتۇرىغا قويالمىغان تەقدىردە، ئۇنى تولۇقلىيالمىغان تەقدىردە، ئۇ زامان بىز دائىما كېچىكىپ، دائىما تارىختىن كەينىدە قېلىپ، ئاخىرى يوق بولۇش مۇمكىن. پۈتۈن تۈركىي خەلقلەرنىڭكى تارىخىغا قارايدىغان بولساق، ھونلار يوق، كۆكتۈركلەر يوق، سەلچۇقلۇلار يوق، ئوسمانلىلار يوق. يەنى دېمەككى، تارىختا يوق بولىدىكەن. شۇنىڭغا دائىما ئۆزىنى يېڭىلاپ تۇرۇش لازىم. بۇ يېڭىلاپ تۇرۇش كەڭ بىر دائىرىنى ئىچىگە ئالىدۇ. يەنى شەرقىي تۈركىستاندا بىر مىللەتنى يا دا بۈگۈنكى سوتسىيولوگىيە تىلى بىلەن دېگەندە بۇ كىملىكنى شەكىللەندۈرۈش ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭ ئەڭ مۇھىم ئىشى. سوئال سورىغان كىشىمۇ توغرا سوراۋاتىدۇ. بۇ كىملىك بولمىغان ۋاقتىدا بۇ دەۋلەتنى قۇرۇش نەدىن كېلىدۇ؟ چۈنكى بۈگۈنكى خەلقئارادا بىر مىللەت، بىر دەۋلەت دەپ مۇنداق قۇرۇلۇۋاتىدۇ. يەنى مىللىي دەۋلەت، nation state، بۇ ئاڭلام بىلەن قۇرۇلۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ كىملىك ھەممىدىن مۇھىم، ئەمما شەرقىي تۈركىستاندا ھازىر كىملىك يىقىلىۋاتىدۇ. سوتسىيولوگىيە جەھەتتىن دېگەن ۋاقتىدا كىملىك كىرىزى ياشىنىۋاتىدۇ. كىملىك يوقاپ كەتكەندىن كېيىن بىر مىللەت بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەركىنلىك تەلەپ، مۇستەقىل تەلەپ، بۇنى قىلىش بەك تەس. بۇنىڭكى مىساللىرىنى كۆرىمىز دەيدىغان بولساق، خىتاينىڭ جەنۇبىدىكى ئاز سانلىق مىللەتلەرگە قارىساق بولىدۇ. شۇيزۇ، دەيزۇ، بەيزۇ دېگەن، مياۋزۇ دېگەنلەر. مەن ئۇلارنى 86، 87لەردە كۆرگەن ئۇ يەرلەرگە بارغاندا. مانا ھازىر چاغان ماغان يا دا بايراملاردا ئۇلارنىڭكى مىللىي كىيىمىنى كىيگۈزۈپ، ناخشا ئەتكۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن ئويۇن ئوينىغۇزۇپلا قىلىۋاتىدۇ. ئەمدى ئۇيغۇرلارنىڭ ئاقىۋىتى مۇشۇنداق بولارمۇ دەپ ھەممە ئادەم ئەنسىرەيدۇ. شۇنىڭغا ھەممىمىز بىر سىلكىنمەك لازىم ۋە كەمچىلىكنى ھەممىنى ئوتتۇرىغا قويۇپ، خۇددى دوختۇر كېسەلنى تېپىپ چىققاندەك ۋە ئۇ كېسەلگە قارشى توغرا دارى بەرگەندەك، ئۇيغۇرلارنىڭكى كەمچىلىك يېرىنىمۇ تولۇقلاش لازىم. بۇ كىملىكنى قوغداپ قالغان ۋاقتىدا مىللەت شەكىللىنىدۇ، مىللەت شەكىللەنگەن ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن مۇستەقىل بولۇشنىڭكى ئېھتىمالى بولىدۇ. يەنى خېمىر تۇرشۇم بولغان تەقدىردە ئۇنىڭدىن كېيىن باشقا نان ياساش ۋە يا باشقا يەيدىغان نەرسە ياساش ئاران بولىدۇ. خېمىر تۇرش يوقسا، ئۇ نانمۇ پىشمايدۇ. رەھمەت، ئەركىن ئەپەندىم. بۇ تېما ھەققىدە، مەمتىمىن ئەپەندىم، سىزنىڭ بىر پىكرىڭىزنى ئاڭلىغان بولساق. مېنىڭچە بۇ ئىنتايىن بىر مەنتىقلىق سوئال بوپتۇ بۇ. چۈنكى بۇ بىزنىڭ قۇرماقچى بولغان دۆلىتىمىز ئەلۋەتتە ئۆزىمىزنىڭكى كىملىكىنىڭكى كۈچلەنگەن ۋاقتىدا ئۆزىمىزنىڭ كىملىكى قوغدالغان ھەم ئۆزىمىزنىڭ كىملىكىنى كەلگۈسىدە قوغدايدىغان مۇشۇنداق بىر سىياسىي بىر رامكىغا بولغان ئېھتىياجىمىزنىڭ سەۋەبىدىن كېلىپ چىققان بىر دۆلەت بولىدۇ. بۇ ئەگەر مىللىي كىملىكىمىز بولمايدىكەن، دۆلىتىمىز مۇتلەق بولمايدۇ. چۈنكى ئۇنداق ۋاقىتتا ئۇ كىمنىڭ دۆلىتى بولىدۇ؟ ئۇ قانداق بىر دۆلەتنى بىز قۇرىمىز؟ بۇ ئىنتايىن بىر مەنتىقسىز سوئال بولىدۇ. ئاندىن كېيىن ئىككىنچىسى، بۇ ئۆزىمىزنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىنى ئىشقا ئاشۇرماي تۇرۇپ، بۇ دۆلەتنى قۇرۇشنىڭ ھەممىسى ئەلۋەتتە ئاقمىغان يەرگە قۇرۇق بىر گەپ بولىدۇ. چۈنكى بۇ مىللىي مەۋجۇت، دۆلەتنىڭ ئاساسى مىللىي مەۋجۇتلۇق بولىدۇ. بۇ ئەمدى بۇ دۆلەتنىڭ چوقۇم مىللىي دۆلەت بولۇشى ناتايىن. بۇ دۆلەت ئىچىدە بەزى مىللەتلەر بولۇشى كېرەك، لېكىن ئەڭ ئالدى بىلەن شۇ ئاساسلىق مىللەتنىڭكى كىملىكى بولغان ۋاقىتتا شۇنىڭغا ئاساس قىلغان بىر دۆلەت شەكلى ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شۇ كىملىك ھەم ئۆزىنىڭكى ئىچكى قۇدرىتىنى نامايان قىلىدۇ، دۆلەتنىڭكى شەكلى ئارقىلىق، ھەم شۇ ئىچكى، شۇ ئۆزى قۇرغان شۇ سىياسىي بىر سىستېما ئارقىلىق ئۆزىنىڭ كىملىكىنى كەلگۈسىگە ئارتقۇزۇپ، ماڭغۇزۇپ ماڭىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مانداق ھېلىقى ماتېماتىكىلىق بىر نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، ئەمدى ئۇ بىزنىڭكى مىللىي كىملىكىمىز قانچە كۈچلۈك بولغان ۋاقىتتا ياكى بىز ئۆزىمىزنىڭ مىللىي كىملىكىمىزنى قانچە تىرەجەپ، قانچە بەدەل كېتىشتىن قەتئىينەزەر بۇنى ساقلىغان ۋاقتىمىزدا، مانا مۇشۇ ئۆزىمىزنىڭكى مەيلى مىللىي مەۋجۇتلۇقىمىزنىڭكى ئىچكى روھىي كۈچى دېسەمكى نېمىسى بىلەن بىزنىڭكى مىللىي مۇستەقىللىقىمىز ھەرگىز يوقالمايدۇ. ھەم بىز گەرچە ۋاقىت سوزۇلۇپ كەتكەن تەقدىردىمۇ، بىز ھامان بىر كۈنى شۇ مەيلى ئىچكى ۋە تاشقى شارائىتلار يۈز بەرگەن ۋاقىتتا ئۆزىمىزنىڭ كىملىكىنى قۇرۇپ چىقالايمىز، نېمە، دۆلىتىمىزنى قۇرۇپ چىقالايمىز. ئەمدى بۇ يەردە بىز بىر نەچچە بىر ئامىللار بار بۇ نۇقتىنى نېمە قىلىشتا. بىرىنچىسى، بۇ ئەسلىدە بۇ مىللىي كىملىك دېگەن بۇ ئاتالغۇ، بۇ پەلسەپىدىمۇ سۆزلەنگەن ئاتالغۇ، بۇ گېرمانىيەدىكى 18-ئەسىردىكى پەيلاسوپلار تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان مەسىلە بۇ. يەنى بۇنداق دېگەن ۋاقىتتا، ئەينى ۋاقىتتا بىر ئىككى خىل بىر-بىرسىگە قارىمۇقارشى بولغان قاراشلار ئوتتۇرىغا چىققان گېرمانىيەنىڭكى مۇشۇ سىياسىي پەلسەپىسىدە. يەنى بىرىنچى قاراشتا ھەر قانداق بىر مىللەتنىڭ دۆلىتى بولۇشى كېرەك دېگەن بىر قاراش چىققان. يەنى بۇ قاراشنىڭكى ئاساسىي نېمىسى، ئاساسلىق تايىنىش نۇقتىسى، بىر دۆلەت، بىر مىللەتنىڭكى روھىنىڭكى تاشقىلاشقان شەكلى بۇ. يەنى بىر مىللەتنىڭ روھى ئۆزىنىڭكى بىر روھ بەدەنگە موھتاج بولغاندەك، شۇ بىر مىللەتنىڭ روھى دۆلەتتىن ئىبارەت بىر تەنگە موھتاج بولىدۇ. بۇ تەن دېگىنىمىز مەلۇم بىر تېررىتورىيە ئاستىدا، تېررىتورىيەلەر بىلەن بىر تەبىرلەنگەن ۋە شۇ تېررىتورىيەنىڭ ئىچىدە ئىگىلىك ھوقۇقى بولغان ھەم باشقىلارغا بېقىنمايدىغان مۇشۇنداق بىر خىل بىر سىياسىي بىر گەۋدىنى كۆرسىتىدۇ دەپ قارالغان. ئۇلارنىڭ قارىشىدا ئەمدى بۇ قاراشنىڭكى بىر خىل ھېلىقىنى ناتۇرالىستىك ياكى بىر تەبىئىي، تەبىئەتكە تايانغان ياكى تەبىئەتكە تەقلىد قىلىنغان بىر قاراشلىرىمۇ بار. يەنى خۇددى دۇنيادىكى بارلىق ھايۋانلارنىڭكى ئۆزىگە خاس بولغان بىر ياشاش ماكانى بولغاندەك، دۇنيادىكى ھەر بىر ئىنسانلار توپىنىڭكى، يەنى بىر مىللەت توپىنىڭكى ئۆزىگە خاس بولغان بىر ماكان، ياشاش ماكانى بولۇش كېرەك دېگەن قاراش بولغان. ئەمدى ئىككىنچى قاراشتىكىلەرنىڭ قارىشىچە، ياق، دۇنيادىكى ھەممە مىللەتنىڭكى دۆلىتى بولۇشىنىڭكى زۆرۈرىيىتى يوق. چۈنكى نۇرغۇن دۆلەتلەر ئۆزىدە دۆلەت قۇرۇش، يەنى بۇ دۆلەتچىلىكنىڭكى بۇلارنىڭ نەزىرىدىكى ئەڭ ئاساسلىق بىر ئامىلى بۇ ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىش قابىلىيىتى. يەنى ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىش قابىلىيىتى بولمىغان خەلقلەر توپىنىڭكى دۆلەت قۇرۇش مۇمكىن بولمايدۇ. چۈنكى دۆلەت دېگەن ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىشنىڭكى ئەڭ يۇقىرىلاشقان ياكى بىر قەدەر يۇقىرىلاشقان بىر شەكلى بولىدۇ. يەنى بۇندا بىر شەخستىن ھالقىغان، ئائىلىدىن ھالقىغان، جامائەتتىن ھالقىغاننىڭكى ئەڭ يۇقىرى شەكلى، تەرەققىي قىلغان شەكلى دۆلەتچىلىك بولىدۇ. ئەمدى دۆلەتچىلىكتىن ھالقىغان شەكىلگە بارغان ۋاقتىمىزدا بىر خەلقئارالىق بىر جەمئىيەت بولىدۇ. يەنى بىز ھازىرقى بۇ خەلقئارالىق جەمئىيەتنى قىياس قىلساق، ئەمدى بۇ ھازىرقى شۇ 18-ئەسىردىكى گېرمان پەيلاسوپىنىڭ تەسەۋۋۇر قىلغان خەلقئارا جەمئىيىتى ھازىرقى بىزنىڭكى بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتى ئەمدى. دېمەك، بۇ قاتلاممۇ قاتلام بىر مىللەتنىڭكى قانچىلىك دەرىجىدە ئۆزىنىڭكى ئىجتىمائىي جەھەتتە ئۇيۇشۇشچانلىقى ۋە ئۆز-ئۆزىنى باشقۇرۇشى ۋە شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى ھاياتلىقىنى، ئۆزىنىڭكى شۇ ئەۋلادنىڭ ھاياتلىق ئۈچۈنلا ئەمەس، بەلكى شۇ ئەۋلادنىڭكى ئەۋلادى ھەم ئەۋلادىنىڭ ئەۋلادى ئۈچۈن ياشايدىغان بىر ئىجتىمائىي، سىياسىي بىر قانۇن جەھىتىدىن تەبىرلەنگەن بىر بوشلۇقنىڭكى بولۇشىنى كاپالەتلىنىدىغان بىر ئامىل دەپ قارىلىدۇ دۆلەتچىلىك دېگەندە. ئەمدى ئۇ ئىككىنچى تۈركۈمدىكى گېرمان پەيلاسوپلىرىنى قارىغان ۋاقتىدا، ئەمدى بەزى دۆلەتلەر ئۆزى شەخسىيەتچىلىك نۇقتىسىدا توختاپ قالغان بولىدۇ. ئائىلىۋى ياكى ئۇرۇقداشلىق ياكى قەبىلىۋازلىق شەكلىدىكى بىر سىياسىي قالغان بولىدۇ. ئۇنىڭدىن بىر قەدەر چوڭراق بولغان، مەسىلەن، قەبىلىلەر بىر سىياسىي بىر تەشكىلات شەكلىدە توختاپ قالغان بولىدۇ. تەرەققىي قىلغان ھەم ئىنتايىن مەدەنىيلەشكەن مىللەتلەرلا قەبىلىۋازلىق ياكى ئۇرۇقداشلىق ياكى قەبىلىۋازلىق ھالقىغان بىر خىل تېخىدىنمۇ يۇقىرىلاشقان ھەم تېخىدىن مەدەنىيلەشكەن بىر خىل سىياسىي بىر قۇرۇلمىنى شەكىللەندۈرۈپ، بۇنى بىز دۆلەت دەيمىز. بۇنى ئىنتايىن ئاز ساندىكى مىللەتلەردە مۇشۇنداق بىر قابىلىيەت بار. بۇ خىل قابىلىيەتنىڭكى ئەڭ بىر تىپىك بىر نامايەندىسى مانا مۇشۇنداق مىللەتلەردە ئۆز-ئۆزىنى باشقۇرۇش ھەم باشقىلارغا بېقىنمايدىغان، يا ئۆز-ئۆزىنى باشقۇرىدىغان ھەم ئۆز-ئۆزىگە يېتەرلىك بولغان ماددىي كۈچى ھەم مەنىۋى كۈچى بولغان بولۇشى كېرەك دەپ قارايدۇ. شۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ ئەينى ۋاقىتتىكى مۇشۇ مىللىي دۆلەتچىلىك ئىدىيىسىنىڭكى ئوتتۇرىغا چىقىشى ياۋروپادا شۇنىڭدىن كېيىن بىز كۆردۇق، كېيىن گېرمانىيە چىقتى، فرانسىيە چىقتى، ئەنگلىيە چىقتى، نۇرغۇن دۆلەتلەر چىقتى. بۇلارنىڭكى ئەينى ۋاقىتتا قانچىلىك دەرىجىدە مىللىي دۆلەت بولسا، ھازىرمۇ كۆپ قىسمى ئەمدى. گەرچە ئىككى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مىللىي دۆلەتچىلىك ئىدىيىسى ئىنتايىن ئازىيدىغان بولسىمۇ، يەنىلا ئۆزىنى ساقلاپ كېلىۋاتىدۇ. ئەمدى ئىككى دۇنيا ئۇرۇشىنىڭ ئازىيىشىنىڭ ئاساسلىق سەۋەبى ئەمدى ئىككى دۇنيا ئۇرۇشىدا گېرمانىيەنىڭكى ئۇتۇپ چىققان مىللىي دۆلەتچىلىكنىڭكى قارشى ئۈستىگە قۇرۇلغان بۇ ناتسىست گېرمانىيەسىنىڭكى ئىنسانىيەتكە كەلتۈرگەن ئاقىۋەتلىرى سەۋەبىدىن كىشىلەر مىللىي دۆلەتچىلىككە ئىنتايىن بىر خىل بۇرۇنقىدەك بىر مەپتۇن بولمايدىغان، بەلكى ئۇنىڭغا نىسبەتەن بىر خىل تەنقىدىي قاراشتا بولىدىغان بولدى. ئەمدى بۇ مىللىي دۆلەتچىلىكنى ئەگەر دىققەت قىلمىساق، ئەڭ ئاخىرسى بۇ ئۇچۇپ چىققان بىر ھېلىقى ئۇلترا مىللەتچىلىك ھەم ئۇلترا دۆلەتچىلىك بىر ئۇقۇمنى كەلتۈرۈپ چىقىرىپ، بۇ ۋاقىتتا شۇ دېگەن ۋاقىتتا بۇ شۇ كوللېكتىپنىڭ مەنپەئەتىنى كۆزلەيدىغان، باشقا دۆلەتنىڭكى مەنپەئەتىنى ئانچە ھۆرمەت قىلمايدىغان ھەم ئېتىراپ قىلمايدىغان مۇنداق شەكىلدىكى ئىنتايىن بىر خىل ھېلىقى ھەم شەخسىيەتچى ھەم ئۇنىڭ ئۈستىگە بىر خىل ئۆز-ئۆزىگە بىر خىل ئۆز-ئۆزىنى كۆزلەيدىغان ھەم ئۆز-ئۆزىنىڭ مەنپەئەتىنى چىقىش قىلىدىغان مۇشۇنداق ئەڭ ئاخىرسىدا باشقىلارنى يەكلەيدىغان مۇشۇنداق بىر خىل ھېلىقى شەكىلدىكى ياكى ئىرقچىلىق شەكلىنى ئالغان ياكى بولمىسا ئۇچۇق چىققان ئوڭچىللىق شەكلىنى ئالغان بىر خىل بىر دۆلەت نېمىسىگە، تۇيۇقلۇققا كىرىپ قالىدۇ ئەمدى. ئەمدى گېپىمنى قايتۇرۇپ كەلسەم، ئەمدى ئۇيغۇرلارنىڭكى مانا مەن ئاباي دېگەندەك، بىز بەش باسقۇچقا بۆلسەك، مەسىلەن، شەخس باسقۇچى، ئائىلە باسقۇچى، جامائەت باسقۇچى، دۆلەت باسقۇچى ۋە خەلقئارالىق بىر تەشكىلاتنىڭكى ئەزاسى بولساق، مۇنداق باسقۇچلار داۋامىدا ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ھازىرقى نېمىسىدە ئەمدى بىر جامائەتلىشىش باسقۇچىنى باشتىن كەچۈرۈۋاتىدۇ. تېخى ئۇيغۇرلاردا تېخى ھەقىقىي بىر دۆلەتنىڭكى، مەسىلەن، ئۆز-ئۆزىنى، مەن ئۆتكەن قېتىملىق پروگراممىدا بۇ ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىش قابىلىيىتىنى نامايان قىلىش دېگەن بۇ ئۇقۇم توغرىسىدا ئازراق سۆزلەپ ئۆتۈپ كەتتىم. مانا مۇشۇ ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىشنىڭكى ئىچكى قىسمىدىكى ئەڭ مۇھىم ئامىللارنىڭ بىرسى دەل ئۆزىمىزنىڭكى مىللىي مەۋجۇتلۇقنى ساقلاپ قېلىش. ئەمدى مىللىي مەۋجۇتلۇقنىڭ بۇ نۇقتىسىدا، بۇ ئەمدى بۇ لوگىكا نۇقتىسىدىن قارىغان ۋاقتىدا، ئەسلىدە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، ئەمدى دۆلەت بولغان. قىلغان ۋاقتىدا دۆلەت بىزنىڭ مىللىي مەۋجۇتلۇقىمىزنى كاپالەتلەندۈرىدىغان بىر چوڭ بىر تېررىتورىيەلىك، قانۇنىي ھەم سىياسىي ۋە ئىقتىسادىي بىر زېمىن ۋە بىر گەۋدە بولۇش سۈپىتى بىلەن بىزنىڭكى كىملىكىمىزنى قوغداشتا دەستەك بېرەتتى. ئەمدى ھازىر بىز بۇنى تەتۈرىسىگە ئايلاندۇرۇپ، ھازىر بىز ئۆزىمىزنى كۈچلەندۈرۈش ئارقىلىق ئۆزىمىزنى كەلگۈسىدە كۈچلەندۈرىدىغان ئاشۇنداق بىر سىياسىي گەۋدىنى قۇرۇپ چىقىشقا مەجبۇرلىنىۋاتىمىز ھازىر. چۈنكى بىز ئىككى جۇمھۇرىيىتىمىزنى قولدىن بەرگەن، بولۇپمۇ 49-يىلدىن كېيىن، 49-يىلدىن تارتىپ بىز تا ھازىرغىچە خىتاينىڭكى بىر مۇستەملىكە ئاستىدا ياشاۋاتقان بىر مىللەتتە. مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى بىز قانداق قىلغان ۋاقتىمىزدا ئۆزىمىزنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىمىزنى پۈتۈن كۈچىمىز بىلەن قوغداپ قېلىپ، ئەڭ ئاخىرسىدا دۆلەت قۇرۇشتىن ئىبارەت مۇشۇنداق غايىنى ئىشقا ئاشۇرىمىز دېگەن ۋاقىتتا، بۇ بىز ئۈچۈن ئىنتايىن قىيىنغا توختايدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن بىز، مەسىلەن، ئەمدى ھازىر بۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، بىز ئەمدى بىزنىڭ مىللىي مەۋجۇتلۇقىمىزنى تەركىبلەيدىغان ئامىللار قايسى دېگەن سوئالنى ئوتتۇرىغا قويىمىز. ئەمدى بۇ بىر مىللىي مەۋجۇتلۇق دېگەن ئەمدى بۇ ئىنتايىن بىر مۇرەككەپ بىر ئاتالغۇ. ھەم بۇنىڭ ئۆز ئىچىگە ئالىدىغان نېمىلىرى، ئامىللىرى ئىنتايىن نۇرغۇن بولىدۇ. بۇ مىللىي مەۋجۇتلۇق شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا بىزنىڭكى ئەمدى پۈتكۈل بىزنىڭكى بىر كۇلتۇرال كىملىكىمىزنى، بىزنىڭ بىر سىياسىي كىملىكىمىزنى، بىزنىڭ بىر دىنىي كىملىكىمىزنى، بىزنىڭ بىر ئىقتىسادىي ئاساسىمىزنى، بىزنىڭ بىر ئۆزىمىزنى قوغدايدىغان بىر مۇئەسسەسىلىرىمىزنىڭ بولۇشىنى، يەنى بىزنىڭكى ئارمىيە، ساقچى ياكى باشقا شەكىلدىكى نېمىلىرىمىز بولۇشى، مۇشۇنداق نۇرغۇن ئامىللاردىن تەركىب تاپىدۇ. ئەمدى ھازىر بىزنىڭكى قولىمىزدا قالغان بارلىق ئامىللارنىڭ ھەممىسى خىتاي تەرىپىدىن بىر-بىرلەپ يوقىتىلىۋاتىدۇ. ياكى بىزنىڭ مىللىي كىملىكىمىزنى قوغداپ، ياكى بىزنىڭ مىللىي مەۋجۇتلۇقىمىزنى تەركىبلەيدىغان ۋە بىزنىڭ مىللىي مەۋجۇتلۇقىمىزنى قۇرۇپ چىقىۋاتقان بارلىق ئامىللارنىڭ ھەممىسى خىتاي ھۆكۈمىتىدىن تارتىپ ئىنتايىن سىستېمىلىق تۈردە بىر-بىرلەپ يوقىتىلىۋاتىدۇ. بۇنىڭ ھەممىسى بىزنىڭكى دەل ئاشۇ دۆلەت قۇرۇشتىن ئىبارەت مانا مۇشۇ غايىمىزنى ئەمەلگە ئاشۇرغۇزماسلىقتىن ئىبارەت مانا مۇشۇنداق بىر سىياسىي بىر غەرەزنىڭكى تۈرتكىسى بولۇۋاتىدۇ دەپ قارايمەن. بۇنىڭ ئىچىدە مەسىلەن بىزنىڭ تىلىمىز بار، بىزنىڭ دىنىمىز بار، بىزنىڭكى بىر سىياسىي ھەق ھوقۇقلىرىمىز بار، بىزنىڭكى بىر ئىنسان ھەق ھوقۇقلىرىمىز بار، بىزنىڭكى ئىقتىسادىي ئاساسلىرىمىز بولىدۇ. ئانىڭدىن كېيىن بىزنىڭكى ئۆز-ئۆزىمىزنى قوغدايدىغان ۋاسىتىلىرىمىز بولىدۇ. لېكىن بۇلارنىڭ ھەممىسى ئارقا-ئارقىدىن بىر-بىرلەپ سىستېمىلىق تۈردە تاكى مۇشۇ 49-يىلدىن تا ھازىرغىچە ئەمدى بىر-بىرلەپ يوقىلىۋاتىدۇ. ئەمدى بىزنىڭكى ھازىرچە ئەڭ ئاخىرقى بىزنىڭكى تىركىشىۋاتقان ياكى بىزنىڭكى مۇشۇ مىللىي كىملىك، مىللىي مەۋجۇتلۇقىمىزنى كاپالەتكە ئىگە قىلىدىغان ئىككى ئەڭ مۇھىم بىر ئىككى روھىي تۈۋرۈك ھازىر ئىنتايىن چوڭ بىر خىرىس ھاسىل قىلىۋاتىدۇ. يەنە بىرسى بىزنىڭكى تىلىمىز، ئىككىنچىسى بىزنىڭكى دىنىمىز. ئەمدى ئۇنىڭدىن سىرت ئەمدى بىزنىڭكى زېمىنىمىز قولدىن كەتتى، بىزنىڭ ئىقتىسادىي ئاساسىمىز ۋەيران قىلىندى، بىزنىڭ سىياسىي ھەق ھوقۇقلىرىمىز تارتىپ ئېلىندى، بىزنىڭ ئىنسان ھەق ھوقۇقلىرىمىز دەپسەندە قىلىندى، بىزنىڭ ئارمىيىمىز يوق قىلىندى. ئەمدى مانا مۇشۇ ئىككى، بىزدىكى ئىككى ئەڭگۈشتەرنى ھازىرچە قانداق قىلغان ۋاقتىمىزدا ئۆزىمىزنىڭكى بىر قايتىدىن دۆلەت قۇرۇشچىلىق ئىدىيىمىزنىڭكى بىر ھەرىكەتلەنگۈچ كۈچىگە ياكى بازىسىغا ئايلاندۇرىمىز دېگەن ۋاقىتتا بۇ ئىنتايىن نۇرغۇن خىزمەت تەلەپ قىلىدۇ بۇ. ئەمدى مۇشۇ ۋەجىدىن مەن مەسىلەن، مۇشۇ يەھۇدىيلارنىڭكى دۆلەت قۇرۇشچىلىقىنى قىسقىچە بىر ئەسلەپ ئۆتەي. ئەلۋەتتە، يەھۇدىيلارنىڭكى دۆلەت قۇرۇشىغا 2000 يىلدەك ۋاقىت كەتتى. ھەتتاكى ئىنتايىن بىر بىزنى قايمۇقتۇرىدىغان بىر نۇقتا. يەھۇدىيلار 18-ئەسىرلەر كەلگەن ۋاقىتتا مۇشۇ يېڭى، مۇشۇ زىيونىزم ئىدىيىسى باشقىدىن ئوتتۇرىغا قويۇلۇپ، يەھۇدىيلارنىڭكى دۆلىتىنى قۇرۇش ئىدىيىلىرى ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىۋاتقان ياكى چىققان ۋاقىتتا كۈچىيىش شەكلىگە كىرىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە نۇرغۇنلىغان ئورتودوكسال يەھۇدىيلارغا تەۋە بەزى كىشىلەر يەھۇدىي دۆلىتىنىڭ قۇرۇلۇشىغا ئىنتايىن قارشى چىققان. يەنى بۇلارنىڭ قارشى چىقىشىنىڭ ئاساسىي سەۋەبى بۇ يەھۇدىي دۆلىتىنىڭ قۇرۇلۇشى ئىنسانلارنىڭ ئىرادىسى بىلەن ئەمەس، بەلكى ئۇلارنىڭكى خۇداسى ياكى يەھۋاسىنىڭكى ئىرادىسىنى بولۇشى كېرەك دەپ قارالغان بۇ. ئەنە شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە يەنىلا شۇ خېرزل دېگەن بىر يەھۇدىي ئادەم بۇ يەھۇدىيلارنىڭكى نېمە ئۈچۈن دۆلەت قۇرۇش كېرەكلىكىنى ئىنتايىن تەپسىلىي شەرھلىگەن. يەنى بۇ ئاساسلىقى دۆلەت بولمايدىكەن، مىللىي مەۋجۇتلۇق بولمايدۇ دېگەن بىر قاراشنى ئىلگىرى سۈرگەن ئەمدى. يەنى بۇنىڭ دېيىشىچە، بىر ئۆزىمىزنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىنى قوغدايدىغان بىر دۆلەتتىن ئىبارەت مۇشۇنداق بىر مۇئەسسەسە بولماي تۇرۇپ، بىزنىڭ مىللىي مەۋجۇتلۇقىمىزدىن ئېغىز ئېچىش مۇمكىن ئەمەس دەپ قارىغان. ئەمما لېكىن ئاباي مەن دېگەندەك بۇ يەردە يەنە بىر بۇنى تەتۈرگە ئايلاندۇرىدىغان بىر جەريان بار. يەنى شۇ بىزنىڭكى مىللىي كىملىكىمىزنى قوغدايدىغان شۇنداق بىر دۆلەتنى قۇرۇش ئۈچۈن بىزدە ئالدى بىلەن، يەنى بىزنىڭكى شۇ مىللىي كىملىكىمىزنى ئىنتايىن چوڭقۇر دەستەكلەپ، كۈچلۈك دەستەكلەيدىغان بىزنىڭكى بىر مىللىي مەۋجۇتلۇقىمىز كېرەك. يەنى مىللەت مەۋجۇت بولمايدىكەن، ئۇ مىللەتنىڭ دۆلىتى مەۋجۇت بولمايدۇ. گەرچە شۇ دۆلەت مىللەتنىڭ مەۋجۇتلۇقىنىڭ كاپالىتى بولسىمۇ، لېكىن شۇ كاپالەتكە ئېرىشىشنىڭ ئالدى بىلەن مىللەت مەۋجۇت بولۇشى كېرەك. ئۇنداق بولمايدىكەن، بۇ يەردە ھەممە نەرسە بىر قۇرۇق گەپكە ئايلىنىدۇ. ئەمدى يەنە بۇ يەردە بەزى بىر قاراشلار بار. يەنى مۇنداق بىز قاراۋاتقان دۇنيادا نۇرغۇن مىللەتلەر بار، بۇلارنىڭ دۆلىتى يوققۇ، ئۇنداق بولغاندىن كېيىن ئۇيغۇرلارنىڭ نېمە ئۈچۈن دۆلىتى بولۇش كېرەك دېگەن سوئاللار چىقىدۇ. يەنە بەزى سوئاللار دەيدۇ، خوش، ئۇيغۇرلارنىڭكى نوپۇسى بۇ 20 مىليون ئىكەن، لېكىن ئۇيغۇرلاردىن نوپۇسى جىق نۇرغۇن مىللەتلەر بار، مەسىلەن، ئاتېئىست ئېيتايلى، مەسىلەن، كۇردلار بار، بۇلار مۇستەقىل ئەمەسقۇ دەيدىغان سوئاللار چىقىدۇ. ئاندىن كېيىن يەنە بەزىلەر ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن، يەنى ئۇيغۇرلارنىڭكى 49 يىلدىكى تارىخىدا، مەسىلەن، ئاپتونومىيە ھوقۇقى بېرىلدى. ھازىر ئۇيغۇرلار ئۈچۈن مۇستەقىللىق دەپ بۇ قەدەر زور بەدەللەرنى تۆلەپ ياكى ئىنتايىن ھېلىقى ئىدېئالىستىك ياكى ئەمەلگە ئاشمايدىغان قۇرۇق بىر غايىلەرنىڭ ئارقىسىدا ئاۋارىلاپ يۈرگەندىن بىز بىر قەدەر كونكرېت بولغان ھەم خىتايلار بىلەن بىر مۇرەسسە قىلىشنىڭكى بىر يولىغا كىرگىلى بولىدىغان مۇشۇنداق بىر ئاپتونومىيە يولىغا كىرسەك ياكى ئاپتونومىيەنى قايتىدىن ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق ئۆزىمىزنى شۇ ئاپتونومىيە يولىدا ساقلاپ قالساق بولمامدۇ دېگەندەك ئۇقۇملار، بىر قاراشلار بولۇشى مۇمكىن. ئەمدى ئاپتونومىيە دېگىنىمىزدە، ئەمدى ئاپتونومىيە دېگەننىڭ تۈپكى نېمىسى؟ ئەمدى ئۈستى باشقا بىر مىللەتنىڭكى نازارىتى ياكى باشقۇرۇش ئالدىدا مەلۇم شەكىلدىكى چەكلىك بىر ئەركىنلىككە ۋە ئىگىلىك ھوقۇقىغا ئېرىشىش دېگەننى بىلدۈرىدۇ. بۇ يەردە مۇتلەق ئىگىلىك ھوقۇقى ھەم ئەركىنلىك بولمايدۇ ئاپتونومىيە ھوقۇقى دېگەندە. لېكىن بۇ خىل قاراشتىكىلەر، بۇ خىل قاراشنىڭ تەرەپدارلىرىنىڭكى قارىشىغا كۆرە، ئۇلار شۇنى دەيدۇكى، ئاپتونومىيە دېگەن ۋاقتىدا خىتاينىڭ ئاچچىقى كەلمەيدۇ، چۈنكى خىتاينىڭكى ھازىر ئۈزۈل-كېسىل ئەڭ ئاخىرقى بىر ياكى ھازىرقى يامان پۈتۈن مۇشۇ خەلقىگە سىياسىي جەھەتتىن بىر ئىنتايىن بىر مېتافىزىكىلىق ھەقىقەتتەك ئىچۈرۈۋەتكەن بىر قائىدىسى شۇكى، خىتاي چوقۇم بىرلىشىشى كېرەك. خىتاي چوقۇم بىرلەشكەن ۋاقتىدىلا بىر تارىخىي سەلتەنىتىنى ئەسلىگە كەلتۈرەلەيدۇ ھەم باشقا دۆلەتلەر بىلەنمۇ ئۆزىنىڭكى، باشقا دۆلەتكە ئۆزىنىڭ تەسىرىنى ھېس قىلدۇرالايدۇ دەپ قارايدۇ. ھەمدە شۇنىڭ ئۈچۈن خىتاي ئۈچۈن بىرەر بىر دۆلەت، بىرەر بىر مىللەتنىڭكى ياكى ئۇيغۇرلارنىڭ بولسۇن، ياكى تىبەتنىڭ بولسۇن، ياكى بىر موڭغۇللار مۇستەقىل بولۇشى خىتايلار قەتئىي قوبۇل قىلالمايدىغان دەرىجىدىكى بىر قورقۇنچلۇق بىر ئاقىۋەت ئەمدى بۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بۇنداق بىر قاراش ئوتتۇرىغا قويغاندىن يەنىلا شۇ ئاپتونومىيە چىڭ تۇرساق دەيدىغانلار چىقىدۇ. ئەمدى گېپىمنى يىغىپ كەلسەم، ئەمدى بىرىنچى سوئالغا كەلسەك، توغرا، دۇنيادا سان جەھەتتە ئېلىپ ئېيتساق، دۇنيادا ئىنتايىن، ئەمدى بۇ غەلىتە يېرى، دۇنيادا سانى مىليونغا يەتمەيدىغان ياكى نەچچە مىڭلا ئاھالىسى بار مىللەتلەرمۇ دۇنيادا مۇستەقىل دۆلىتى بار. لېكىن ئۇيغۇرلاردەك 20 مىليوندىن ئاشقان مىللەتلەرنىڭكى بىر دۆلىتى يوق. مەسىلەن، بىر تىپىك مىسال ئالسام، مەسىلەن، مەن ئالتاي تۇغقان پالاۋنى مىسالغا ئالسام، پالاۋنىڭ ئاھالىسى بىر 10 مىڭ، 20 مىڭ بېرىپ بارىدۇ، بارمايدۇ ئەمدى. ئەمما بۇلارنىڭ ئىچىدە يەنە نۇرغۇن كۆپ قىسىملىرى ئەمدى بۇ ھېلىقى فىلىپپىندىن كەلگەن، ئەشەدە ئىشلەۋاتقان ئىشچىلار ئەمدى بۇلارنىڭكى. دېمەك، بۇ پالاۋ ئەمدى ھازىر بىر مۇستەقىل بىر دۆلەت. ئەمدى ئۇ يەرگە بارساق ھەم بۇلارنىڭ بايرىقىنى كۆرىمىز، بۇلارنىڭ دۆلەت مارشى بار، بۇلارنىڭ ئاساسىي قانۇنى بار، بۇلارنىڭ ساقچىسى بار، بۇلارنىڭ ئارمىيىسى بار، بۇلارنىڭ ئىقتىسادىي ئاساس، ھەر نېمىسى بىر دۆلەتتە، بىر چوڭ بىر دۆلەتتە ھازىرلىنىشقا تېگىشلىك تۈپكى ۋە ئاساسلىق بىر مۇئەسسەسەلەرنىڭكى ھەممىسى بىر كىچىك بىر پالاۋدا ھازىرلانغان ئەمدى. لېكىن ئاھالىسى 20 مىليوندىن ئاشىدىغان ئۇيغۇرلارنىڭكى بۇنداق بىر نېمىسى يوق ئەمدى. ئىككىنچىسى ئەمدى ئۇ شۇ، بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، ئەمدى بۇ دۆلەتنىڭ قۇرۇلۇش قۇرۇلماسلىقى چوقۇم بىر مىللەتنىڭكى سانىنىڭ قانچىلىك بولۇشى تەرىپىدىن بەلگىلەنمەيدۇ ئەمدى. چۈنكى بۇ يەردە سان ئازمۇ بولۇشى مۇمكىن، كۆپمۇ بولۇشى مۇمكىن، نېمە بولىدۇ. ئەمدى تېخىمۇ مۇھىم بىر مەسىلە، شۇ ئاپتونومىيە مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا، ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ئۇ ئاپتونومىيەدىن كۆرگىنى، يەنى 49-يىلدىن تا ھازىرغىچە كۆرگىنى، بەلكى ئۈزۈل-كېسىل ئاپتونومىيە نامىدىن ئېلىپ بېرىلغان ئاسسىمىلياتسىيە سىياسىتىنىڭكى نەتىجىسىدە ئۈزۈل-كېسىل ھالدا ئۆزىنىڭكى نۇرغۇنلىغان ھوقۇقلىرىدىن مەھرۇم قېلىش بولدى. بۇنداق بولغان ۋاقىتتا ئەگەر ئۇيغۇرلار بۇ ھېلىقى ئاپتونومىيە ھېلىقى ئۇيغۇرلارنى ھېلىقى ناھايىتى ھېلىقى بىخۇدلاشتۇرىدىغان ھەم ئۇيغۇرلارنىڭكى ھېلىقى دۆلەت قۇرۇش ئىدىيەسىگە نىسبەتەن مەلۇم جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ھېلىقى پسىخىك جەھەتتە بىر خىل ھېلىقى ئالداش ياكى ئۇيغۇرلارغا نىسبەتەن ھېلىقى ناھايىتى پسىخىك جەھەتتە قايمۇقۇشتۇرۇش رولىنى ئوينىغان بىر خىل سىياسىي سىستېما بولدى بۇ. شۇنىڭ ئۈچۈن بولغاندىمۇ ئۇيغۇرلارنىڭكى ھازىر ئىزدەۋاتقىنى پەقەتلا ئۈزۈل-كېسىل مۇستەقىل بولماي تۇرۇپ، ئۈزۈل-كېسىل ھالدا ئۆزىمىزنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىمىزنى قوغدىيالمايدىكەنمىز دېگەن قاراشقا كەلدۇق ھازىر. بۇنى مەن ھەممە ئادەمنى كەلتۈرۈپ قارىيالمايمەن. ئىنتايىن ئاز ساندىكى ئادەملەر ياكى ھەر ھالدا سىياسىي جەھەتتە كاللىسى بار ھەم مىللەتنىڭ كەلگۈسى نىسبەتەن بىر ئىنتايىن مەسئۇلىيەتچانلىق ۋە سەگەكلىك بىلەن بىر ئەقلىي بىر تەپەككۇر قىلىدىغان نۇرغۇن ئادەملەرنىڭ كاللىسىغا بۇ سوئال كەلدى. ئەمما لېكىن ئەمدى ھازىرقى سوئال ئەمدى قانداق قىلغان ۋاقتىمىزدا ئەمدى شۇ مىللىي مەۋجۇتلۇقىمىزنى ئىنتايىن كۈچلۈك شەكىلدە بىر كۈچلەندۈرۈش ئارقىلىق ياكى ساقلاپ قېلىش ئارقىلىق ئۆزىمىزنىڭكى ئاخىرقى نىشانىغا يېتىش. ئەمدى بۇ مىللىي مەۋجۇتلۇقنى ساقلاپ قېلىش يەنە بىر جەھەتتە ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ياكى 10 يىللىق ئىش ئەمەس، ئىش بولۇشى مۇمكىن، ياكى 100 يىللىق ئىش بولۇشى مۇمكىن، ياكى 1000 يىللىق ئىش بولۇشى مۇمكىن. مەسىلەن، يەھۇدىيلارنى ئالساق، ئەمدى دۇنيا تارىخىدا ئەڭ كەم ئۇچرايدىغان، ئىنتايىن ئۇزۇنغا سوزۇلغان بىر دۆلەت قۇرۇش بىر مۇساپىسىنى بىزگە كۆرسىتىپ بېرىدۇ ئەمدى. ئەمدى شۇنداق دېگەن ۋاقتىمىزدا ئەمدى يەنە بىر ئىنتايىن ئاچقۇچلۇق بىر سوئال چىقىدۇ، يەنى ئۇيغۇرلار ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇش جەريانىدا قانچىلىك بەرداشلىق بېرەلەيدۇ؟ ئەمدى بۇ سوئالغا جاۋاب بېرىش ھەم ئىنتايىن قىيىن. ئەمدى ھازىرچە بىز، ئەمدى ھازىرقى بۇ پروگراممىمىزدا ھازىرنىڭ ئۆزىدە بۇ سوئالغا مەن ھازىرنىڭ ئۆزىدە مەن ئۇنداق ياكى مۇنداق دەپ جاۋاب بېرەلمەيمەن بۇ سوئالغا. چۈنكى بۇ سوئالنىڭ نېمىسى ئەمدى يەنە ئۇ يەنە ئايرىم بىر تېمىغا كىرىپ كېتىمىز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ سوئالنىڭ ئۆزىدە ئۆزىنى ئانالىز قىلىش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، بۇنىڭ ئۈچۈن ئەمدى يەنىلا شۇ مىللەتنىڭكى ئىچكى تاشقى پۈتكۈل ئۆزىدە بار بولغان پۈتكۈل قۇدرەتلىرىدىن، بار ئاماللىرىنىڭ ھەممىسىدىن ساقلىنىش، پايدىلىنىش ئارقىلىق ئۆزىنى ساقلاپ قېلىشتىن ئىبارەت مۇنداق بىر تۈپكى بىر نىشانغا يېتىش كېرەك. ھازىرنىڭ ئۆزىدە دۆلەتچىلىك ئىدىيەسىگە يېتىش بىزدىكى بىر ئىنتايىن ئاداققى بىر نىشان. ئۇنىڭدىن كېيىن دۆلەتنى قۇرۇپ بولغاندىن كېيىن ئۇنى قانداق قۇرىمىز، كىم تەرىپىدىن قۇرۇلىدۇ، ئۇنىڭ ئاساسىي قانۇنى قانداق بولىدۇ، ئۇنىڭدا قانداق مىللەتلەر بولىدۇ، مىللەتلەرنىڭ ھوقۇقلىرى قانداق بولىدۇ، سايلام قانۇنى بولىدۇ، ئۇ دېگەن خېلىلا بىز ئۈچۈن خېلى يىراقتىكى گەپ بۇ. ئەمما لېكىن بۇ يىراقتىكى گەپتە بۇنىڭكى خاراكتېرىنى ھازىردىن تارتىپ بەلگىلەشكە چۈشىنسەكمۇ، بۇمۇ بولمايدۇ. چۈنكى ئۇنداق بولغان ۋاقىتتا خەلقئارانىڭكىمۇ بىزدىن سورايدىغان سوئاللىرى ئىنتايىن ئوخشاش ئەمدى. يەنى قانداق دۆلەت قۇرسا، كىم بىلەن قۇرسا، ئاساسىي قانۇنى قانداق بولىدۇ قاتارلىقلار ئەمدى. مۇشۇ نۇقتىدا ئېلىپ ئېيتقان ۋاقىتتا بۇ ئاداققى نىشاننى ئالدىمىزغا قويۇپ تۇرۇپ، ئۆزىمىزنى شۇنىڭغا تەييارلىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن تېخىمۇ مۇھىمى، ئۆزىمىزنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىمىزنى ساقلاپ قېلىشنى ئەڭ ئالدىنقى شەرت قىلىش كېرەك. بۇ نوقۇل ھالدىكى بىزنىڭكى بىر لوگىكىلىق ئالدىنقى شەرت ئەمەس، بەلكى بۇ ئىنتايىن بىر خىل مۆجىزىلىك شەكىلدىكى بىر ئالدىنقى شەرت بۇ. بۇ شەرت بولماي تۇرۇپ، دۆلەتچىلىككە ئېغىز ئېچىش قۇرۇق گەپ بولىدۇ. مېنىڭ جاۋابىم ئاخىرلاشتى. رەھمەت، مەمتىمىن ئەپەندىم. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، ھازىر ئاڭلاۋاتقانلار ئارىسىدىن بەزى سوئاللار كەلدى. ھازىر ئۆرنەك بېرەي ئاۋۋال. يەھۇدىيلارنى مەمتىمىن ئەپەندىم مىسال بەردى ئارىلىقتا دەيدۇ. ھەقىقەتەن بىزنىڭ يەھۇدىيلار بىلەن ئوخشاش تەرىپىمىز بارمۇ؟ ھەقىقەتەن ئوخشامدۇق تەقدىرىمىز دەپ، ماقۇلدىكى بىر سوئاللارنى ئەۋەتىپتۇ. ئۇنىڭدىن باشقىمۇ سوئاللار بار. ئارىلىقتا سىلەرنىمۇ 1 سائەتتىن ئاشتى. بىر 5 مىنۇت بىر ئۇيغۇر ئۆزىمىزنىڭ ۋەتەن، مىللەت ھەققىدە ناخشىلىرىدىن ئابدۇلھەمىدنىڭ ۋەتەن ناملىق ناخشىسىنى ھەممەيلەن بىرلىكتە ئاڭلايلى. ئۇنىڭدىن كېيىن يەنە سۆھبىتىمىزگە داۋام قىلساق. ئەسسالام، ۋاي ئەل ۋەتەن يۇرتۇم. سېنى مەن بىر كۆرەي دەيمەن. سېنى مەن بىر كۆرەي دەيمەن. بېسىپ باغرىمنى باغرىڭغا، كېلىپسەن دەۋاي كېلىپسەن دە تۇراي، تۇراي دەيمەن. سېنىڭ باغرىڭدا كۆز ئاچقان، ئۈزۈلمەس بۇ كۆڭۈل رىشتىم، ئۈزۈلمەس بۇ كۆڭۈل رىشتىم. توپاڭنى تۇتىيا ئەيلەپ، ۋاي، يۈزۈمگە مەن سۈرەي دەيمەن. توپاڭنى تۇتىيا ئەيلەپ، يۈزۈمگە مەن سۈرەي دەيمەن. كۆزۈمگە مەن سۈرەي دەيمەن. تالاي يىل ئايرىلىپ سەندىن، مۇساپىرلىقتا يات ئەلدە، مۇساپىرلىقتا يات ئەلدە. ئۆتۈلدى كۆپ سېنىڭ قەدرىڭ، ۋاي، سېنى يوقلاپ كېلەي دەيمەن. ئۆتۈلدى كۆپ سېنىڭ قەدرىڭ، سېنى يوقلاپ كېلەي دەيمەن. سېنى يوقلاپ كېلەي دەيمەن. جاھان كېزىپ تاپالمىدىم، ۋاي، سېنىڭدەك بىر گۈزەل يۇرتنى. ئاي ھۆسنى جامالىڭگە ئۆزۈم ئاشىق سۆيەي دەيمەن، ئۆزۈم ئاشىق سۆيەي دەيمەن. ھىجران ئوتى باغرىمنى، ۋاي، كۆيدۈرۈپ يارا قىلدى. ئاي ھۆسنى جامالىڭنى كۆزۈمگە بىر سۈرەي دەيمەن، ئۆزۈم ئاشىق سۆيەي دەيمەن. ئەسسالام، ۋاي ئەل ۋەتەن يۇرتۇم. سېنى مەن بىر كۆرەي دەيمەن. سېنى مەن بىر كۆرەي دەيمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار. يۇقىرىدا ۋەتەن ناملىق ناخشىنى بىرلىكتە ئاڭلاپ چىقتۇق. بىزگە ھازىر فېيسبۇك ئارقىلىق، ئىمېيل ئارقىلىق خەت يېزىۋاتقانلار بولۇۋاتىدۇ. ھەممىڭلارنىڭ پروگراممىنى ياقتۇرۇپ ئاڭلاپ، بىزگە تەكلىپ پىكىر بەرگىنىڭلارغا رەھمەت. يەنە مۇشۇنداق ئاڭلاۋاتقانلار بولسا، يۇقىرىدىكى تېمىلارغا مۇناسىۋەتلىك ھالدا سوئاللار بولسا، سورىساڭلار، ئەركىن ئەكرەم ئەپەندىم ھەم دىنئەلى ئەپەندىم يەنە بىز بىلەن تېخى 1.5 سائەت ئەتراپىدا بىللە بولىدۇ، 3 سائەتلىك پىلانلانغان رادىيو. ھازىر كەلگەن سوئالدىن بىرنى ئاباياممۇ بىر قۇر ئالدىن دېگەنتىم. يەھۇدىيلارنى مەمتىمىن ئەپەندىم بىر مىسال بەردى دەيدۇ. بىزنىڭ يەھۇدىيلارغا ئوخشاش تەرىپىمىز بارمۇ؟ ھەقىقەتەن ئوخشاشمۇ تەقدىرىمىز دەيدۇ. بۇنىڭغا مەمتىمىن ئەپەندىم، سىز بىر جاۋاب بەرگەن بولسىڭىز، يەھۇدىيلار بىلەن بىزنىڭ قانداق تراگېدىيەمىز ئوخشايدۇ، قايسى جەھەتتىن ئوخشىمايدۇ؟ يەھۇدىيلارنى مىسال ئېلىشىمنىڭ سەۋەبى، ئاساسلىق سەۋەب مۇستەقىل بولۇش ئۈچۈن ئۇ يىل ئىنتايىن مۇھىم ئەمەس. بۇنىڭ ئۈچۈن بەلكى شۇ مىللەتنىڭكى ئۆزىنى قانچىلىك دەرىجىدە ساقلاپ قالىدىغان ئىچكى ئېنېرگىيەسى بارلىق دېگەننى چۈشەندۈرۈش ئۈچۈن يەھۇدىيلارنى مىسالغا ئالدىم مەن. بۇ مەقسىتىم ھەرگىزمۇ ئۇيغۇرلار بىلەن يەھۇدىيلارنى ئوخشاش، يەنى دۆلەتسىزلىكتىن دۆلەتنى قۇرۇشقا بولغان جەرياندا ئۇيغۇرلار چوقۇم يەھۇدىيلارنى دورىشى كېرەك دېگەن مەنا چىقمايدۇ ئەسلى. مەن بۇنى ئاۋۋال دەپ قوياي. ئەمدى شۇنىڭ ئۈچۈن مەن ئالدى بىلەن يەھۇدىيلار بىلەن ئۇيغۇرلار ئوتتۇرىسىدىكى ئوخشاشلىقلار بىلەن ئوخشىماسلىقلارنى سېلىشتۇرۇپ ئۆتەي. بۇنىڭدىكى ئوخشىماسلىقلار بىر قەدەر ئەمدى گەۋدىلىك ئورۇندا تۇرىدۇ. بۇنىڭ ئىچىدىكى تىپىي بىر ئوخشىماسلىق ئەمدى بىر دىندا كۆرۈلىدۇ. يەنى يەھۇدىيلار ئۆزىنىڭكى يەھۇدىزمغا ئېتىقاد قىلىدۇ، يەنى بۇنى ئىنگلىزچە جۇدەيزم دەيدۇ. ئۇيغۇرلار ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەھۇدىي دىنىنىڭكى بىر دىنىي قاراشلىرىغا كۆرە ئەمدى يەھۇدىي دىنى گەرچە بۇ ئىسلام دىنىغا ئوخشاش بىر خۇدالىق شەكلىدىكى دىن بولغان بىلەن، لېكىن يەھۇدىي دىنى بىر خىل مىللىي دىن ئەمدى. يەنى بۇ يەھۇدىيلارنىڭكى ئۆزىنىڭكى بىر مىللىتىنىڭكى دىنى ئەمدى. بۇ دىنغا كىرىش ئۇنچە ئاسان ئەمەس. بۇ دىنغا كىرىش ئۈچۈن بۇنىڭكى بىرسى يەھۇدىيلاش كېرەك ياكى يەھۇدىي بولمىغان بولغان ئەھۋال ئاستىدىمۇ بۇنىڭ ئۈچۈن ناھايىتى بىر قىيىن بىر شەرتلىرى بار بۇنىڭ كىرىش ئۈچۈن. بۇ، شۇنىڭ ئۈچۈن بۇ ئىككىنچىسى ئەمدى يەھۇدىي دىنىنىڭكى باشقا بىر دىنلار بىلەن بولغان مۇناسىۋىتى، ئەمدى يەھۇدىي دىنى كۆپ ھاللاردا ئەمدى ئۆزىنىڭكى دىنىنىڭكى بىر ساپلىقىنى قوغداش ئۈچۈن باشقا دىنلار بىلەن بولغان نېمىسىدە ئەمدى نۇرغۇنلىغان ھېلىقى نېمىلەرنى، ئالاقىلەردە ئىنتايىن كەسكىن بىر ئورتودوكسال بىر يول تۇتىدۇ ئەمدى بۇلار. يەنى باشقا نۇرغۇن نەرسىنى ئىنكار قىلىدۇ ئەمدى بۇلار. مۇشۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى بۇ يەھۇدىيلارنىڭكى تارىختىن بېرى ئەمدى باشقا دىنلارغا، يەھۇدىيلاردىن باشقا دىنلارغا ئاسسىمىلياتسىيە بولغانلار ئىنتايىن كۆپ بولۇپمۇ، مۇشۇ يەھۇدىيلار ئۆزى ياشاۋاتقان، مەسىلەن، ئىسپانىيە كۆپرەك ياشىغانلار ئەمدى، مەسىلەن، يەھۇدىيلار ئامېرىكا قۇرۇقلۇق باي قىلىپ، ئامېرىكا ئېچىلغاندىن كېيىن نۇرغۇنلىرى ئامېرىكىغا كۆچۈشتىن ئىلگىرى كۆپرەك ھاللاردا ئىسپانىيە، ماشۇ نېمىگە، ھازىرقى مۇشۇ شەرقىي ياۋروپا ۋە غەربىي ياۋروپا دۆلەتلىرىدە ياشىغان، مۇشۇ رايونلاردا ئەمدى شۇ يەرلىكنىڭكى دىنلىرىغا ئاسسىمىلياتسىيە بولۇپ كەتكەنلەر ئىنتايىن كۆپ. بۇنداق بولۇشنىڭ سەۋەبى تۈرلۈك شەكىلدىكى بېسىملار تۈپەيلىدىن. مۇشۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى يەھۇدىي دىنى بىر تەرەپتىن شۇ يەھۇدىيلارنىڭكى ئۆزىنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىنى ساقلاشتا ئىنتايىن بىر ئاچقۇچلۇق بىر مۇھىم رول ئوينىغان ئەمدى. يەھۇدىي دىنىنىڭكى مەۋجۇتلۇقىنىڭكى ئەڭ ئاساسلىق كاپالەتلەندۈرگۈچى بىر روھىي كۈچى ئەمدى ئۇلارنىڭ دىنى ئەمدى. بۇ دىننىڭكى باشقا دىنلارغا، ھېچقانداق بىر دىنغا ئوخشىماسلىقى، بۇ دىندىن چىقىپ كېتىشنىڭكى بىر ئىنتايىن بىر قىيىنلىق. يەنى يەھۇدىي دىنى ئەمدى شۇ يەھۇدىيلارنىڭكى پۈتكۈل تۇرمۇشىغا، ئۆرپ-ئادىتىگە، ئۇلارنىڭكى ھەتتاكى ئويلاش يوللىرىغىچە سىڭىپ كەتكەنلىكى ئۈچۈن، بۇ جەھەتتىن ئېيتقان ۋاقتىدا ئۇ يەھۇدىي دىنى ئەمدى يەھۇدىيلار ئۈچۈن يا يەھۇدىي بولىدىغان، يا يەھۇدىي بولمايدىغان بىردىنبىر، ئەمدى شۇنى ئۆلچەيدىغان بىردىنبىر ئۆلچەم ئەمدى. مۇشۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى يەھۇدىي دىنى يەھۇدىيلاشنىڭكى ئاساسىي شەرتى. تارىختىن بېرى شۇنداق بولۇپ كەلگەندە. بۇنىڭ ئۈچۈن ئەمدى ئۆزىنىڭ دىنىغا ساھىب چىقىش ھەم ئۆزىنىڭ دىنىنى قوغداش كۆپ ھاللاردا يەھۇدىيلار ئۈچۈن ئۆزىنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىنى ساقلاش بىلەن ئاساسەن مەنىداش سۆز سۈپىتىدە قوللىنىلىپ كەلگەن. ئەمدى ئۇيغۇرلارغا كەلسەك، ئەمدى ئىسلام دىنى ئۇيغۇرلارنىڭكى قاراخانلار دەۋرىدە ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن تارتىپ، ئەمدى بۇ ئىسلام دىنى بىر مانداق ئېيتقان ۋاقىتتا بىر دۇنياۋى ياكى بىر ئۇنىۋېرسال بىر دىن، ئەمدى بۇ مىللەت ئايرىمايدۇ. ئىسلام دىنى بولۇش ئۈچۈن چوقۇم، مەسىلەن، ئەرەب مىللىتىدىن بولۇشنىڭكى ھاجىتى يوق. يەنى پەيغەمبىرىمىز ئەرەب مىللىتىدىن بولغان بىلەن چوقۇم ئۇ ئەرەب مىللىتىدىن بولۇشنىڭ ھېچقانداق بىر زۆرۈرىيىتى يوق بۇ يەردە. يەنى بىز شۇ ئىسلام دىنىنىڭكى بىر بەش پەرزىنى ئادا قىلىپ، ئۇنىڭدىن باشقا سۈننەتلىرىنى ئادا قىلغان ۋاقتىمىزدا بىز ئۆزىمىزنىڭكى مۇسۇلمانلارچىلىقىمىزنى ئادا قىلغان بولىمىز. مۇشۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى ئۇ ئوخشىمايدۇ. ئەمدى ئىككىنچىسى، ئەمدى يەھۇدىيلار بىلەن ئۇيغۇرلارنىڭكى ئەمدى يەنە بىر چوڭ بىر ئوخشىماسلىقنىڭكى بىر سەۋەبى، ئەمدى بۇ ئەمدى ئۇيغۇرلار بىلەن يەھۇدىيلارنىڭكى بىر دۇنيا قارىشى جەھەتتىكى ئوخشىماسلىق بۇ. يەنى يەھۇدىيلار ئۈچۈن ئەمدى يەھۇدىيلار ئەمدى ئۆزىنىڭ دىنىغا كۆرە ئەمدى ئۆزلىرىنى بىر تاللانغان، خۇدا تەرىپىدىن تاللانغان بىر قەۋم دەپ قارايدۇ بۇلار ئۆزىنىڭ دىنىغا كۆرە. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا يەھۇدىيلار ئەمدى مۇشۇنداق بىر تارىخىي، مۇشۇ تارىخىي بىر شارائىتتا مۇشۇنداق بىر ئۇلۇغ بىر دىنىي بىر مەجبۇرىيەتنى ئۆز ئۈستىگە ئالغان بىر كىشىلەر دەپ قارايدۇ ئۆزىنى. شۇنىڭ ئۈچۈنمۇ ئەمدى يەھۇدىيلاردا ئىنتايىن كۈچلۈك بولغان بىر ھېلىقى بىر مەسئۇلىيەت تۇيغۇسى ۋە باشقىلارغا نىسبەتەن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، يەنى ئۆزىنى ئۈستۈن كۆرىدىغاندەك بىر نېمە بولغان. ئەمدى بۇ مەسخىرىلىك يېرى، ئەمدى مىللەتچىلىك ئالدى بىلەن يەرلىرىدە شەكىللەنگەن. دۇنيادىكى بىر باشقا مىللەتلەردە بىر مىللەتچىلىك بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مىللەتچىلىك ئۇقۇمى ئالدى بىلەن يەرلىرىدە بولدى. ئەمما لېكىن يەرلىلەر ئالدى بىلەن دۇنيادىكى ئەڭ بىر ئوچۇق چىققان بىر مىللەتچىلىكنىڭكى قۇربانى بولدى. يەنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا يەرلىلەر گىتلېرنىڭكى ناتسىست دۆلىتىنىڭكى شۇ ئىنتايىن بىر ھېلىقى شەپقەتسىز بولغان بىر قىرغىنچىلىق قىلىش، قەتلىئام قىلىشقا ئۇچرىدى ئەمدى. مۇشۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئۇيغۇرلار بىلەن يەھۇدىيلار ئوتتۇرىسىدا بىر تۈپكى بىر پەرق بار. ئاندىن ئۈچىنچىسى، ئەمدى يەھۇدىيلارنىڭكى يەنە شۇ دۇنيا قارىشى نۇقتىسىدىكى داۋاملاشتۇراي. بۇنىڭدا يەنە يەھۇدىيلار ئائىلە تەربىيىسىگە ئىنتايىن كۈچلۈك قارىدى. يەنى يەھۇدىيلارنىڭكى مۇتلەق كۆپ قىسمى بىر دىياسپورا شەكلىدە ياشىدى. يەنى ئۇلار ئۆزلىرىنىڭكى يۇرتىدىن قوغلىۋېتىلىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا ئەمدى تارقىلىپ ياشاشتەك مۇنداق بىر شەكىلگە كىردى-دە بۇلار. شۇنداق بولغان ۋاقىتتا بۇلار ئەمدى ئامالنىڭ بارىچە ئەمدى ئۆزىنىڭكى ئاشۇ دىنى ئارقىلىق، ئۆزىنىڭكى ئىنتايىن كۈچلۈك بىر دىنى ئارقىلىق گەۋدىلەنگەن ئىنتايىن كۈچلۈك بىر جامائەت تۈزۈمى ئارقىلىق ئۆزىنىڭ كىملىكىنى قوغداپ قېلىشنى ئىستىگەن. بۇنىڭ ئەمدى يەنە بىر يېرى، ئەمدى يەھۇدىيلارنىڭكى ئائىلىنىڭ تەربىيىسى ئىنتايىن مۇھىم ئورۇن تۇرىدۇ. بۇ جەھەتتە نۇرغۇن تەتقىقاتلار ئېلىپ بېرىلغان. يەنى يەھۇدىيلارنىڭكى ئاسسىمىلياتسىيە بولماسلىقىنىڭكى يەنە ئىنتايىن مۇھىم بىر ئامىللىرىنىڭ بىرسىنى ئائىلىۋى تەربىيىدىن ئىزدىگەن بەزى تەتقىقاتچىلار. بۇنىڭ ئىچىدە مەشھۇر يەھۇدىي سىياسىي پەيلاسوپى خاننا ئارېندت دېگەندىكى بۇ بىر مەشھۇر بىر سۆزى بار. يەنى يەھۇدىيلارنىڭكى ساقلىنىپ قېلىشىدا ئائىلىنىڭ رولى پەۋقۇلئاددە زور بولغان دەپ قارايدۇ بۇ ئايال. بۇنىڭدا ئەمدى يەھۇدىيلار شۇ ئۆزىنىڭ بالىلىرىغا مەيلى ھېبرو تىلىدا سۆزلەش بولسۇن، ھېبرو تىلىدا سۆزلەش بولسۇن ياكى يىدىش تىلىدا سۆزلەش بولسۇن، يىدىش تىلى دېگىنىمىز ئەمدى قەدىمكى يەھۇدىي تىلى بىلەن بۇ گېرمان تىلىنىڭكى بىرلەشمىسى ئەمدى. مۇشۇ ئۆزىنىڭ يامان چوڭ بىر پەرزى سۈپىتىدە بۇنى قوللىنىپ كەلگەن. شۇ ئارقىلىق ئۆزىنىڭ دىنىي ئەھكاملىرىنى كېيىنكى ئەۋلادلارغا يەتكۈزگەن ھەم ئۆزىنىڭكى يەھۇدىيلارنىڭكى قىممەت قاراشلىرىنى كېيىنكى ئەۋلادلاردا ئۈزۈلۈپ قالماسلىق ئۈچۈن كېيىنكى ئەۋلادلارغا يەتكۈزگەن ھەم ئۇلارنى تەربىيەلەپ ماڭغان. ئاندىن كېيىن ئۇ ئەۋلادلار ھەم كېيىنكىلەرگە تەربىيەلەپ ماڭغان. دېمەك، بۇلار ئىنتايىن بىر يېپىق بىر، گەرچە ئۇلار چېچىلىپ كېتىپ، باشقا بىر دۆلەتتە ياشاۋاتقان بولسىمۇ، ئۇلار كۈچلۈك شەكىلدە شۇ دۆلەتنىڭ ئىچىدىكى كىچىك بىر دۆلەتنى قۇرۇش ئارقىلىق ئۆزىنىڭكى بىر جامائىتىنى شۇنىڭ ئىچىدە ساقلاپ قالغان. ئەمدى ئۇيغۇرلارغا كەلسەك، ئەمدى ئۇيغۇرلار تېخى بىز، گەرچە ئۇيغۇرلاردا بۇ دىياسپورا ھادىسىسى بارغانسېرى گەۋدىلىك بىر ئامىلغا، سەل قاراشقا بولمايدىغان بىر ئامىلغا ئايلىنىۋاتقان بولسىمۇ، لېكىن خەلقىمىزنىڭكى مۇتلەق كۆپ قىسمى يەنىلا ۋەتىنىمىزنىڭ تۇپرىقىنىڭ ئۈستىدە ياشاپ تۇرۇۋاتىدۇ ئەمدى. تېخى خەلقىمىز ۋەتەندىن ۋاز كەچكىنى ياكى خىتاي تەرىپىدىن ۋەتەندىن قوغلىنىپ چىقىرىلىۋەتكىنى يوق. يەنى شۇ يەردە شۇ خەلقىمىز بېشىغا قانچىلىك ئازاب-ئوقۇبەت ياكى بېشىغا قانچىلىك ئېغىر زۇلۇم كېلىشىدىن قەتئىينەزەر، شۇ ۋەتەننى ۋەتەن دەپ، شۇ يەردە چىڭ تۇرۇپ، ئۆزىنىڭكى ھاياتلىقى ئۈچۈن توختىماستىن كۈرەش قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى يەھۇدىيلار ئۇيغۇرلارنىڭكى بىر چوڭ بىر نېمىسى بار. ئەمما ئەمدى بۇ يەردە ئەمدى يەنە بىر ئوخشاپ كېتىدىغان بىر يېرى، ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ھەم ئوخشاپ كېتىشى كېرەك بولغان بىر يېرى، ئەمدى بىز ئۆزىمىزنىڭكى پۈتكۈل مۇشۇ دىنىي ئەنئەنىمىزنى ۋە بىزنىڭكى مىللىي ئەنئەنىمىزنى يەھۇدىيلارغا ئوخشاش ئائىلىۋى شارائىت، ئائىلىۋى تەربىيە نۇقتىسىدىن ھەم جامائەتنىڭكى مۇھىت نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا كۈچەيتىپ مېڭىشىمىز بىزنىڭكى ئەمدى بىر كىملىكىمىزدە ساقلىنىپ قېلىشتىكى بىر ئىنتايىن بىر ھالقىلىق ئامىل دەپ قارايمەن. ئەمدى تۆتىنچىسى، ئەمدى ئەلۋەتتە يەھۇدىيلارنىڭكى مۇشۇ ئائىلىۋى تەربىيىسى ھەم يەھۇدىيلارنىڭكى مۇشۇ ئىلىمگە بولغان ئىنتايىن بىر خىل يۇقىرى دەرىجە ئەھمىيەت بېرىشى سەۋەبىدىن، چۈنكى يەھۇدىيلار شۇ نەرسىنى ئىنتايىن چوڭقۇر تونۇپ يەتكەنكى، ئىلىم-پەن بىلەن شۇغۇللانماي تۇرۇپ، يەھۇدىيلارنىڭ قەد كۆتۈرۈشى مۇمكىن ئەمەس. چۈنكى ئۇلار ياشاۋاتقان دۆلەتلەرنىڭكى پۈتكۈل سىياسىي ھوقۇقلىرى ۋە باشقا قانۇن ھوقۇقلىرىنىڭ ھەممىسى شۇ دۆلەتتىكى، ئۆزلىرى ياشاۋاتقان شۇ دۆلەتتىكى ئاساسلىق ھاكىم مىللەت تەرىپىدىن ئالدى بىر كونترول قىلىنغان ئەمدى. بۇلارنىڭكى، ئۇلار ئۇ ھوقۇقلارغا يېقىن كەلتۈرۈلمىگەن. خېلى ۋاقىتلارغىچە، تاكى مۇشۇ 20-ئەسىرلەرگىچە. ئۇ، ئەلۋەتتە، بەزى مۇشۇ 18، 19-ئەسىرلەردە بەزى يەھۇدىيلارنىڭ ئىچىدىن چىققان ئىنتايىن بىر كاتتا بىر بايلار تۈرلۈك شەكىللەردە شۇ دۆلەتنىڭكى سىياسىتىنى كونترول قىلغاندا، مەسىلەن، ئاۋسترىيەنىڭكى كونترول چىققان بىر جەمەت بار. بۇ جەمەتنىڭكى شۇ ئاۋسترىيەنىڭكى سىياسىتى، ھەتتاكى ئۇنىڭدا ھالقىغان ۋاقىتتا پۈتكۈل ياۋروپانىڭ سىياسىتىنى كونترول قىلغانلىق، ھەتتا بەزى تەتقىقاتلارغا ئاساسلانغان ۋاقتىدا فرانسىيە ئىنقىلابىنى قوزغاشنىڭكى پۈتكۈل ئارقا تۈۋرۈكى بولغان، مەيلى ماددىي جەھەتتىن، مەيلى مەنىۋى جەھەتتىن قوللاپ بارلىققا كەلتۈرگەنلەرنىڭكى ھەم شۇنىڭدا ئىنتايىن بىر خىل يوشۇرۇن رول ئوينىغانلارنىڭ ھەممىسىنى يەھۇدىي دەپ قارايدىغان قاراشلار بار. ئەمدى مۇشۇ، ئەمدى گېپىم قايتسام، مائارىپ نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، ئەمدى بۇ مائارىپ ئەڭ ئاخىرىسى يەھۇدىيلارنى شۇ ئۆزى ياشاۋاتقان جەمئىيەتتە سەل قارىغۇسىز بولغان ئىجتىمائىي روللارنى، ئەڭ ئاخىرىسىدا سىياسىي ۋە ئىقتىسادىي روللارنى ئېلىشقا يېتەكلىگەن. شۇ نۇقتىدىن ئەڭ ئاخىرىسى، بۇ يەھۇدىيلاردىن، بىزنىڭكى ئەمدى خەۋىرىمىزدە باركى، نۇرغۇنلىغان زەردارلار، بايلار بولسۇن، جامائەت ئەربابلىرى، ھەتتا سىياسىيلار چىققان ئەمدى يەھۇدىيلاردىن. ئەمدى بىز، مەسىلەن، مۇشۇ نوبېل مۇكاپاتىنىڭكى تىزىملىكىگە قارايدىغان بولساق، ئادەتتە 60 پىرسەنتتىن 70 پىرسەنتكىچە بولغان باشقا بارلىق مۇشۇ نوبېل مۇكاپاتىنىڭ تۈرلىرىدە مۇكاپاتقا ئېرىشكەنلەرنىڭكى كۆپ قىسمى ياكى ساپ يەھۇدىي، ياكى يەھۇدىينىڭكى يېرىم بولسىمۇ يەھۇدىي پۇشتىدىن بولغانلاردىن بولدى. دېمەك، بۇ ئەمدى ئاشۇلارنىڭكى، دېمەك، مائارىپقا ئىنتايىن كەڭ كۆلەمدە ئەھمىيەت بەرگەنلىكىنىڭ بىر نەتىجىسى ئەمدى. ئەمدى بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى بىز ئۇيغۇرلارنىڭكى ئەمدى يەھۇدىيلار بىلەن بولغان نېمىسىدە ئەمدى بىر مۇناسىۋەت، سېلىشتۇرۇش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىمىزدا ئەمدى ئۇيغۇرلارنىڭكىمۇ مائارىپقا ئىنتايىن زور دەرىجىدە ئەھمىيەت بېرىشى، بولۇپمۇ مەيلى ۋەتەن ئىچىدىكى مائارىپ بولسۇن، ۋەتەن ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭ مائارىپى بولسۇن ياكى ئۇيغۇرلارنىڭ چەت ئەلدىكى دىياسپوراسىدىكى ئۇيغۇرلار بولسۇن، ئۇيغۇر دىياسپوراسىدىكىلەر بولسۇن، ھەممىسىنىڭكى مائارىپ ئارقىلىق ئۆزلىرىنىڭكى ئەۋلادلىرىنى تەربىيەلەش. بۇ مۇستەقىل ئېرىشىشنىڭكى بىردىنبىر شەرت ئەمەس. بۇ يېتەرلىك شەرت ئەمەس، لېكىن زۆرۈر شەرتلەرنىڭ بىرسى بىزنىڭ مۇستەقىل بولۇشىمىزنىڭكى. مۇشۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى بۇ يەھۇدىيلارنىڭكى ئەمدى ئۆرنەك بولىدىغان يەرلىرى نۇرغۇن، بىز ئۇيغۇرلارغا ئەمەس، باشقا نۇرغۇن مىللەتلەرگە. ئەمدى ئوخشاشلىق نۇقتىسىدىن كەلسەك، ئەمدى يەھۇدىيلار بىلەن ئۇيغۇرلارنىڭكى ئەمدى تارىختا ئەمدى ئۆزىنىڭكى بىر دۆلىتىنى قۇرۇش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان، مەيلى ئۇ دۆلەتنىڭ خاراكتېرى قايسى خىل شەكىلدە بولسۇن، بۇ نۇقتىدا توختالماي تۇرۇلى ھازىر. دۆلەتنى قۇرۇش شەكلىدە بولسۇن، يەھۇدىيلاردەك ئەمدى ئۇيغۇرلاردا ئەمدى بىر خىل، ئەمدى ھازىر بەدەل تۆلەش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى قايسى خىل شەكىلدە بولسۇن، ئۇيغۇرلار ھازىر تۈرلۈك شەكىلدە بەدەل تۆلەۋاتىدۇ. ئەمدى بۇ بەدەلنىڭكى، تۆلەشنىڭكى نېمىسى، قانچىلىك تۆلەيمىز، قانداق بەدەل تۆلەيمىز، بۇ ئەمدى بۇ ئۇزۇنغا سوزۇلغان ئەمدى ئىنتايىن بىر قىيىن بىر سوئال بۇ. ئەمما لېكىن ئەمدى بىزدە بىر ئىلھاملاندۇرىدىغان بىر نەرسە بۇ يەھۇدىيلارنىڭ قىسمىتىدە ئەمدى بۇ ئۇيغۇرلارنى، يەنى بىز ئۆزىمىزنىڭكى بىر دىنىي ئېتىقادىمىز بولغان ئىسلام دىنىغا بىز ساھىب چىقساق، ئىككىنچىسى ئۆزىمىزنىڭكى تىلىدا، مەسىلەن، خۇددى يەھۇدىيلار چىڭ تۇرغاندەك چىڭ تۇرساق، ئانىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭكى ئائىلە تەربىيەسى ئارقىلىق، باشقا تەربىيە يوللىرى ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئەۋلادلىرىنى تەربىيەلىسەك، بۇ مۇستەقىللىقتىن ھەمدە مېنىڭچە ئۈمىد بار بولغان بولىدۇ. مۇشۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ھەمدە بۇ ئۇيغۇرلار بىلەن يەھۇدىيلار ئوتتۇرىسىدىكى مەلۇم بىر ئورتاقلىقلار مەلۇم. ئورتاقلىقلار تاپقىلى بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئىككىنچىسى ئەمدى يەھۇدىيلار بىلەن ھەم ئۇيغۇرلارنىڭكى، يەھۇدىيلارنىڭكى مۇشۇ دىياسپورا قىسمىتىگە ناھايىتى بىر جىددىي بىر نەزەر سېلىشنى بىر ئۈمىد قىلىش توغرا كېلىدۇ. يەنى ئۇيغۇرلار چەت ئەلدە ئەمدى ھازىر بىز شۇنى كۆرۈۋاتىمىزكى، ئەمدى ئۇيغۇرلار ھازىر مەيلى تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار بولسۇن، مەيلى ياۋروپادا، جۈملىدىن گېرمانىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار بولسۇن، ياكى ئامېرىكىدىكى ئۇيغۇرلار بولسۇن، ياكى ئاۋسترالىيەدىكى ئۇيغۇرلار بولسۇن، ئەمدى ھەممىمىز ھازىرنىڭ ئۆزىدە دىياسپورادا ئەمدى تۈرلۈك مۇشۇ دىياسپورادىكى مىللەتلەر باشتىن كەچۈرىدىغان ئىنتايىن بىر قىيىن تاللاشلارغا دۇچ كېلىۋاتىمىز ئەمدى. ياكى بۇ ئۆزىمىزنىڭكى بۇرۇنقى مەدەنىيىتىمىزنى كېيىنكى ئەۋلادلارغا يەتكۈزۈش بولسۇن، ياكى ئۆزىمىزنىڭكى ئەۋلادلىرىنىڭكى ئۆزىمىزنىڭ مەدەنىيىتى بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ بارغانسېرى يىراقلىشىش مەسىلىسى بولسۇن، مۇشۇنداق جەھەتلەردە ۋاقىت ئەۋلادلارنى تەربىيەلەش، ئەۋلادلارنى ساقلاپ قېلىش، ئەۋلادلارغا ئۆزىمىزنىڭكى مۇشۇ تارىخىي ۋە مىللىي بىر نىشانىمىز بولغان مۇشۇ مۇستەقىللىق ئىدىيەسى سىڭدۈرۈش قاتارلىق جەھەتلەردە ئەمدى يەنە نۇرغۇنلىغان خىزمەتلەرنى ئىشلەش توغرا كېلىدۇ. بۇ تېخى بىزدە تېخى ئەمدى باشلاندى. بىز تېخى بۇ دىياسپورانىڭكى بىزگە كېلىدىغان پۈتكۈل ئاقىۋەتلىرىنى تېخى ئۇ قەدەر بىر چوڭقۇر بىر شەكىلدە ھېس قىلىپ ياكى بۇنى بىر ئەقلىيلەشتۈرۈپ، بۇنى بىر خىل تەتقىقات شەكىللىرىدە ئەپ بارغۇدەك بولمىدۇق. بۇ جەھەتتە ئاساسەن ھېچقانداق تەتقىقات يوق. لېكىن چەت ئەللىكلەرنىڭ بۇ جەھەتتە ئەپ بارغان بەزى بىر ئاندا-ساندا تەتقىقاتلىرى بار، لېكىن بۇ يەردە بىر سىستېمىلىق بىر تەتقىقات يوق. ئەمدى بۇ جەھەتتە سىستېمىلىق ئۆزىمىزنىڭ ئىچىدىكى بىر ئويلىنىشنى دېمەيلى قويايلى. دېمەك، مۇشۇ نۇقتىدا ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى قانداق قىلغان ۋاقتىدا، مەسىلەن، ۋەتەندىكى ئۇيغۇرلار خىتاينىڭكى ھازىرقى ئىنتايىن ئاسسىمىلياتسىيە قىلىش سىياسىتىنىڭ ئاستىدا ئىنتايىن ئۆزىنىڭ كىملىكىنى ساقلاشنى تىرىشىپ، بۇ قەدەر چوڭ بەدەللەرنى تۆلەۋاتىدۇ. ئەمدى چەت ئەلدىكى ئۇيغۇرلار ياكى ئۇيغۇرلارنىڭ ياكى دىياسپورا ھالىتىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار قانداق قىلىشىمىز كېرەك؟ يەنى بۇ جەھەتتە ئېلىپ ئېيتقان ۋاقىتتا يەھۇدىيلارنىڭكى نۇرغۇن قىسمەتلىرى، مەسىلەن، ئوقۇش، تىرىشىش، ئىگىلىك تىكلەش، سىياسىي ساھەلەرگە كىرىش، داڭلىق ئادەملەرنى چىقىرىش، ئانىڭدىن كېيىن تەتقىقات ساھەلىرىگە بۆسۈپ كىرىش، ئانىڭدىن كېيىن مېدىيالارغا تەسىر كۆرسىتىش، ھەتتا مېدىيالارنى كونترول قىلىش قاتارلىق نۇرغۇن جەھەتلەردە ئەمدى بىز بۇ، بىز ھامان ماڭىدىغان يوللار ئەمدى بۇ. بىز مۇشۇ يوللارنى قانچىكى ئۇتۇقلۇق ماڭىدىكەنمىز، بىزنىڭكى ئىشىمىزنىڭكى بۇ ئىشقا ئېشىشى مۇمكىنچىلىكى بارغانسېرى كۈچىيىدۇ. مۇشۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا مەن يەھۇدىيلار بىلەن ئۇيغۇرلارنى سېلىشتۇرۇشنى خالايمەن. لېكىن يەنە ئەڭ ئاخىرى شۇنى ئەسكەرتىپ قويايكى، ئۇيغۇرلار بىلەن يەۋلار ئارىسىدىكى پەرق ئوخشاشقا قارىغاندا زور. پەرق ئىنتايىن زور. بۇ پەرقنىڭ زورلۇقىغا ئەمدى ئۇنىڭغا گەپ كەتمەيدۇ. لېكىن بەزى بىر بىز ئۆرنەك قىلىشقا تېگىشلىك ياكى بىز ئۆگىنىشكە تېگىشلىك بەزى بىر مەسىلىلەر يوق ئەمەس. رەھمەت، مەمتىمىن ئەپەندىم. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، ھازىر بۇ يەردە ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكى ۋە دىنىي كىملىكى ھەققىدە بىر توختىلىشقا توغرا كېلىدۇ. بۇ يەردە ھازىر بۈگۈن نەق مەيداندا ئەركىن ئەكرەم ئەپەندىم بىز بىلەن بىللە. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم، سىز ئۇزۇن يىللاردىن بۇيان مۇشۇ ئۇيغۇرلارنىڭ مەيلى دىنىي جەھەتتىكى، مەسىلەن، مائارىپ تەشكىلاتىغا ئوخشاش ۋە ياكى باشقا ئايرىم كىچىك تەشكىلاتلارغا ئوخشاش ياكى مىللىي كىملىكىنى قوغداش جەھەتتىكى باشقا تەشكىلاتلارنىڭ ھەممىسىنىڭ، يەنى مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەيلى مائارىپ جەمئىيىتى، مەيلى ئۇيغۇر قەلەمكەشلەر جەمئىيىتىنىڭ بولسۇن، چاقىرىلغان يىغىنلىرىغا كېلىپ، ئۆزىڭىزنىڭ مۇشۇ ئاللانىڭ بەرگەن ئەقلىنى ھەم ئۆزىڭىزنىڭ كەسپى مۇشۇ ستراتېگىيە بولغانلىقى ئۈچۈن ھېچبىر تەرەپ تۇتمىغان ھالەتتە مۇشۇ ئوخشاش ھەممەيلەنگە سۆزلەپ كەلدىڭىز. مۇشۇ ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكى ۋە دىنىي كىملىكى دېگەن ۋاقتىمىزنىڭ ئۆزىدە سىزنىڭ مۇشۇ تەشكىلاتلاردىن كۆرگىنىڭىز نېمىلەرنى ھېس قىلىۋاتىسىز؟ ئومۇمىي جەھەتتىن بىر بىرلىك بولاۋاتامدۇ؟ مەسىلەن، مائارىپ جەمئىيىتى پەقەت دىنىي جەھەتتىن كىملىكىمىزنى قوغدايمىز دەۋاتامدۇ ياكى مىللىي ۋە سىياسىي جەھەتلەردىن كىملىكىمىز كۈچەۋاتامدۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پەقەتلا ئۇيغۇر مىللىتىنى ساقلاپ قالىمىز دەپ دىنىي جەھەتتىن بىراز ئارقىدا قېلىۋاتامدۇ؟ بۇلارنىڭ ئارىسىدا ئۆزئارا بىر بىرلىك بولۇش نۇقتىسى بولامدۇ؟ ئومۇمىي چەت ئەلدىكى مۇشۇ ئۇيغۇر دىياسپوراسى، يەنى تەشكىلاتلار ئارىسىدا. مۇشۇنى بىراز ئەتراپلىق بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەمدى مەن تەشكىلاتلارنىڭكى ئەزاسى بولمىغاچقا، تەشكىلاتلار ھەققىدە مۇلاھىزە قىلسام يادا بىر گەپ قىلسام توغرا بولمايدۇ ئەمدى. ئەمما مەن بۇنى باشقا نۇقتىئىنەزەردىن چۈشەندۈرەي دەپ ئويلاۋاتىمەن. بۇ مىللىي كىملىكنىڭكى تەشكىل قىلىشىدا ئەدەيما مەمتىمىن ئەلا ئەپەندىمۇ ئۇنى ياخشى چۈشەندۈردى. بۇ خىل ئۇقۇملار بىزگە كېيىن كىرگەن بىر ئۇقۇم. يەنى بىزنىڭكى تارىخىي مەدەنىيىتىمىزدە بۇنداق ئۇقۇملار بەك بولمىغاچقا، بۇنىڭكى ئەدەيمەنمۇ دەپ ئۆتتۈم، بۇ ئۇيغۇر كىملىكىنىڭ 33تىن كېيىن يادا 34تىن كېيىن بۇ مەملىكەتتە مەجبۇرىي بىر شەكىلدە قوبۇل قىلىنغان. نېمە ئۈچۈن مەجبۇر دېگەن ۋاقتىدا، مىسالغا، شېڭ شىسەي ھۆكۈمىتى بۇ يەرلەشىك ھاياتتا ياشاۋاتقان بۇ مۇسۇلمان تۈركلەرنى، سىلەر ئۇيغۇر دېگەن ۋاقتىدا، بەزى ئۇيغۇرلار، يوق، بىز ئۇيغۇر ئەمەس، بىز ئەلھەمدۇلىللا مۇسۇلمان يادا بىز مۇسۇلمان تۈرك دەپ چىڭ تۇرۇۋالغان. شۇڭلاشقا ھازىرغىچىمۇ نۇرغۇن ئۇيغۇرلار بار، تېخى بۇ ئۆزىنىڭ مىللىتىنىڭكى ئىسمىنىمۇ خاتا ئوقۇيدىغان ئۇيغۇرلار بار تېخى. چۈنكى بۇ خىل ئېقىملار غەربتىن پەيدا بولدى. غەربتىن بىر قولى بىلەن رۇسىيەدىن يادا تاتارلاردىن يادا باشقىلاردىن ئوتتۇرا ئاسىياگە كەلگەن ۋە ئوتتۇرا ئاسىيادىكىلەر، مىسالغا، سەنت پېتېرسبۇرگدا، قازاندا، ئۇ يەردە ئوقۇپ كەلگەنلەر بۇنداق ئېقىمنى ئەكەلدى. خىتايدىن بىزگە كىرىشى بىراز روشەن بولمىغان ئەمدى. چۈنكى خىتايلارنىڭ ئۆزى مۇشۇ لياڭ چىچاۋنىڭكى 1903تە يازغان بىر ماقالىسى بىلەن خىتاي تېخى بىر مىللەت بولدى. يەنى ما غەربلەرنى ئوتتۇرىغا قويغان بۇ مىللەت ئۇقۇمى بىلەن خىتاي تېخى يېڭى بىر مىللەت بولدى. 1911دىن كېيىن دۆلەت قۇرۇلغاندىن كېيىن، جۇمھۇرىيەت قۇرۇلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن خان مىللىتى دەپ بۇنداق بىر مىللەتنى ئوتتۇرىغا قويدى. يەنى دېمەككى، بۇ ياۋروپادا 1648تىكى ۋېستفالىيە كېلىشىمى بىلەن بىرلىكتە مەيدانغا كەلگەن فېئودالىست مۇنداق دۆلەتلەرنىڭكى مۇستەقىل دۆلەتكە ئايلىنىشى ۋە ئايلىنىشى بىلەن بىرلىكتە مىللەتنىڭكى ئوتتۇرىغا چىقىشى، بۇ كىملىكنىڭكى مۇقىملىشىشى بىلەن دۇنياغا بۇ خىل چۈشەنچە، كۆز قاراش يېيىلغان. بىزگىمۇ بىراز كەچ كەلگەن. شۇڭلاشقا بىزدە تېخى بۇنى مەيلى خىتاينىڭ مائارىپىدا بولسۇن، ئۆزىمىزنىڭ مائارىپىدا بولسۇن، بۇنى تېخى بۇنداق تەكىتلەپ، بۇنى ئالاھىدە چۈشەندۈرۈپ، ھەمدە كىملىك ھەققىدىكى خىلمۇخىل كۆز قاراشلار بار، پارازىيەلەر بار، پارازىيە. ئۇلارنى تېخى بىر ھەزىم قىلغىنىمىز يوق ئەمدى. ئۇنىڭدىن باشقا بىزدە، ئەۋۋەل مەن دېدىم، بىزدە ياخشى بىر فىلوسوف چىقماي قالدى، سوتسىيولوگ چىقماي قالدى، ياخشى تارىخچى چىقماي قالدى. ئاران بىر تۇرغۇن ئالماس چىققانتى، ئۇيغۇر كىملىكىنى ئوتتۇرىغا تەكىتلەيمەن دەپ چىققان، ئۇنىمۇ سەل خاتا تارىخچىلىق بىلەن ھەل قىلىۋاتىدۇ. ئۇنىمۇ ئالدىنى تورغان بولدى. يەنە مۇنداق يىغىپ كەلگەن چاغدا ئۇيغۇرلارنىڭكى بۇ كىملىك مەسىلىسى تېخى 1990لەردىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن خىل خىل تەتقىقاتچىلارنىڭكى سەۋەبى بىلەن بىزنىڭ مىللەتكە تونۇلۇپ، بىلىنىپ كېلىۋاتىدۇ ئەمدى. بىر مىللىي كىملىكنىڭكى بىرىنچى شەرتى بۇ تىل. چۈنكى بىر تىلنى، ئوخشاش تىلدا گەپلىشىدىغان ئادەملەر بىر-بىرسىنىڭ قەلبىنى چۈشەنگەندەك بىر-بىرسىنى چۈشىنەلەيدۇ. ۋە شۇنداقلا بىر-بىرسىنىڭ ئىدىيەسىنى چۈشەنگەندەك بۇ بىرلىكتە بولغانلىقىنى، يەنى ئىتتىپاق بولۇشىنى، بىرلىكتە بولۇشىنى، غەرەزنى بىلىدۇ، چۈشىنىدۇ دېگەندەك، بۇنى قوغدايدىغان. شۇنىڭ بىلەن بۇ تىل بىرلىكى بىلەن بۇ جەمئىيەتنىڭكى بىرلىكى ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ تىلنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئەدەبىياتقا ئېھتىياجىمىز بار. بۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن مائارىپقا ئېھتىياجىمىز بار. بۇنى سىياسىي ساھەدە، مەيلى بۇ قالغان ئىجتىمائىي پەنلەر بولسۇن ۋە يا تەبىئىي پەنلەر بولسۇن، بۇ پەنلەردە بۇ تىل بىلەن ئىزاھ قىلىشى ۋە بۇ تىل بىلەن چۈشەندۈرۈشتە ناھايىتى ئەھمىيەتلىك بولىدۇ تىل. بۇ تىلدىن كېيىن، ئانىڭدىن كېيىن مىللىي ئالاھىدىلىكى كۆرۈنۈش لازىم. يەنى مىللىي ئالاھىدىلىك دېگەن گەپ ئەمدى بىر ئادەم بىر ئىشنى قىلسا، بىر ماڭسا، بىر كۈلسە، بىر ھەرىكەت قىلسا، ھەممىسى ئومۇمىي جەمئىيەتنىڭكى خەقلەرگە بىر ئوخشاش بولۇش لازىم-دە ئەمدى. مىسالغا بىزنىڭكى بەزى ئۇيغۇر سەنئەتچىلەر بار، ئىچكىرىدە ئوقۇغان ۋە يا نام چىقارغان، نام چىقارمىغان بولسۇن. بۇلارنىڭكى كۈلۈشلىرى، قولنىڭ ھەرىكەتلىرى، كۆزنى قىسىشلىرى ياكى بوينىنى مۇنداق ئوينىتىشلىرى ھەممىسى خىتاينىڭكى سەنئەتچىلەرگە ئوخشاپ قېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى تاماق يېيىشىمىز، ئۇ خىلمۇ خىل، مۇشۇ ھاياتىمىزدىكى خىلمۇ خىل ھەرىكەتلەرمۇ ئاستا-ئاستا باشقىلىرىغا ئوخشاۋاتىدۇ. يەنى ئۇيغۇرلارغا خاس ئورتاق مۇنداق ئالاھىدىلىكلەرمۇ بەك ئاز كۆرۈنۈۋاتىدۇ. بۇنىڭغا ناھايىتى دىققەت قىلىش لازىم، ئەمما مۇشۇنى كۆرسىتىپ بېرىدىغان بۇ ئىلىم ئادەملەر بولۇش لازىم. بۇ ئالاھىدىلىك بولغان ۋاقتىدا سەن ئۆز بولىسەن. ئۆز بولغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن سەن خەق بىلەن ئوخشىمايدىغان بولىسەن. بۇ كىملىكنىڭكى ئەڭ ئاساسلىق مەسىلە، ئالاھىدىلىكى مۇشۇ بولىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا، تارىختىن قانداق كەلگەنلىكى، ئۇنىڭدا بۇ تارىختىن بېرى قانداق باسقۇچلار بىلەن قانداق بۈگۈنگىچە قانداق كەلگەنلىكىنى ۋە تارىختىكى بەزى ئەنئەنىلەرنى قانداق بۈگۈن بۇنى پايدىلىنىپ ۋە يا بۇنى قانداق كۈچلەندۈرۈش جەھەتتە. بۇ، تەبىئىيكى، تارىختىن كەلگەن بەزى ئۆرپ-ئادەتلەر، بەزى مەدەنىيەتلەر، تارىختا چۈشۈپ قالىدىغان ئەھۋاللار بار، ئۆزگىرىشلەر بار. ئەمما ھەر ئۆزگىرىشتە ئۆزىنىڭكى ئۆزىنى ساقلاپ قېلىش. ئەگەردە ئۆزىنى ساقلاپ قالالمىغان تەقدىردە، ئەگەردە بۇ كىملىك پارچىلىنىپ كەتكەن ۋاقتىدا، بۇ ۋاقتىدا بۇ مىللەت تارىختا يوقىلىدىغان گەپ. ئەمما ھەر تەرەققىيات، ھەر ئۆزگىرىش توغرا يولغا قاراپ ماڭىدۇ دېگەن گەپ ئەمەس. بەزەندە خاتا يولغا كىرىپ قېلىپ ۋە تۈگىشىپ قالىدىغان ئەھۋاللار بار. شۇنىڭغا بۇ ئۇيغۇر كىملىكى دېگەن ۋاقتىدا يالغۇزلا بۇ بەشەرىي تەرەپتە، بەشەرىي ئىلىم تەرەپتە ئەمەس، شۇنداقلا بۇ مىللەتنىڭ روھىنى مۇستەھكەم قىلىدىغان بىر دىنىي ئېتىقاد ياكى ئىدىيە، بۇلارنىڭكىمۇ مۇھىم ئەھمىيىتى بار. ئەمدى تارىخ قارايدىغان بولساق، ئۇيغۇرلار نۇرغۇن دىنلەرگىمۇ ئىشەنگەن. ئاخىرى بۇ ھەق دىنىنى، ئىسلامىيەتنىمۇ قوبۇل قىلىپ، ئۆز ۋاقتىدا، باشقا مىللەتلەر تېخى قۇرئانى كەرىمنى تەرجىمە قىلالمىغان ۋاقتىدا، ئۇيغۇرلارنىڭ ئاتا-بوۋىسى بۇنى تەرجىمە قىلىپ، مىللەتكە ئاڭلاتقان. ۋە مىللەت، يەنى خەلقنىڭ ئىسلامىيەتنى توغرا چۈشىنىش جەھەتتىمۇ جىق بىر تۆھپىسى بولغان. ھەمدە ئوتتۇرا ئاسىيانىڭكى ئالاھىدىلىكى بىلەن، ئوتتۇرا ئاسىيانىڭ دىنىي ئالاھىدىلىكى بىلەن ئىسلامىيەتنى بىرلەشتۈرۈپ ۋە شۇنداقلا ئىككى مەدەنىيەتنىڭكى بىرلىشىشى، يۇغۇرۇشى بىلەن بۇ غەرب تىلىدا دېگەندە سىنېرگىيە، يەنى ئىككى شىركەت مۇنداق توي قىلغان چاغدا تېخىمۇ بىر يېڭى بىر كۈچ قازانغاندەك، 11-ئەسىردە مىسالغا، ئىسلامىيەتنى قوبۇل قىلغان بۇ ئۇيغۇرلارنىڭ ئاتا-بوۋىسى مۇشۇنداق بىر مەدەنىيەتنىڭ يۇغۇرۇلۇشى بىلەن يېڭى بىر پەللىگە چىقىپ ۋە 11-ئەسىردە نۇرغۇن نەرسىلەرنى ياراتتى. بەلكى ئىبن سىنا بۇ قاراخانلىقلارغا تەۋە بولمىسىمۇ، ئەمما مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى مەدەنىيەت ساھەسىنىڭكى، بۇ مەدەنىيەتنىڭكى ئوزۇقىنى ئالغان مۇنداق بىر كىشى. يەنە نۇرغۇن ئادەملەرنى سانالايمىز. يەنى بۇ دىننىڭ ۋە بەدەننىڭ بىر پۈتۈنلەشكەن ۋاقتىدا بەلكى بۇ كىملىكنى قوغداپ قېلىشنىڭكى ئەڭ مۇھىم ئامىللىرى. ئەمما بەزەندە بىز مۇنداق گەپنىمۇ ئاڭلايمىز. يالغۇزلا دىن بىزنى قوغدىيالايدۇ، چۈنكى خىتاي باشقا دىندە، بىز باشقا دىندە. شۇنىڭغا دىن ئايرىمى بولغاچقا، بىز ئۆزىمىزنى قوغدىيالايمىز دەپ. شۇنىڭ بىلەن بۇ دىننى سىياسىي يادا باشقا ساھەلەردە بۇنى بىر ۋاسىتە قىلىپ ئىشلىتىشكە ئايلانغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا دىنگە زىيان بېرىدىغان ئەھۋاللارمۇ بولىدۇ. يەنى دىننى بىر ئەسۋاب قىلىپ ئىشلىتىش. بۇ تارىختا نۇرغۇن بۇنداق مىساللار بار. غەرب، ياۋروپا دۆلەتلەردىمۇ بولغان، ئوسمانلىلارنىڭكى بەزى ۋاقىتلاردىمۇ بولغان، خىتاي تارىخى بويىچە بۇنداق ئەھۋاللار جىق بولغان. يەنى دىننى ئەگەردە سىياسەتنىڭكى يادا باشقا مەنپەئەت ۋە مەقسەتنىڭكى بىر ئەسۋاب، بىر ۋاسىتە قىلىپ ئىشلەتكەن ۋاقتىدا ئۇنىڭغا زىيان بېرىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. شۇنىڭغا بۇ مەسىلىدە چىڭ تۇرۇش لازىم. يەنە بىرسى، بىز ئۇيغۇرلارنىڭ ئاتا-بوۋىسى ئىسلامىيەتكە كىرگەن ۋاقتىدا ئىسلامىيەتنىڭكى كىتابىي قىسمى بىلەن كىرمىگەن. مەن مۇنداق مىسال بېرەي. بۇ سادىر بۇغراخان مەنقىبىسى بار، تەزكىرىسى. بۇنىڭدا سادىر بۇغراخان ئىسلامىيەتكە، ئىسلامىيەت بىلەن تونۇشقان ۋاقتىدا خىزىر پەيغەمبەر بىلەن، ۋاسىتىسى بىلەن بىلىدۇ، ئۆگىنىدۇ. ۋە شۇنداقلا سامانىي دۆلەتنىڭكى شاھزادىسى ئەبۇ ناسىر سامانىينىڭ قەشقەرگە كېلىشى بىلەن ئۇنىڭ بىلەن بىرلىكتە شاھادەتنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان يولى، يەنى ھىدايەت يولىنى تاللىغان بولىدۇ. مىسالغا، بۇ خىزىر پەيغەمبەر دېگەن بىر ھەدىس بار. ھادىسە. بۇ پۈتۈن پەيغەمبەرلەرنى ئەمدى ئۆلۈملۈك قىلغان، ئۆلۈمسىز قىلغان ئەمەس ئەمدى. بۇ ئەمدى ئوتتۇرا ئاسىيادا مۇشۇ تۈرك خەلقلەردە، بەزى ئەرەب خەلقلەردىمۇ بار. يەنى بۇ ئۇزۇن ئۆمۈر ياشىغان بىر پەيغەمبەردەك كۆرۈنۈۋاتىدۇ. شۇڭلاشقا بىزنىڭكى ئىسلامىيەتنى بىر جىددىي بىر مۇنداق ھېلىقى كىتابىي ئىسلامدىن ئۆگەنگەن بىر يولدا ئەمەس، بىر ۋاسىتىلىق بىر يول بىلەن ئۆگىنىش. ئىككىنچى بىر مىسالنى بەرسەك، مىسال، سادىر بۇغراخان چۈشىدە مىراجقا چىققان، يەنى ئاللاھنىڭ ھۇزۇرىغا چىققانلىقىنى دەيدۇ. مىسال، بۇلار ھەممىسى بىزنىڭكى ئىسلامىيەتنىڭ كىتابىي ئىسلامىيەتكە ماس كەلمەيدىغان ئەھۋاللار. ئەمدى ئۆرپ-ئادەتلەرنى قارايدىغان بولساق، مىسالغا، نەزىر چىراغ. نەزىر چىراغ كىتابىي ئىسلامدا بۇنىڭكى يېرى يوق. ئەمما بۇنى دا ئىسلام مەدەنىيىتىنىڭكى تەرىپىدە بۇنى قوبۇل قىلىپ، بۈگۈنگىچە ياشىتىۋاتىمىز. بەزىلىرى تېخى بۇنى تېخىمۇ كۆپەيتىپ، نەزىرى 7، نەزىرى 40، تۈركىيەدە تېخى 70مۇ بار، يىللىقى دېگەندەك، بۇنداق نەزىر چىراغلارمۇ بار. ياغ پۇرىتىش دېگەن ئەھۋاللارمۇ كونا دىننىڭكى ئادەتلىرى. يەنى ئىسلامىيەتنى بىز ئوتتۇرا ئاسىيادا غوجا ئەھمەد يەسەۋىدەك مۇشۇ ھېلىقى ئوقۇمىغان تۈركىي خەلقلەرگە ئىسلامىيەتنى ئاڭلىتىش ئۈچۈن رايوندا بولۇنغان بىر ھېكايىنى ئىسلامنىڭكى موتىپىگە كىرگۈزۈپ، مۇنداق ئاددىيلاشتۇرۇۋېرىپ، ئاسانلاشتۇرۇۋېرىپ ئاڭلاتقان بىر ئەھۋال بار. ۋە ئىككىنچى يەنە بىرسى، ئوتتۇرا ئاسىيادىكى ئىسلامىيەتنىڭ بۇ ئىران يادا پەرس ئىسلام مەدەنىيىتى بىلەن بىزنىڭ مەملىكەتكە يادا ئوتتۇرا ئاسىياگە يېيىلغان. مىسالغا، ئۇيغۇرچىدا دىنىي تېرمىنلەرنىڭكى كۆپىنچىسى ھەممىسى پارسچە، يەنى ئەرەبچە ئەمەس. بۇنىڭ بىلەن بىرلىكتە باشقا بىر ئەھۋالمۇ پەيدا بولىدۇ. مىسالغا، بىزنىڭ مەملىكەتتىكى غوجىلار بار. بۇلار پەيغەمبەرىمىز بىلەن ئۇرۇق-تۇغقاندارچىلىق بولغانلىقىنى ئىپادە قىلىدۇ. 15-ئەسىردە بۇ ھەرىكەت ئوتتۇرا ئاسىيادا يېيىلىشكە باشلىغان. ئاھرار ھوجا دېگەن بىر دىنىي زاتنىڭكى يېتىشتۈرگەن ئوقۇغۇچىلار ئوتتۇرا ئاسىيادىن تۆت تەرەپكە، ھىندىستاندىن خىتايغا، بىزنىڭ مەملىكەتكە، تاتارىستانغا، مۇشۇ بالكانغىچە، مۇشۇنداق تۈركىيە، ئانادولۇغىچە، ئاناتولىيەگىچە مۇشۇنداق يېيىلغاندا، ئەمدى بىزنىڭ مەملىكەتكە بارغان كىشى بولسا، بۇ ماختۇم ئازام دېگەن بىر شەخسىيەت. مىسالغا، بۇ غوجىلارنىڭكى شەجەرىلىرى بار. مىسالغا، قەشقەر غوجىلارنىڭكى، ئاقسۇ غوجىلارنىڭكى شەجەرىسى بار. بۇ شەجەرىگە قارايدىغان بولساق، غەيرىي بىر ئەھۋالمۇ بار. مىسالغا، ئەڭ باشتا تەبىئىي بىزنىڭكى مۇھەممەد پەيغەمبىرىمىز بار. ئىككىنچىسى ئەبۇ بەكىر كېلىدۇ، ھەزرەت ئەبۇ بەكىر. ئۈچىنچىسى ھەزرەت ئەلى كېلىدۇ. يەنى بۇ تۆت خەلىپىنىڭ ئۈچى يوق. ئۇنىڭدىن كېيىن ھەزرەت ئەلىنىڭكى بالىلىرى بىلەن ھەسەن ۋە ھۈسەيىن كېلىدۇ. ئۇنىڭ داۋامىدا ئۇنىڭدىن كېيىن 12 ئىمامنىڭ سەككىز ئىمامى كېلىدۇ. تاكى ئوتتۇرىلىرىغا كەلگەن چاغدا ئۇنىڭدىن كېيىن سۈننىي ۋە ھەنەفىيگە مەنسۇپ بولغان دىنىي زاتلار پەيدا بولىدۇ بۇ شەجەرىدە. ئۇنىڭدىن باشقا نەدىن يەنە كۆرىمىز؟ مىسالغا، يەكەنلەردە بۇنىڭ ئىزلىرىنى كۆرەلەيمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ قاغىلىقتا، خوتەن ئەتراپتىمۇ بۇنىڭ ئىزلىرىنى كۆرگىلى بولىدۇ. مىسالغا، خوتەندە تۆت ئىمامنىڭكى مەزىرى بار. بۇ تۆت ئىمام، بۇ شىئە ئىماملارنىڭكى كىشىلىرى. ۋە شۇنداقلا تۆت ئىمام تەزكىرىسى دېگەن بىر تەزكىرە ئوقۇغان ۋاقتىدا بۇ تۆت ئىمام ئوخشاش ۋاقتىدا كەلگەننى كۆرىمىز. ئەسلىدە تارىخقا ئۇيغۇن ئەمەس ئەمدى. بۇلار ئايرى-ئايرى ۋاقىت، دەۋردە كەلگەندە. يەنى بىزگە ئىسلامىيەت كىرگەن ۋاقتىدىمۇ باشقا بىر مەدەنىيەتنىڭكى يولى بىلەن كېلىپ، بۇنداق بىر نېمە دەيمىز، بىراز يۇغۇرۇلغان بىر ئىسلامىيەتنى ئۆزىگە ياراتقان. يەنە بىرسى بولسا، مۇشۇ قاراخانىيلاردىن كېيىن چاغاتايلار كېلىپ، چاغاتايدىن كېيىنلا، بولۇپمۇ 15-ئەسىر تېمۇرلەنكنىڭكى دەۋلىتى يىقىلىپ كەتكەندىن كېيىنلا، بۇ ئوتتۇرا ئاسىيادا بۇ دىنىي مائارىپلار ۋە يا بۇ ۋاقىپچىلىك ۋە يا بۇنىڭغا ئوخشاش مەدرەسىچىلىك دېگەن پائالىيەتلەرنى ئاجىز قىلدى. گەرچە بىزنىڭ مەملىكەتتە داموللا بولۇش ئۈچۈن ئۈچ باسقۇچ بار. ئۇ ئۈچ باسقۇچنىڭ ھەممىسىنىڭ ئىمتىھانلىرى بار. ئۇ ئاسان ئەمەس. شۇنداق بولغان تەقدىردىمۇ بىزنىڭ مەملىكەتتە بۇ كىتابىي ئىسلامنى تام ياخشى ئۆگەتكەن ئەمەس. يەنى شۇنى دېمەكچى، كونا دىنلارنىڭكى قالدۇقلىرى بىلەن ئىسلامىيەت بىلەن مۇنداق يۇغۇرۇلغان. بۇ كۆز قاراش بولغاچقا، بۈگۈن بەزى مەسىلىلەرنى يارىتىۋاتىدۇ-دە. مىسالغا، سەئۇدى ئەرەبىستاندا ئوقۇغان بىر دىنىي تەلەبە، مىسىردا ئوقۇغان، تۈركىيەدە ئوقۇغان، تۈركىيەنىڭكى خىلمۇ خىل تەرىقەتتە ئوقۇغانلار، ئەمدى بۇلارنىڭ ئارىسىندىمۇ بەزى ئىختىلاپلار پەيدا بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ 1435 يىلدىن بېرى ئىسلام تارىخىغا قارايدىغان بولساقمۇ، نۇرغۇن مەزھەپ ۋە نۇرغۇن تەرىقەتلەر ئوتتۇرىغا چىقتى. ھازىر ئەگەردە شەرقىي تۈركىستاندىكى بۇ دىنىي تەلەپلەر ئەگەردە خىلمۇ خىل مەكتەپ ياكى خىلمۇ خىل تەرىقەتكە بەك بېرىلىپ كەتكەن ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا بىزنىڭكى دىنىي كىملىكنىڭكى شەكىللەندۈرۈشىگىمۇ پايدىسى بولمايدۇ. شۇنىڭغا بىزدىمۇ داموللارنىڭكى يېتىشىش لازىم. يەنى دۇنيانىڭكى بۇ ۋەزىيىتىنى، يەنى بىلمەك بىلەن بىرلىكتە، بەزى دىن بىلەن مۇناسىۋەتلىك بەزى پەنلەر بار. بۇ پەنلەرنى بىلىش بىلەن بىرلىكتە ئىسلامىيەتنىڭكى كالام، فىقىھ دېگەندەك، يەنى ئىسلام پەلسەپىسى ۋە ئىسلام قانۇنىنىمۇ ياخشى بىلىدىغان ۋە شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى ۋە بۇ ئىسلامنىڭكى ئۆتمۈشىنى ياخشى بىلىدىغان، شەرقىي تۈركىستاننىڭ ئىسلامىيەتنىڭكى بۇ تارىخىي ئۆتمۈشىنى ياخشى بىلگەن بۇنداق بىر داموللارنىڭ چاققان ئوتتۇرىغا چىقىشى بەلكى بىزنىڭ دىنىي كىملىكىمىزنى مۇستەھكەملەشتۈرۈشتە ناھايىتى كۆپ پايدىسى بار. مۇشۇ يەرگىچە. رەھمەت، ئەركىن ئەپەندىم. سىزدىن كىچىك، قىسقا بىر شەكىللىك، يەنى چۈنكى بۇ تېما ئەسلىدە ئۇزاپ كېتىدىغان بىر تېما. مۇشۇ ھازىرقى تېمىمىزغا مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن سوراي. مەسىلەن، 1997-يىللىرى، 90 قانچىنچى يىللىرى، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇرلار ناھايىتى بىر گۈللەنگەنمىش، ناھايىتى كۈچلەنگەنمىش. ئەمما ھازىرقىدەك دەل مۇشۇ بۈگۈن دېيىشىۋاتقان تېمىغا ئوخشاش، چۈنكى مەن بۇلارنىڭ ھېچبىرىنىڭ باشلىرى بىلەن كۆرۈشمىدىم، رەھبەرلىك قىلغانلار بىلەن، ئەمما ئىستانبۇلدا ئەمەلىي كۆزۈم بىلەن كۆرگەن ئىنسانلار ئارىسىدىن، مەسىلەن، مەمتىمىن ھەزرەت تەرەپدارلىرى دەيدىغان ئۇقۇم باركەن. بىر قانچە كىشى دېدى، تۆت تامنىڭ ئىچىگە كىرىپ دۇئا قىلىش بىلەنلا ۋەتەن ئازاد بولمايدۇ. ۋەتەن ئازاد بولمىسا، دىن تۈگەپ كېتىدۇ دەيدۇ-دە ئەمدى. ئاندىن يەنە بىرسى، مەسىلەن، ھازىرقى مائارىپ تەشكىلاتىنىڭ ئەتراپىدىكى بىر ئىككى ئىنساندىن ئاڭلىغىنىم، بەلكىم بۇلارنىڭ ۋەكىللىك قىلىدۇ ياكى قىلمايدۇ. ئەمما ئورتاق ئۇقۇم، مەن بۇ يەردىكى شەخس ياكى تەشكىلاتلارغا ۋەكىللىك قىلىش شەكلى ئەمەس. ئۇ يەنە بىر قىسىم ئۇيغۇرلار بۇ ۋەتەن پەقەتلا ئاللانىڭ ئاغامچىسىغا چىڭ ئېسىلغاندا ئازاد بولىدۇ. دىنىي جەھەتتىن سۇس بولۇپ، ئاخشىمى ھاراق ئىچىپ، ئەتىسى داۋا قىلىپ، بۇنداق ئىنقىلاب ئىنقىلاب بولمايدۇ. بۇلارنىڭ قىلغان پۈتۈن خىزمىتى بىكارغا كېتىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھەقىقەتەن بىر-بىرسىگە چىگىش بىر نۇقتا، ھېلىقى بىر تەرەپنىڭ خاتامۇ ياكى ھەر ئىككى تەرەپنىڭكى خاتا ياكى بۇنىڭغا ئەمدى بىر ھېلىقى ئومۇمىي ئۇيغۇرلار ھازىر پەقەت بۇ يەردىكى تەشكىلات ياكى ئىسىم ئەمەس، مۇشۇنداق بىر ئىككى خىل ئۇقۇممۇ مەۋجۇت دەپ قاراۋاتىمەن، بۇنى كۆرۈۋاتىمەن. مۇشۇ شەكىلدىكى سۆزلەۋاتقانلارنى مەن ھېلىقى ئۆزۈم كۆپ ئوقۇمىغان بولساممۇ، قۇلاق موللىسى بولۇپ قالدىم-دە ئەمدى، ئوچۇق دېيىشكە كەلسە. كۆپ ئىنسانلار بىلەن كۆرۈشتۈم، مۇشۇ شەكىلدىكى يامان تالاش-تارتىشلىق گەپلەر بار-دە. بۇلارنى بىر ئارىغا ئەكېلىشنىڭكى، بۇ ئىككى تېمىنىڭ، مەسىلەن، ئاخىرقى نىشانىمىز ھەممىمىز دەۋاتىمىز، ۋەتەن ئازاد بولسۇن. ئەسلىدە بۇ ئىككى تېمىنىڭ، ھەر ئىككى چۈشەنچىدىكى ئىنسانلارنىڭ ئاخىرقى مەقسىتى ۋەتەننى ئازاد قىلىش ئەمدى. بۇ يەردىكى بۇ بىر-بىرسىگە زىت كەپ قالغان تېمىنى قانداق تۈگىتىش كېرەك؟ بۇنىڭ ھەر ئىككىڭلار بولسا بىر ئازراق پىكىر بەرگەن بولساڭلار. ئومۇمىي ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئىككى خىل ئىدىيە كەپ قېلىشىغا. بۇ خىل ئىدىيەنىڭكى مۇنداق قىلىپ كۆپىيىشى، دېمەككى، بۇلارنىڭكى ئىسلامىيەتكە بولغان بۇ ھەزىم قىلىشى ۋە شۇنداقلا بۇ قۇرئانى كەرىم ھەققىدىكى تەتبىقلارنىڭكى پەرقلىق بولغانلىقىنى كۆرسىتىدۇ ئەمدى. بۇ پەرقلىقلىق مۇشۇ 1435-يىلدىن بېرى داۋام قىلغان بىر ئەھۋال بار بۇ يەردە. بۇ تارىختىمۇ بۇنداق ئەھۋاللارمۇ كۆپ. يەنى يالغۇزلا ئۇيغۇرلارغا خاس ۋە يا ئۇيغۇرلارغا ئالاھىدە بولغان بىر ئەھۋال ئەمەس ئەمدى. بۇنىمۇ شۇ دىنىي تەربىيە جەھەتتىكى يېتەرسىزلىك دەپ كۆرىمەن. چۈنكى ئەگەر مەن دەپ ئۆتتۈم، ئىسلامىيەتنى ياخشى چۈشىنىش ئۈچۈن ئىسلام بىلەن مۇناسىۋەتلىك، يەنى ئىسلامنى تېخىمۇ ياخشى چۈشىنەلەيدىغان ۋە ئۇنىڭغا ياردەم قىلالايدىغان بەزى بىلىملەر بار. ئۇنىمۇ ئۆگىنىش لازىم. ئۇنى ئۆگەنمىگەن تەقدىردە ئۇنى ئۇنداق ئاسان چۈشىنەلمەيدۇ. چۈنكى ئاسان بولغان بولسا، 1400 يىلنىڭ ئىچىدە بۇ خىل دۇنيادىمۇ كۆرۈۋاتىمىز، خىلمۇ خىل مۇسۇلمانلار پەيدا بولماستى. ھەممىسى ئۆز ئالدىغا بىر كۆز قارىشى بار، ھەتتا ئىدىيەلىرى بار، يەنى دىنىي جەھەتتىكى ئىدىيەلەر. مىسالغا، ھەر قىسىم، ھەر خىل تەرىقەت مۇشۇنى كۆرسىتىدۇ. ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭكى بىر مەدرىسە يادا ئۇنىۋېرسىتېتتا مۇنداق ئەركىن بىر شەكىلدە ئىسلامىيەتنى ئۆگىنىدىغان شارائىتلار ۋە ئۇنىڭكى مۇھىتلىرى بولمىغاچقا، بەزىلىرى ئۆزلىرى ئۆگىنىۋالغانلار بار، بەزىلىرى بەزى پاكىستاندىن، سەئۇدى ئەرەبىستاندىن تۈركىيەگىچە ئۆگەنگەنلەر بار. بۇ خىل خىللىقلار ئەلۋەتتە دېگەندەك خىلمۇ خىل پىكىرلەرنى، كۆز قاراشلارنى يارىتالايدۇ. ئەمدى بۇ يەردە مانا بىر مەسىلە بار. ئەگەردە ئىسلامىيەت يادا ئىسلام يولى بىلەن مەملىكەتنى قۇتقۇزىمىز دەپ، بۇ چۈشەنچىدە بولغان گۇرۇپپىلار بولسا، ۋاقتىدا ئۇنىڭغىمۇ ياخشى بىر ئىدىيەنى يارىتىش لازىم. ئۇيغۇرلار بەلكى بۇ ۋاھابىزمنى ياخشىراق بىلىدۇ. ۋە بۇ ئۆزىنىڭكى بۇ ۋاھابىزمنى يېتىشتۈرۈش ئۈچۈن، مەيلى ئۆزىنىڭ ھايات ۋاقتىدا ۋە ھاياتتىن كېيىن بۇ خىل كۆز قاراشلار جىق نېمىگە ئۇچراپ كەتتى. تەنقىدقا، ھەتتا ھېلىقى بېسىملەرگە بەك جىق ئۇچراپ كەتتى. ئاخىرى بۇ 19-ئەسىردىن ئېتىبارەن بۇ يالغۇزلا دىنىي ئەمەس، مىللىينىڭكىمۇ مۇستەقىللىقى دېگەن ئۇقۇمنى مۇنداق كىرگۈزگەچكە، بولۇپمۇ مۇشۇ ئوسمانلى دۆلىتىگە قارشى مۇستەقىل بولۇشنىمۇ كىرگۈزگەندىن كېيىن، بۇ تېخىمۇ كۈچكە ئىگە بولدى. بۇ سەۋەب بىلەن بۈگۈنكى دۇنيادا نۇرغۇن مۇستەقىل بولىمىز دەپ تىرىشىۋاتقان مۇسۇلمان جەمئىيەتلەر ياكى مۇسۇلمان خەلقلەر ۋاھابىزمغا كۆڭۈل بۆلۈشنىڭ سەۋەبىمۇ بۇ. ئەگەردە ئۇيغۇرلارنىڭكى بەزى تەشكىلاتلارمۇ مۇشۇنداق بۇ ئىسلام يولى بىلەن يادا بۇ ئىسلامىيەتنىڭكى كۆرسەتكەن يولى بىلەن ھەل قىلىمەن دەيدىغان بولسا، بۇ يەردە جەمئىيەتنىمۇ ھەرىكەتكە سالالايمەن دەيدىغان بولسا، قىلغان سىياسىتى چوقۇم ئىسلامىيەت بىلەن ئۇيغۇن بولۇشى لازىم، يەنى ماس كېلىشى لازىم. مىسال بەرگەن ۋاقتىدا، مىسالغا بىر ئادەمنى ئۆلتۈرۈش يادا ئۆزىنى ئۆزى ئۆلتۈرۈۋېتىش. بۇ خىل ھەرىكەتلەر ئىسلامىيەتكە خىلاپ. چۈنكى بىر ئادەمنى ئۆلتۈرگەن ۋاقتىدا بىر ئىنسانلارنى ئۆلتۈرگەنچىلىك بىر گۇناھ بولىدۇ. بۇنى ئۆلتۈرەلمەيسەن. ئەمما قانداق ۋاقتىدا ئۆلتۈرەلەيسەن؟ يەنى جەڭدە ئۆلتۈرەلەيسەن. جەڭنىڭ قانداق ئەھۋالدا ئۆلتۈرەلەيسەن؟ چۈنكى دۈشمەن ساڭا باشتا جەڭ ئاچقان بولسا، سەن ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئۆلتۈرەلەيسەن. شۇنىڭغا بۇ، مىسالغا بىر ئالاھىدە بىر تەشكىلاتنىڭ ئىسمىنى بېرىشنىڭ ھاجىتى يوق. بۇنداق پائالىيەتنى ئېلىپ بارغان تەشكىلات شۇنىڭ، مۇشۇ نېمىگە دىققەت قىلىپ، خىتاي بىلەن بولغان بۇ جەڭ بۈگۈنگىچە توختىمىدى. شۇڭلاشقا بىز خىتايغا ھازىر ھۇجۇم قىلىۋاتىمىز، ئۆلتۈرۈۋاتىمىز دەپ بۇنىمۇ چۈشەندۈرۈش لازىم. يەنى ئىسلامىيەتكە ئۇيغۇن بولۇش لازىم. ئۇ ۋاقتىدا باشقا ئىدىيەدە يادا باشقا مەزھەپتىكى مۇسۇلمانلارمۇ سېنى قوبۇل قىلالايدىغان ھالغا كېلىدۇ. بولمىسا ئازراقلا بىر ئايەتتىن يولغا چىقىپ ساڭا جاۋابنى بەرگەن ۋاقتىدا ئۇ يەردە ھېلىقى تىلىڭ قىسقىراپ قالغان چاغدا، ئاۋۇ سىياسىي پائالىيەت ماڭمايدىغان بولۇپ قالىدۇ. بۇ سەۋەب بىلەن مەن نېمىنى تەكىتلەۋاتىمەن؟ يەنى بىزگە بىر داموللا لازىم. يەنى ئەبەي مەن دەپ ئۆتتۈم، قانداق سالاھىيەتلەرگە ساھىب بولغان، قانداق ۋاسىتىلەرگە ساھىب بولغان بىر كىشى بولىدۇ دەپ ئۆتتۈم. شۇنىڭغا بۇ مەيلى 90-يىللاردا بولسۇن ۋە يا بۈگۈنكى دۇنيادا بولسۇن، بۈگۈنكى ۋەزىيەتتە بولسۇن، چوقۇم قىلىۋاتقان سىياسىي ھەرىكىتى بىلەن بۇ ئىسلامىيەت بىر-بىرسىگە ئۇيغۇن بولۇشى لازىم. رەھمەت، ئەركىن ئەپەندىم. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، پروگراممىمىز يەنە مۇشۇ شەكىلدە داۋام قىلىدۇ. ئارىلىقتا، ئالدى بىلەن مۇشۇ تېمىنى بىر تۈگىتەيلى. مەمتىمىن ئەپەندىم، سىزنىڭ بىر ئىزاھلاپ قويۇش، بىر مىنۇت، بىرەيلەن ئۈزۈلۈپ كەتتى. مەمتىمىن ئەپەندىم، سىزنىڭ مۇشۇ تېما ھەققىدە بىر ئىزاھلاپ قويغۇدەك تېمىڭىز بولسا، بۇ تېمىنى بىر تۈگەتكەن بولساق، ئۇنىڭدىن كېيىن يېڭى بىر تال تېمىمىز قالدى ئاخىرقى ۋاقتىمىزدا. ئۇنداق بولسا ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئاشۇ يەنە بىر ئاخىرقى تېمىغا ئۆتەيلى. بولدى، ئۇنداق بولسا، ئارىلىقتا ئەركىن ئەپەندىم ھازىر توردىن 5 مىنۇتلۇق دەپ چىقىپ كەتتى. مەن بىر مۇشۇ ئاتىلار بايرىمىكەن، ئاتىلار بايرىمى ھەققىدە مەن يەنە بىر 5 مىنۇتلۇق بىر ئاۋازلىق ئەسەر بار. سىزمۇ بىر چاي قەھۋە ئىچىۋالسىڭىز، سىزنىڭمۇ بۇ كەچ بولۇپ كەتكەن ئەھۋال ئاستىدا يەنە سىزنى بۇ يەرگە ۋەتەن مىللەت ھەققىدە سىزنى بۇ يەرگە تۇتۇپ قالدۇق. كەچۈرگەيسىز. قالغاچتەك بىر ئۇۋىدا پىچىرلاشقاندا، ئاغزىڭدىن دان بېرىپ ئۆستۈرگەن ئاتا، قانىتىمىز يېتىلىپ ئۇچۇم بولغاندا، ئۈن-تىنسىز ئۇزارتقان سەن غېرىب ئاتا. ھۇجۇم قىلىپ كەلگەندە ۋەھشىي چۇت بوران، يەلكەڭنى قالقان قىپ ئاسرىغان ئاتا. رەقىبلەر توۋلىشىپ سالغاندا چۇقان، چېكىنمەي جان تېكىن جەڭ قىلغان ئاتا. ئۆزۈڭسەن گويا بىر پايانسىز ئوكيان، باغرىڭدا ياشنىغان تۈمەن بېلىجان. پەرزەنت ئۈچۈن پارتلىغان سەن گويا ۋولقان، كەلكۈندە بىز چىققان كېمىسەن ئاتا. مەن كېزىپ جاھاننى چاپچىغان تۇلپار، ھەر ۋاقىت دۇئايىڭ بولغاچقا ئاتا. سېزىمەن ئۆزۈمنى چەكسىز بەقۇۋۋەت، ئەجرىڭدىن كۈچ ئېلىپ تۇرغاچقا ئاتا. مېھرىڭدۇر چەكسىزنىڭ چەكسىزى ھەتتا، يەلكەڭدە ئالەمنى كۆتۈرگەن ئاتا. يوقسۇلغا تۆكۈلەر قولۇڭدىن گۆھەر، ئۆزۈڭ ھەم ياخشىلىق كۈتمىگەن ئاتا. تىكلەنمەس سەن ئۈچۈن بىرەر ئابىدە، چۈنكى سەن تاماسىز بىر ئۇلۇغ ئاتا. ئەركەم سەھرا شېئىرلىرىدىن ئاتا. ئۆتكەن كۈنلەر جەبرىنى، يۈرەكىڭنىڭ سەبرىنى، يېقىنلىرىڭ قەدرىنى بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. ئۆتكەن كۈنلەر جەبرىنى، يۈرەكىڭنىڭ سەبرىنى، يېقىنلىرىڭ قەدرىنى بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. رەيھانلارنىڭ ئەتىرىنى، مۇھەببەتنىڭ دەردىنى، پەرزەنتىڭنىڭ بەختىنى بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. ھەقنى يازماس قەلەمنى، خاتا باسقان قەدەمنى، جانغا پاتقان ئەلەمنى بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. ساڭا تەشنا دىللارنى، سېخىي جەننەت قوللارنى، ئىزسىز ئۆتكەن يوللارنى بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. يارغا بەرگەن ئازارىڭ، ھەق ۋە ناھەق قارارىڭ، چىن دوست ۋە يا ئەغيارىڭ بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. كەتكىنىدە ياخشىلار، ئېيتىپ دەردلىك ناخشىلار، يۈرەك باغرىڭ تىرنىلار، بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. ئاتا-ئاناڭ قەدرىنى، ئەل-يۇرتۇڭنىڭ مېھرىنى، كەچتىنى بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. ئۆتكەن كۈنلەر جەبرىنى، يۈرەكنىڭ سەبرىنى، يېقىنلىرىڭ قەدرىنى بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. قەلبىم ئۆزۈڭ ئەمر ئەت، مەن نادانغا رەھىم ئەت. ئاناڭ قەدرىگە ھەميەت بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. ئاتاڭ قەدرىگە ھەميەت بىلەرسەن قىرىقتىن ئۆتكەندە. قىرىقتىن ئۆتكەندە. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار. پروگراممىمىزنى يەنە داۋام قىلىمىز. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، بۈگۈن كانادادىن غۇلام ئوسمان زۇلپىقار ئەپەندىم كىرمەكچى بولغان. ئۆزى كىرەلمەي قالدى. ئەمما بۇ يەردە ئىمېيل ئارقىلىق بىر ھەم مۇشۇ ئەركىن ئەكرەم ئەپەندىم ھەم تۇمەن ئەلا ئەپەندىمدىن بىر جاۋاب تەھلىلىنى ئاڭلاش ھەم ئۆزىنىڭ بىر پىكرىنى ئوتتۇرىغا قويغان. ئەمدى بۇ بۈگۈنكى ھازىرقى ئاخىرقى بۈگۈنكى تېمىمىز، ئاخىرقى يەنە 1 سائەتكە يېقىن ۋاقتىمىز قالدى. مەن بىر ئوقۇپ ئۆتسەم ئالدى بىلەن، ئەركىن ئەكرەم ئەپەندىم، مەن تۇمەن ئەلا ئەپەندىم، سىلەر بىر ئاڭلىغاچ تۇرساڭلار. غۇلام ئوسمان ئەپەندىمنىڭ پىكرى شۇ. كەلگۈسىدە ئامېرىكا خىتاي دۈشمەنلىشىپ قېلىش ئېھتىماللىقى بارمۇ دېگەن بىر سوئال ئاستىدا ئۆزىنىڭ بىر پىكرىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. دەيدۇ، ئامېرىكا ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە خىتايغا ياردەم بېرىپ، خىتايلارنىڭ مۇنقەرز بولماي پۇت تىرەپ تۇرۇشىغا سەۋەب بولغان ئىدى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدە سىرتقا قارىتا ئىشىكنى دۈملىۋالغان خىتاينىڭ ئىشىكىنى چېكىپ، ئۇنى زورلاپ دېگۈدەك دۇنيانىڭ سىياسىي سەھنىسىگە ئېلىپ چىقىپ، مۇھىم رول تەكلىپ قىلدى. خىتاينىڭ ئىقتىسادىي ئىسلاھاتى باشلىنىشى بىلەنلا يەنە ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب خىتايغا كۆپلەپ مەبلەغ سېلىپ، خىتاينىڭ بۈگۈنكىدەك دۇنيانىڭ ئەڭ ئالدىنقى ئىقتىسادىي كۈچىدىن بىرى بولۇپ قېلىشىغا سەۋەب بولدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئامېرىكا ياپونغا قارشى ئىتتىپاقداش قىلىش ئېھتىياجى ئۈچۈن خىتايغا ياردەم بەرگەن بولسا، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى مەزگىلىدە سوۋېتكە قارشى شەرق تەرەپتە بىر فرونت پەيدا قىلىش، بەرپا قىلىش، بۇ ئارقىلىق سوۋېت ئىتتىپاقىنى غەرب ۋە شەرقتىن ئىسكەنجىگە ئېلىش ئېھتىياجى ئۈچۈن خىتاينى ئات قىلىپ ئىشلىتىش ئامېرىكا مەنپەئەتىنىڭ تەقەززاسى بولۇپ قالغان ئىدى. ئەمما سوۋېت بەك كۈچلۈك، خىتاي بەك ئاجىز بولغاچقا، خىتاينى مەلۇم دەرىجىدە كۈچەيتىپ، ئاندىن سوۋېتكە قارشى قويمىسا، كۈچ تەڭپۇڭلۇقىدىكى پەرق تۈپەيلى بۇنداق بىر كوزۇرنىڭ رولى بولمايتتى. شۇڭا ئامېرىكا خىتاينى كۈچەيتىشكە مەجبۇر بولغان ئىدى. گەرچە سوۋېت ئىتتىپاقى يىمىرىلگەن بولسىمۇ، سوۋېت مىراسلىرىغا ۋارىسلىق قىلىۋاتقان رۇسىيە بۈگۈنكى كۈندە يەنىلا ئامېرىكىنىڭ يولىغا پۇتلىشالايدىغان بىردىنبىر كۈچلۈك دۆلەتلىك ئورنىدىن قالغىنى يوق. ئامېرىكىلىقلارنىڭ نەزىرىدىمۇ شۇنداق. ئامېرىكىلىقلار خىتاينى ئەمەس، رۇسىيەنى رىقابەتچى دەپ تونۇيدۇ. دېمەك، خىتاينىڭ تارىختىكى سوۋېتكە قارشى كوزۇر بولۇش رولى بۈگۈن رۇسىيەگە قارشى كوزۇر بولۇشقا ئۆزگەردى. خالاس. شۇڭا ئامېرىكا يەنىلا خىتايغا ئېھتىياجلىق. بۇ نۇقتىدا ئامېرىكىنىڭ ئەڭ ئالدىنقى قاتاردىكى سىياسەت تەتقىقاتچىلىرى، سىياسىي جۇغراپىيە ئالىملىرى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرىنىڭ بىرلىككە كەلگەن قارىشى بويىچىمۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ دۈشمەنلەشمەسلىكى كېرەك. ئەگەر ئامېرىكا بىلەن خىتاي دۈشمەنلەشسە، ئامېرىكىنىڭ يىراق شەرقتىكى تىنچ ئوكيان رايونىدىكى، ھىندىچىنى، شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى مەنپەئەتلىرى زىيانغا ئۇچرايدۇ دەپ قاراشماقتا. يەنە بەزى ئامېرىكىلىق سىياسىي مۇلاھىزىچىلەرنىڭ قارىشىچە، ئەگەر رۇسىيە ئامىلى ئوتتۇرىدىن قالسا، يەنى زەرەرسىز ھالغا كەلگەن تەقدىردىمۇ، ئامېرىكا يەنىلا خىتايغا ئېھتىياجلىق بولۇپ قېلىۋېرىدىكەن. چۈنكى كېيىنكى 100 يىل ئىچىدە ياپونىيە ئامېرىكىغا بويۇنتۇرۇقىنى چۆرۈپ تاشلاشقا ئۇرۇنىدىكەن. ئامېرىكا بويۇنتۇرۇقىنى چۆرۈپ تاشلاشقا ئۇرۇنىدىكەن. بۇ ھالدىمۇ ئامېرىكىلىقلار خىتايلارنى ياپونغا قارشى كوزۇر قىلىپ قوللىنىشقا ئېھتىياجلىق بولىدىكەن. يۇقىرىدا بايان قىلىنغان سەۋەبلەر كەلگۈسى 100 يىل ئىچىدە ئامېرىكا-خىتاي مۇناسىۋەتلىرىنىڭ ئىزچىل ھەمكارلىق مۇناسىۋىتى بولىدىغانلىقىنى كۆرسەتمەكتە. ئۇ ھالدا ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى دۈشمەنلىككە ئايلانمىغان ئەھۋال ئاستىدا دەيدۇ. ئامېرىكىلىقلارنىڭ ئۇيغۇرلارغا ھەقىقىي تۈردە ياردەم بېرىشى مۇمكىنمۇ؟ ئەگەر مۇمكىن دېيىلسە، بۇ قانداق سەۋەبتىن مۇمكىن؟ بۇنىڭ ئاساس قىلغان مەنتىقىسى نېمە بولۇشى مۇمكىن دەپ، مۇشۇنى سىلەردىن بىر ئانالىزىڭلارنى ئاڭلاپ باقسام دەپ يېزىپ ئەۋەتىپتۇ. كىم باشتا دەيدۇ؟ غۇلام ئوسمان زۇلپىقار ئەپەندىم ئامېرىكىدىن، كانادادىن. يوق، كىم مەمتىلىمۇ ئاڭلىتامدۇ، مەن ئاڭلىتايمۇ؟ سىز بىر سۆزلەڭ، ئۇنىڭدىن كېيىن مەمتىمىن ئەپەندىمنى ئاڭلايلى. بولدى. باشتا بىر كىچىك بىر نەزەرىيە سۆزلەپ ئۆتەي. بۇ كەلگۈسىدە نېمە بولىدۇ دېگەن مەسىلىدە ئىنسان بالىسى جىق بىر قىسمىنى بىلەلەيدۇ، بىر قىسمىنى بىلەلمەيدۇ. شۇڭلاشقا بىر قىسمىنى ئەمدى شۇ ئاللادىن تىلەش لازىم. تاھا سۈرىسىدە بىر مۇھىم بىر ئايەت بار. ئۇ بولسا، «ماڭا ئىلىم بەر» دېگەن. يەنى ئىنسان بالىسى ئاللادىن مەغرۇر ۋە تارتىنماي تەلەپ قىلالايدىغان ئايەتلەرنىڭ بىرى. يەنى سەن ئەگەردە بىر مەسىلە بىلەن قاتتىق شۇغۇللانغان ۋاقتىدا، ئاللا ساڭا يەنى ئايرىچە بىر، ئايرى بىر ئەقىلنى بېرەلەيدۇ ۋە سېنىڭ قابىلىيىتىڭنى كۈچلەندۈرىدۇ. شۇڭلاشقا بۇ كەلگۈسىدە دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر قانداق بولىدۇ، قانداق بولمايدۇ دېگەننى نورمالدا ئىستراتېگىيە تەتقىقاتچىلار ئۆتمۈش ۋە بۈگۈنكى جەريانلارغا قاراپ، كەلگۈسىنىڭ ئېقىشى قانداق بولىدۇ دەپ تەخمىن قىلىپ ئوتتۇرىغا قويىدۇ. ھەمدە ئۇ تەخمىننى بىر ئەمەس، بىر يول ئەمەس، بىر قانچە يول قويىدۇ. يەنى سېنارىيو دېگەن. بىر قانچە سېنارىيونى قويۇپ، ئۇ سېنارىيوغا قارشى تەدبىر ئالىدۇ ئەمدى ئۇنىڭغا. كېلەيلى، بۇ ئامېرىكا بىلەن خىتاي مۇناسىۋىتىگە كېلەيلى. ھەرقانداق دەۋلەتلەرنىڭ، بولۇپمۇ مۇشۇ خەلقئارا مۇناسىۋىتىندە ھەرقانداق دەۋلەتلەرنىڭكى ئىتتىپاق بولۇشى، دوست بولۇشى، دۈشمەن بولۇشى ھەممىسى مەنپەئەت بىلەن مۇناسىۋەتلىك. خەلقئارا مۇناسىۋەت يادا دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت يالغۇزلا مەنپەئەتنىڭ ئۈستىدە قۇرۇپ چىققان. بۇ ئەنگلىيەنىڭكى مۇھىم بىر ئاقسۆڭەك بار، لورد ئەكتون دېگەن بىر ئادەم. دەيدىكى، دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت ھەر دائىم دوست قالمايدۇ، ھەر دائىم دۈشمەنمۇ قالمايدۇ دەيدۇ. بەزەن دۈشمەن بولۇپ، ئەتىلا دوست بولالايدۇ. چۈنكى مەنپەئەت توغرا كەلگەن چاغدا ئۇ دوست بولالايدۇ. مەنپەئەت توغرا كەلمىگەن تەقدىردە دوست بولالمايدۇ. ئەمدى ئامېرىكىغا كېلەيلى. ئامېرىكىدا بۇ يۈكسىلىۋاتقان خىتايغا قارىتا قانداق قىلىمىز دەپ ئىككى خىل كۆز قاراش بار. بۇ ئىككى خىل كۆز قاراشتىكىلەرنىڭكى سانى جەھەتتە بىر-بىرسىگە ئوخشاپ كېتىدۇ. ئەمما ئېغىرلىق جەھەتتىن قارايدىغان بولساق، خىتاي بىلەن دوست بولۇپ ۋە دۇنيانى بىرلىكتە مۇنداق ئۇرۇشماي، سوقۇشماي باشقۇرايلى دەيدىغان كۆز قاراش بار. مىسالغا، بۇلارنىڭ ۋەكىللىرى كىم بار دېگەن ۋاقتىدا، خېنرى كىسسىنجېر بار. ئۇنىڭدىن كېيىن بۇ برېژىنسكىي دېگەن ئاتاقلىق ژېئوستراتېگىيە مۇتەخەسسىسى بار، ئۇ بار. يەنى ئامېرىكىدىكى يېشى چوڭ، تەجرىبىسى بولغانلار خىتاي بىلەن ھەمكارلىق قىلىش يولى بىلەن ئارىسىدىكى زىددىيەتنى ئازالتىش. بۇ ئەسلىدە خەلقئارا مۇناسىۋەتنىڭكى يېڭى لىبېرالىزم دېگەن بىر ئېقىمنىڭكى، نەزەرىيەنىڭكى بىر ئىپادىسى ئەمدى بۇ. چۈنكى بۇ نەزەرىيەگە قارىغاندا، ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا زىددىيەت بولسا ۋە يا چۈشىنىش، مۇنداق ھېلىقى ئۇرۇشۇپ سوقۇشۇپ قالغان تەقدىردە، ئىقتىساد جەھەتتە يادا باشقا ساھەدە ھەمكارلىقنى كۆپەيتىش بىلەن، بىر-بىرسىگە بولغان ئىشەنچنى كۆپەيتىش بىلەن، شۇنىڭ بىلەن بۇ بىر-بىرسىگە بەرگەن ئۇ تەھدىتنى ئازالتىش. شۇنىڭ بىلەن ئومۇمىيەت جەھەتتىن بۇلار بىر دوستتەك ئۆتىدۇ. يەنە بىر گۇرۇپپىلار بار، بۇلار يېڭى رېئالىستلار بۇلار. بۇ ئېقىمنىڭكى، نەزەرىيەنىڭكى ئادەملىرى. بۇلار ئەمدى تارىختىن مىسال بېرىدۇ. مۇشۇ كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە 9-10 دانە دۆلەت يۈكسىلىپ ۋە ئاجىزلىغان دۆلەتلەر بار. مىسالغا، باشتا بۇ پورتۇگىز، ئىسپانىيە، ئىسپانىيە يۈكسەلدى. ئۇنىڭدىن كېيىن ئارقىدىنلا ھوللاندىيە، ئۇنىڭدىن كېيىن فرانسىيە، ئۇنىڭدىن كېيىن گېرمانىيە، ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيە، ئۇنىڭدىن كېيىن رۇسىيە، ژاپونىيە، ئامېرىكا دېگەندەك نۇرغۇن دۆلەتلەر يۈكسەلدى ۋە ئاجىزلاشتى. ھەر بىر يېڭى يۈكسەلگەن بىر دۆلەت چوقۇم مەۋجۇت بولغان ئۇ كۈچلۈك دۆلەتكە مەيدان ئوقۇغانلىقىنى كۆرۈۋاتىدۇ. ۋە ياۋروپا تارىخىغا قارايدىغان بولساق، ساپلا قان بىلەن تۈگىدى. بىرلا مىسال بار، ئوخشىمايدۇ بۇلارنىڭ ئارىسىدا. يالغۇزلا ئەنگلىيە بىلەن ئامېرىكىنىڭكى ئارىسىدىكى بۇ كۈچ ئۆزگەرتىش، يەنى ئەنگلىيە 19-ئەسىر بويىچە دۇنيانىڭكى كۈچى ئەنگلىيەنىڭ قولىدا ئىدى. ئەنگلىيە ئەمدى ئاجىزلىدى، ئامېرىكا كۈچلەندى. ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىش جەريانىدا ئامېرىكا ئەنگلىيەگە مەيدان ئوقۇش بولمىدى ۋە ئەنگلىيەمۇ ئامېرىكىنى بېسىپ تۇرمىدى. ئەكسىنە ھەمكارلىق قىلىپ، ئاستا-ئاستا بۇ كۈچنى ئۇ ئۆتكۈزۈپ بەرگەن بولدى. بۇنىڭدىن باشقا ھەممىسى ئۇرۇش بىلەن تۈگىدى. مىسالغا، گېرمانىيە بىلەن ئەنگلىيە. مىسالغا، سوۋېتلار ئىتتىپاقى بىلەن ماۋۇ ئامېرىكا. مىسالغا، رۇسىيە بىلەن ژاپونىيە. فرانسىيە بىلەن ئەنگلىيە. يەنە قالغان ياۋروپانىڭ بەزى دۆلەتلەرمۇ بار، مىسالغا، شۋېتسارىيە دېگەن دۆلەتلەر، دانمارك دېگەن دۆلەتلەرمۇ مۇشۇنداق ئۇرۇش جېدەللەر بولغان. بۇ تارىخلارغا قاراپ، بۇنى خىتاي تارىخىدىمۇ كۆرگىلى بولىدۇ. بۇ تارىخلارغا قاراپ، يېڭى يۈكسەلگەن خىتاي چوقۇم ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە زىيان بېرىدۇ ۋە ئامېرىكىنىڭكى ھازىرقى جاھانگىر كۈچىگە مەيدان ئوقۇيدۇ دەيدۇ. كېيىنكى زامانلاردا، بولۇپمۇ مۇشۇ پىرېزىدېنت ئوبامانىڭكى ۋاقتىدىن ئېتىبارەن، خىتاي بىلەن ھەمكارلىق قىلىش يولى بىلەن خىتاي بىلەن بۇ دۇنيانى باشقۇرۇش كۈچىنى مۇنداق ئورتاقلىشىپ ئۈلۈش بېرىپ قىلايلى دېگەن بىر تەكلىپ بار ئىدى. 2009 11-ئايدا ئوبامانىڭكى خىتاي زىيارىتىدىن كېيىنلا ئوباما كۆز قارىشىنى ئۆزگەرتتى. شۇنىڭ بىلەن بۇ يېقىنقى بىر قانچە يىلدىن بېرى ئامېرىكىنىڭ مەيلى تاشقى ئىشلار مىنىستىرلىقى بولسۇن، مەيلى مۇداپىئە مىنىستىرلىقى بولسۇن، بۇلارنىڭكى ئوتتۇرىغا قويغان بەزى دوكلاتلار بار. ئىستراتېگىيە دوكلاتلار، مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە دوكلاتلىرى. بۇ دوكلاتتا كەلگۈسىدە ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە زىيان بېرىدىغان خىتاي دەپ ئوچۇق يازىدىغان بولدى. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا بۇنىڭدىن كېيىن پۈتۈن قورال ياراغلىرىنى ھەممىسىنى يېڭىلەشكە باشلىدى. مەيلى بۇ ئۇرۇش كېمىسى بولسۇن، سۇنىڭ ئاستىدا، سۇنىڭ ئۈستىدە كېمە بولسۇن، مەيلى ئايروپىلان بولسۇن، مەيلى سۈنئىي ھەمراھ جەھەتتىكى ئۇ ساھەدىكى ئۇرۇشلار بولسۇن، ھەر جەھەتتىكى قورال ياراغنىڭكى 60%ىنى ئاسىيا تىنچلىق ئوكيانۇسىغا يۆتكەش. بۇنى 2020دە تولۇقلىماقچى. ئاساسەن مەسىلە بىرسى شىمالىي كورېيە ۋە يوشۇرۇن بولغان تەقدىردە خىتايغا قارىتا ئىستراتېگىيەلىك مۇھاسىرە. يەنى ئىستراتېگىيە مۇھاسىرە دېگەن گەپ ساڭا بېسىم ئىشلىتىپ سېنى ماقۇل قىلغۇزۇش. يەنى ساڭا جەڭ ئاچىمەن دېگەنلىك ئەمەس. ھازىر ئامېرىكىدا مۇشۇنداق بىر ئىككى كۆز قاراش بار. ئەمما ئامېرىكىدا بىر غەلىتە بىر ئەھۋاللار بار. مىسالغا، 1990لارنىڭكى بېشىدا ئامېرىكىنىڭ بېشىغا كەلگەن كلىنتون باغدادتىن بېيجىڭغىچە پۈتۈن مۇشۇ دىكتاتورلارنى ھەممىنى يىقىتىمەن دېگەن. ئەمما ئىككىنچى نۆۋەتتىكى بۇ پىرېزىدېنتلىق ۋاقتىدا خىتاي بىلەن تېخىمۇ يېقىنلىق مۇناسىۋەت قۇردى. جورج بۇشنىڭكى بۇ ئىقتىدارغا كەلگەن ۋاقتىدىمۇ خىتاينى ئىستراتېگىيە رەقىب ۋە دۈشمەن دەپ كۆرگەن. ئەمما ئىككىنچى پىرېزىدېنت ۋاقتىدا خىتاي بىلەنمۇ ھەمكارلىق قىلىشقا مەجبۇر قالدى، چۈنكى 11 سېنتەبىر بىلەن بىرلىكتە ئافغانىستان ۋە ئىراق ئۇرۇشى باشلىدى. ئوبامامۇ باشتا خىتاي بىلەن ھەمكارلىق قىلىمىز دەپ ئوتتۇرىغا چىققان، ھازىر قوپۇپ، بۇ دوكلاتلارنى نەشر قىلىپ ۋە ئامېرىكىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ماڭىدىغان يولى، ئىقتىسادىي يولى، خەۋپسىزلىك يولى، مۇداپىئە يولى ھەممىسى ئاسىيا تىنچلىق ئوكيانۇسىغا مەركەزلىشىۋاتىدۇ. شۇڭلاشقا ئافغانىستاندىن چىقىۋاتىدۇ، ئىراقتىن چىقىپ بولدى، ياۋروپادىنمۇ چىقايلى دېگەن ۋاقتىدا رۇسىيەنىڭكى بۇ ئۇكرائىنا ۋە شۇنداقلا بۇ قىرىم ئارالىنى قولغا چۈشۈرۈشى بىلەن بۇ جېدەل باشلاپ كېتىپ، ئامېرىكىنىڭكى خىتايغا يۆنىلىشىنىڭ يولىنى ئاستىلاشتۇرۇۋاتىدۇ. يەنى خەلقئارا ۋەزىيەتتە شۇنداق جىق تەرەققىياتلار بار، شۇنداق جىق ئۆزگىرىشلەر بار. بەزى سىياسەتلەر يولدا كېتىپ بېرىپ ئۆزگەرتىشكە مەجبۇر قالىدۇ ئەمدى. شۇنىڭغا كەلگۈسىدە ئامېرىكا خىتاي بىلەن ھەمكارلىق قىلامدۇ، قىلمامدۇ؟ بۇنى ھازىر دېمەك بەك تەس، ئەمما 21-ئەسىردىكى دۆلەتلەرنىڭ مۇناسىۋىتىدە مۇنداق بىر ئالاھىدىلىك بار، يەنى سوغۇق جەڭ ۋاقتىغا ئوخشىمايدىغان. مىسالغا، ئىقتىساد جەھەتتىن بىز ھەمكارلىق، بىر شېرىك. ئەمما خەۋپسىزلىك جەھەتتە ۋە يا مۇداپىئە جەھەتتە بىز دۈشمەن. يا-دا سىياسىي جەھەتتە بىز دۈشمەن، بەلكى مەدەنىيەت جەھەتتىن بىز دوست. مىسالغا، تايۋان بىلەن خىتاي ئارىسىندىكى بولغان ئەھۋال. شۇنىڭغا ھېلىقى دۈشمەن ۋە يا دوستنىڭكى چېكىنى تېپىپ، ئوتتۇرىغا قويۇش بەك تەس بولۇۋاتىدۇ ھازىر. بىزمۇ مۇشۇ ئالاھىدىلىككە ماسلاشماق لازىم. يەنى چۈشەنچىمىزنى، ئۇنىڭغا تەھلىل قىلىشتا، ئانالىز قىلىشتا مۇشۇنىڭغا دىققەت قىلىش لازىم. 21-ئەسىردىكى دۈشمەنلەر نېمە ۋە يا دوستلارنىڭكى ھېلىقى چېگراسى ئوچۇق ئەمەس. ئەمدى ئامېرىكىنىڭكى تۇتقان پوزىتسىيەسى، خىتايغا تۇتقان پوزىتسىيەسى ئۇيغۇرلارغا قانداق بىر پايدا بولىدۇ دېگەن ۋاقتىدا يا-دا زىيان بولىدۇ دېگەن ۋاقتىدا، ما جەھەتتىن چۈشەندۈرەي، يەنى شەرقىي تۈركىستاننىڭكى ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى جەھەتتىن چۈشەندۈرەي. تارىخ بويىچە خىتايلار 24، 25 سۇلالە قۇردى. ئەڭ چوڭ سۇلالە، تۆت دانە سۇلالە بار. بىرسى خەن سۇلالىسى، بىرسى تاڭ سۇلالىسى، ئۇنىڭدىن كېيىن قۇبىلاينىڭكى موڭغۇل سۇلالىسى، مانچۇلارنىڭكى چىڭ سۇلالىسى. بۇ تۆت سۇلالىنىڭ ئىككىسى باشقا مىللەتتىن، ئىككىسى خىتاينىڭ، ئاساسەن خىتاينىڭ دەيلى. ئەمما ھەممىسى ئوتتۇرا ئاسىياگە ھۇجۇم قىلغان. ھەممىسى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشقا تىرىشقان. يەنى دېمەككى، خىتاي شەرقىي تۈركىستان بولماي تۇرۇپ، ئوتتۇرا ئاسىيا كىرمەي تۇرۇپ، خىتاي چوڭ دۆلەت بولۇشىنىڭكى ئېھتىمالى تۆۋەن. بولمىسا سۇڭ سۇلالىسى، مىڭ سۇلالىسىدەك بىر بۇنىڭ چىقارسا ئۆز ئالدىغا بىر كۈچلۈك دۆلەت قالىدۇ. يەنى خەلقئارا سەۋىيەگە كېلىدىغان بىر دۆلەت بولالمايدۇ دېگەن گەپ. ھازىرمۇ شۇ شەرقىي تۈركىستان بولماي تۇرۇپ، خىتاينىڭكى ئىقتىساد جەھەتتە، ئەسكىرىي جەھەتتە، خەۋپسىزلىك جەھەتتە، يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاينىڭكى كەلگۈسىنى شەرقىي تۈركىستان تەسىر يەتكۈزىدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان خىتاي ئۈچۈن غەربكە ئېچىلغان بىر دارۋاز، بىر كۆۋرۈك. كۆۋرۈك يىقىلغاندا، دارۋاز يىقىلغاندا، خىتاي بۇ تەرەپكە چىقالمىغاندەك، خىتاينى بىر يەرگە سولاپ قويغاندەك بولىدۇ. بۇنى قانداق، تارىختا قانداق مىساللار بار دېگەن ۋاقتىدا، مىسالغا، ئۆز ۋاقتىدا ھونلار ۋە خەن سۇلالىسى شەرقىي تۈركىستاننى تالىشىمىز دەپ جىق ئۇرۇشقان. ئۆز ۋاقتىدا كۆكتۈركلەر ۋە خىتايلارمۇ شەرقىي تۈركىستاننى تالىشىمىز دەپ جىق ئۇرۇشقان. ئۇنىڭدىن كېيىن موڭغۇللارمۇ خىتاينى يۇتۇش ئۈچۈن باشتا شەرقىي تۈركىستانغا كىرگەن. بۇنىڭدىن كېيىنكى يىللاردا دەيلى، مىسالغا، ياقۇپ بەگنى ئۇ ۋاقتىدىمۇ چوڭ دۆلەتلەر يەنە مۇشۇ شەرقىي تۈركىستان ئەتراپىدا. مىسالغا، شىمالدا رۇسىيە، جەنۇبتا ئەنگلىيە، شەرقتە مانچۇر ئىمپېرىيەسى بار. مىسالغا، 33تىكى جۇمھۇرىيەتنى دەيلى، ئۇ يەردە يەنە بۇ ئىشقا ئارىلاشقان ئەنگلىيە بار، ياپونىيە بار، سوۋېتلار ئىتتىپاقى بار، خىتاي بار. يەنە ئاشۇ ۋاقتىدىكى، ئۆز ۋاقتىدىكى چوڭ دۆلەتلەر بار. 44تىكى جۇمھۇرىيەتكە كەلسەكمۇ، بۇ جۇمھۇرىيەتنىڭ تەسىر يەتكۈزگەن ئەنگلىيە بار، ئامېرىكا بار ۋە سوۋېتلار ئىتتىپاقى بار، خىتاي بار. شەرقىي تۈركىستاننىڭكى قەدرى، تەقدىرى خەلقئارانىڭكى سىياسىي تەڭپۇڭلۇقلار بىلەن مۇناسىۋىتى بار. شۇڭلاشقا ئامېرىكىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى خىتايغا بولغان پوزىتسىيەسى ياكى رۇسىيەگە بولغان پوزىتسىيەسى، ھەتتا تۈركىيەگە بولغان پوزىتسىيەسى بىۋاسىتە تەسىر يەتكۈزمىسىمۇ، شەرقىي تۈركىستانغا ئاز بولسىمۇ تەسىر يەتكۈزىدۇ. ئامېرىكىنىڭكى مۇتەخەسسىسلىرىمۇ شەرقىي تۈركىستاننىڭكى بۇ ئەھمىيىتىنى ياخشى بىلىدۇ. 97دە برېژىنسكىينىڭكى چوڭ شاھمات تاختىسى دېگەن بىر كىتاب يازغان. ئۇ كىتابتا شەرقىي تۈركىستان ھەققىدە جىق يازمايدۇ، ئەمما بىر خەرىتىدە چىزىدۇ، سىزىدۇ. بۇ خەرىتىدە ئافغانىستان، شەرقىي تۈركىستان ۋە تاجىكىستاندەك بىر قانچە رايوننىڭ بۇنىڭدىن كېيىن تىنچ بولۇشىنىڭ تەس بولغان رايونلار دەپ مۇنداق ئىسىم بېرىدۇ. دېمەككى، ئۇلار كۆرۈپ يەتكەن گەپ. يەنى چوڭ دۆلەتلەر چوقۇم شەرقىي تۈركىستاننىڭكى تەرەققىياتى ۋە كەلگۈسى بىلەن، مەيلى يىراق بولسۇن، مەيلى يېقىندىن بولسۇن، بۇنىڭ بىلەن ئالاقىدار بولۇش بىر مەجبۇرىيەت. مەيلى رۇسىيە بولسۇن، مەيلى ھىندىستان بولسۇن، مەيلى ئامېرىكا، مەيلى تۈركىيە، مەيلى ئىران، مەيلى قالغان دۆلەتلەر ھەممىسى شەرقىي تۈركىستاننىڭكى قانداق بىر يولغا، قانداق بىر ئېقىمغا، قانداق بىر تەرەققىياتقا كېتىدىغانلىقىنى بەزىلىرى ئاخبارات يولى بىلەن، بەزىلىرى ئانچە-مۇنچە تەشكىلاتلار بىلەن ئارىلىشىپ، ئۆگىنىپ، بۇ مەسىلىلەرنى يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتىدۇ. شۇڭلاشقا، شەرقىي تۈركىستانلىقلار ئەگەردە كۈچلۈك چىققان تەقدىردە، يەنى ھازىر شەرقىي تۈركىستاننىڭكى بۇ خەلقئاراۋىلەشكەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ھۆتىدىن چىقالىغان تەقدىردە، ئۈستىگە ئېلىپ، دۈمبىسىگە ئېلىپ ماڭالىغان ۋاقتىدا، چوڭ دۆلەتلەر ھەممىسى بۇ ئىشلارغا ئارىلىشىشى مۇمكىن. يەنى شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرى تارىختىن قارايدىغان بولساق، ئاشۇنداق چوڭ دۆلەتلەرنىڭكى ئارىسىدىكى سىياسىي تەڭپۇڭلۇق بىلەن مۇناسىۋىتى بارلىقىنى كۆرۈۋاتىمىز. شۇڭلاشقا شەرقىي تۈركىستاندا ھەر قانداق كۆپ مۇنداق پائالىيەتلەر، ھەرىكەتلەر، جۇمھۇرىيەتلەر قۇرۇلغان تەقدىردىمۇ، يىقىلىشىمۇ سەپ مۇشۇ چوڭ دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتى بار. شۇڭلاشقا ئۇيغۇرلار باشتا ئامېرىكا، رۇسىيە، ئەنگلىيە، ھىندىستان، ئىران، تۈركىيە دېگەندەك دۆلەتلەرنىڭكى سىياسىتىنىڭكى كەلگۈسىدە نېمە بولىدىغانلىقىنىمۇ يېقىندىن تەقىب قىلىش لازىم دەپ ئويلايمەن. رەھمەت، ئەركىن ئەپەندىم، ناھايىتى ئەتراپلىق، ياخشى جاۋاب بولدى. بۇنى بەلكىم يېزىش كەلسە، بەلكىم داھا ئەتراپلىق كېڭەيتىلگەن يېزىلىشى مۇمكىن. ۋاقتىمىزمۇ ئاز قالدى. ئەركىن ئەپەندىم، سىزگە كۆپ رەھمەت. مەمتىمىن ئەلا ئەپەندىممۇ. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت سىزگە. مەمتىمىن ئەلا ئەپەندىم، ئەگەر سىز ئېكران ئالدىدا بولسىڭىز، مۇشۇ ھازىرقى مۇشۇ غۇلام ئوسمان زۇلپىقار ئەپەندىمنىڭ ئۆزىنىڭ بەرگەن پىكرى بىلەن بىرلىكتە بىر سوئال شەكلىدە ئوتتۇرىغا قويۇپتۇ. بۇنى ئەركىن ئەكرەم ئەپەندىم ئۆزى بىر تەھلىل قىلىپ ئۆتتى. سىزنىڭ بىر پىكىرلىرىڭىزنى، تەھلىلىڭىزنى خەلقىمىزگە بىرلىكتە ئاڭلاتقان بولساق. مېنىڭكى ئەمدى خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مەسىلىسىدە ئەمدى ئاباي دېگەندەك، ئەمدى بۇ ئامېرىكا نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا بۇ مۇناسىۋەت كۆپ قىرلىق، كۆپ قاتلاملىق، ئىنتايىن بىر مۇرەككەپ بىر مۇناسىۋەت. ئەمدى توغرا، ئەمدى دۇنيانىڭكى پۈتكۈل سىياسىتىنى كونترول قىلىدىغان بىر تۈپكى ئۇقۇم بار. ئەركىن، يەنى ئۇ دۆلەت ئارىسىدىكى مەنپەئەت مۇناسىۋىتى بار. بۇ مەنپەئەت مۇناسىۋىتى پۈتكۈل مەيلى خەلقئارالىق مۇناسىۋەتنىڭ بولسۇن، مەيلى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ بولسۇن، مەيلى رايونلار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ بولسۇن، ھەممىسىنىڭكى بىر كۆرسەتكۈچى بولۇپ، ياكى بىر ھەممىسىنى بىر كونترول قىلىدىغان بىر ئاساسلىق بىر مىزان شۇ. ئەمدى ئامېرىكىنىڭ نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، ئامېرىكا ئاباي دېيىلىپ ئۆتۈلگەندەك، لىبېراللار بىلەن رېئالىستلار دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. بۇلارنىڭ ئىچىدە يەنە شۇ لىبېرال ئۈمىدۋارلار بىلەن لىبېرال ئۈمىدسىزلەر ياكى رېئالىست ئۈمىدۋارلار ۋە رېئالىست ئۈمىدسىزلەر دەپ بىر نەچچىگە بۆلۈنىدىكەن بۇلارنىڭ ئىچىدىكىلىرى. ئەمدى بۇ لىبېراللارنىڭ قارىشىچە، ئەمدى بۇ ئاساسەن بۇلارنىڭ قارىشى كۆپرەك مۇشۇ ئىقتىسادىي جەھەتكە قارىتىلغان، يەنى بۇ شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا بۇ لىبېرالىزم ئىدىيىسىنىڭكى ئاساسىي نېمىسىگە قارىتىلىدۇ. يەنى بۇ ئىقتىساد بىر جەمئىيەتنىڭكى، مەيلى بىر جەمئىيەت بولسۇن، مەيلى بىر جەمئىيەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر يا دۇنيادىكى باشقا دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بولسۇن، ئاچقۇچلۇق بىر ئورۇندا تۇرىدۇ. ئىقتىساد پۈتۈن دۆلەتنىڭكى سىياسىي ھاياتىنى ئەمەس، بەلكى ئىقتىسادىي ھاياتىنى ۋە باشقا ھاياتلىرىنىمۇ كونترول قىلىدىغان ئامىل، يەنى مۇنداق بىر ئىقتىساد دېگەن ۋاقتىمىزدا بازار ئامىلى ياكى ئەركىن بازار ئامىلى بۇ ئىنتايىن مۇھىم بىر ئورۇندا تۇرىدۇ بۇلارنىڭ ئىچىدە. ئەمدى بۇلارنىڭكى بۇ نېمىلىرىنىڭ قارىشىچە، بۇ ئۈمىدۋارلىرىنىڭ قارىشىچە، ئەمدى خىتايلار ئوتتۇرىسىدا بىر خىل ئۆزئارا بېقىندۇرلاش ياكى ئۆزئارا بىر-بىرسىگە بېقىنىش مۇناسىۋىتى بار ئىقتىساد جەھەتتە. بۇنداق دېگەننىڭ سەۋەبى، خىتايلارمۇ ئامېرىكىدىن ئايرىلالمايدۇ ئىقتىسادىي جەھەتتە، ئامېرىكىمۇ خىتايلاردىن ئايرىلالمايدۇ دېيىلدى. ئەمدى خۇددى سوئالدا غۇلام ئاكام ئوتتۇرىغا قويۇپ ئۆتۈپ كەتكەندەك، بۇ خىتاينىڭكى بۇ ئىقتىسادىي بۇ نەتىجە قازىنىشى مەلۇم مەنىدە ئېلىپ ئېيتقاندا ئامېرىكىنىڭكى بىر قوللۇق ئويناپ چىققان بىر سىياسىي بىر تىرىشچانلىقلىرىنىڭكى نەتىجىسى بۇ. ئامېرىكا خىتاينى دىپلوماتىك جەھەتتىن تاكى 1979-يىلغىچە تونۇمىغان ئامېرىكىنى. ئۇلارنىڭ تونۇغىنى ماۋۇ خىتاي جۇمھۇرىيىتى، يەنى ھازىرقى تەيۋەنچى. 1979-يىلدىن كېيىن ئامېرىكا مۇشۇ نېمە، مۇشۇ كىسسىنجېر بىلەن نىكسون ئىككىسى 70-يىلنىڭ باشلىرىدا خىتايغا بېرىپ، جۇليا بىلەن ماۋزېدۇڭ ئىككىسى كۆرۈشكەندىن كېيىن، خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بارغانسېرى ئىللىشىشقا باشلىغان. شۇڭا 79-يىلدىن كېيىن دېڭ شياۋپىڭنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشىكنى سىرتقا ئېچىۋېتىش دېگەن سىياسىتى ئوتتۇرىغا قويۇلدى. شۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭكى نۇرغۇن مەبلەغلىرى، ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرىنىڭ مەبلەغلىرى خىتايغا ئېقىپ كىرىشكە باشلىدى. ئەمدى ئۇ ۋاقىتتا ئامېرىكىنىڭ ئاساسلىق مەقسىتى ئىستراتېگىيە جەھەتتىن سوغۇق مۇناسىۋەتتە ئۇرۇشتىن كېيىنكى مۇشۇ روسىيەگە قارىتا بىر رايوننى بىر كۈچ شەكىللەندۈرۈپ، روسىيەنىڭكى كېڭىيىشىنى ئالدىنى ئېلىش نۇقتىسىدىن ئويلاشقان. ئەمدى ئىقتىسادىي جەھەتتە ئامېرىكا ئەرزان باھالىق، ئاندىن كېيىن مۇھىتنى بۇلغىمايدىغان، ئۆزىنىڭكى مۇشۇ، ئۆزىنىڭكى مۇھىت نۇقتىسىدىن چىقىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى ئەمگەك كۈچ نۇقتىسىدىن چىقىپ تۇرۇپ ۋە كېيىنكى سانائەت دەۋرىگە كەلگەن ۋاقىتتا بۇ ئىشلەپچىقىرىشنىڭ كۆپ قىسمى ئەمدى ئامېرىكىنىڭ غەرب دۆلەتلىرىنىڭكى كېيىنكى سانائەت دەۋرىدىكى ئىشلەپچىقىرىشنىڭ ئاساسلىق خاراكتېرى ياشاش سانائىتىدىن مۇلازىمەت سانائىتىگە كۆچكەن. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمىلەر، ئامېرىكىلىقلار خىتاينى ئەمدى بىر دۇنيادىكى بىر ئەرزان باھالىق ماللارنى ئىشلەپچىقىرىدىغان، ئۆزىنىڭكى مەبلەغ سېلىپ پايدا ئالىدىغان بىر بازىرىغا ئايلاندۇرۇپ، شۇ ئارقىلىق بىر چوڭ بىر ئىقتىسادىي پايدىغا ئېرىشمەكچى بولدى. ئەمدى مۇشۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، ئەمدى بۇ لىبېراللارنىڭ قارىشىچە، بۇ بىرىنچىسى ئىقتىسادىي مەنپەئەت ئىنتايىن مۇھىم ئورۇندا تۇرىدۇ. ئىككىنچىسى، ئىقتىسادىي گۈللىنىش مۇقەررەر ھالدا بىر دېموكراتىيەگە يېتەكلەيدۇ دېگەن بىر قارىشىم بار بۇلارنىڭكى. يەنى مۇنداق ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، بۇنى ئامېرىكىنىڭكى سابىق پىرېزىدېنتى بۇش ئۆزىنىڭ بىر قېتىملىق نۇتقىدا ئىنتايىن ئېنىق قىلىپ ئوتتۇرىغا قويغان. يەنى بۇ سودا ئىقتىسادىي ئادەتلەرنى يېتىلدۈرىدۇ. ئىقتىسادىي ئادەتلەرنىڭ يېتىلىشى ئاخىرسى دېموكراتىيەگە ئېلىپ بارىدۇ دېيىلگەن. ئەمەلىيەتتە بۇلارنىڭ ئىشەنگىنى ئەمدى ئىقتىساد تەرەققىي قىلغانسېرى ئاخىرسى شۇ دۆلەت سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشقا، سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىش ئارقىلىق ئەڭ ئاخىرسى دېموكراتىيەگە يېتىشكە ماڭىدۇ دېگەندەك بۇنداق بىر قاراشنى ئوتتۇرىغا، بۇنىڭغا ئىشىنىدۇ بۇلار. لېكىن ئەمدى خىتاينىڭ ئىقتىسادى گۈللەنگەن بىلەن تا ھازىرغىچە خىتاي تېخى دېموكراتىيەلىشىشكە قاراپ بىر ئاچقۇچلۇق بىر قەدەمنى، ھالقىلىق بىر قەدەمنى باسقىنى يوق. ئەمما ئۇنىڭ ئەكسىچە خىتاي تېخى ھازىرغىچە بۇ ماۋۇ لىبېرال بۇ نېمىلەرنىڭكى، ئۈمىدسىزلەرنىڭكى قارىشىنى بىلىپ ئېلىپ ئېيتقان ۋاقىتتا خىتاي تا ھازىرغىچە ھاكىم مۇتلەق بىر تۈزۈمدىكى دۆلەت. سېنىڭ سۇلىرىڭ شادلىقىم بەردى، چىمەنلىرىڭدە گۈللەر ئېچىلدى. دەريالىرىڭدا تېنىم يۇيۇلغان، تاغلىرىڭ مەندە قەددىن كۆتەردى. دەريالىرىڭدا تېنىم يۇيۇلغان، تاغلىرىڭ مەندە قەددىن كۆتەردى. سېنىڭ گۈللىرىڭ پۇرىقى مەندە، ئۇلۇغ ئىشلىرىڭ يورۇقى مەندە. ۋەتىنىم ساڭا بولغان مۇھەببەت، قاينايدۇ تىنماي قان بولۇپ تەندە. ئانا ۋەتەن، قۇياشىم ۋەتەن، ھاياتىم، جانىم ۋەتەن. يۈرەكتىن قۇياشى پارلىغان ئەلسەن. كۆڭۈل شادلىقى ئىپتىخارىمسەن. سېنى دەپ ئۇرار تەشنا يۈرىكىم، بارچە ئالەمدە بىر ئۆزۈڭ سەنسەن. سېنى دەپ ئۇرار تەشنا يۈرىكىم، بارچە ئالەمدە بىر ئۆزۈڭ سەنسەن. مەن بىر ناۋامەن سەندىن ياڭرىغان، سېنى سۆيمەكتىن ئەلا بەختىم يوق. تەقدىرىم مېنىڭ ساڭا باغلانغان، ھاياتىم، جانىم ساڭا تەسەددۇق. ئانا ۋەتەن، قۇياشىم ۋەتەن، ھاياتىم، جانىم، ۋاي ۋەتەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار. ھازىر چۈنكى ۋاقىت بەك ئۇزىراپ كېتىپ بارىدۇ. 3 سائەت بەلكىم ھەممەيلەنگە بىراز ۋاقىت جىق بولۇپ قالغانلىق سەۋەبىمۇ بولۇشى مۇمكىن. بۈگۈنكى رادىيوغا مېھمان بولۇپ قاتناشقان ئەركىن ئەكرەم ئەپەندىم، مەمتىمىن ئەلا ئەپەندىملەرمۇ ۋاقتىنى ئاجرىتىپ بۇ يەرگە كەلدى. ئەلۋەتتە، ئارىلىقتا بىر قىسقا مۇزىكىلار ياكى ۋەتەن ھەققىدە ناخشىلار بىلەن بىر ئارام ئېلىش ۋاقتى بېرەيلى دەپ، ئارىلىققا يەنە قىسقا بىر ناخشا قويدۇق. مەمتىمىن ئەپەندىم، ئابايامقى جاۋابىڭىزنى ئەمدى سىز بىلەن پروگراممىنى بىرلىكتە ئاخىرلاشتۇرىمىز. مۇشۇ بىر يېرىم سائەت ۋاقتىمىز قالدى، يەنە 20 نەچچە مىنۇت. مۇشۇ ئارىلىقتا سىزنىڭ مۇشۇ ئامېرىكا بىلەن خىتاي ھەققىدىكى مۇناسىۋەتلەر ھەققىدىكى ئانالىزىڭىزنى داۋامىنى ئاڭلىغان بولساق. بولىدۇ. بۇ ئەمدى ئامېرىكىلىق تەتقىقاتچىلارنىڭ قارىشىچە، مەيلى سىياسىي تەتقىقاتچىلار بولسۇن، مەيلى سىياسىيلارنىڭ قارىشىچە، ئەمدى بۇ خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭكى بىر ئىككىنچى خىلدىكى قاراش شۇكى، بۇ ئەمدى بۇ رېئالىستلارنىڭ قارىشى دەپ قارىلىدۇ. بۇ رېئالىستلارمۇ، بۇلارمۇ ئۈمىدۋارلار، ئۈمىدسىزلەر ئىككىگە بۆلۈنىدۇ ئەمدى. بۇ رېئالىستلارنىڭ ئۈمىدۋارلىرى قانداق دەپ قارايدۇ دېگەن ۋاقىتتا، بۇ خىتاينىڭكى ئامېرىكىغا يېتىۋالىشى ياكى يېتىشىۋېلىشى مۇمكىن ئەمەس. خىتاينىڭكى مەيلى ئىقتىسادىي كۈچى بولسۇن، مەيلى مەدەنىيىتى بولسۇن، مەيلى ھەربىي كۈچى بولسۇن، بۇ ھەممىسى ئامېرىكىغا يېتىشىپ بولالمايدۇ دەپ قارايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ قارىشىچە خىتايدىن ئەنسىرەشنىڭ ھاجىتى يوق دېگۈچىلەرمۇ بار. ئىككىنچىسى، ئەمدى بۇلارنىڭ قارىشىچە، ئەمدى بۇ خىتاينىڭكى بۇ تاشقى سىياسىتىدىكى بىر ئاساسلىق، بىر ئاچقۇچلۇق مەسىلە بىر باشقا يەرگە كېڭىيىش ئەمەس، بەلكى ئۆزىنىڭكى بىرسى زېمىن پۈتۈنلۈكىنى بىرلىككە كەلتۈرۈش، يەنى بۇنداق دېگەن ۋاقىتتا تەيۋەننى خىتاينىڭكى زېمىنىغا ئېلىش، ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئوشۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا بىر كۈچەيگەن ياكى بىر باش كۆتەرگەن بىر دەرىجىدىن تاشقىرى بىر كۈچ، بىر ئوبرازىنى تىكلىسىلا بولدى. ئۇ ئامېرىكىنىڭكى بىر يەر شارى خاراكتېرلىك بىر مەنپەئەتىگە تەسىر كۆرسىتەلمەيدۇ دەپ قارايدۇ. ھەم بۇنىڭ ئەكسىچە رېئالىستلارنىڭكى ئۈمىدسىزلىرى قانداق دەپ قارايدۇ دېگەن ۋاقىتتا، ئەمدى بۇ ھازىر بۇ خىتاينىڭكى ئىقتىسادىي ئۆسكەنسېرى خىتاينىڭكى سىياسىي ئىشتىھاسىمۇ بارغانسېرى كېڭىيىۋاتىدۇ. خىتايلارنىڭ سىياسىي ئىشتىھاسى كېڭىيىشىپ، ئەسلى خىتايلارنىڭكى ھەربىي سېلىنمىسىنىڭكى سالمىقىمۇ بارغانسېرى ئېشىۋاتىدۇ. خىتاينىڭ ھەربىي سېلىنمىسىنىڭ سالمىقىنىڭ ئېشىشىغا ئەگىشىپ، خىتاينىڭكى مۇشۇ رايونغا ۋە رايوندىن ھالقىغان، ھەتتاكى بىر يەر شارى خاراكتېرلىك بىر تەسىرگە بولغان بىر ھېلىقى شۇ تەسىردىن شېرىك بولۇش، ھەتتا ئامېرىكىغا كوزىر كۆرسىتىپ، ئامېرىكا بىلەن رىقابەتلىشىپ، ھەتتا ئامېرىكىنى قالدۇرۇپ، ئامېرىكىنى بېسىپ ئۆتۈپ ياكى ئېشىپ كېتىپ، ئامېرىكىدىن دۇنيادىكى بىردىنبىر دەرىجىدىن تاشقىرى كۈچ بولۇش ئويى بار دېگەندەك قاراشلار بار. ئەمدى بۇ نۇقتىلاردىن قارىغان ۋاقتىمىزدا، ئەمدى بىز، مېنىڭ قارىشىمچە، ئەمدى بۇ خەلقئارالىق سىياسەتتە يەنە بىر مۇنداق بىر ئىنتايىن بىر مۇھىم بىر ئۇقۇم بار. يەنى بۇ مېنىڭ قارىشىمچە، مېنىڭكى ئاتالغۇ ئېلىشىمدا، بۇ ئەمدى بۇ نۇرغۇنلىغان خەلقئارالىق مەسىلىلەر ئىككى قاتلامغا بۆلۈنىدۇ. تەڭ دائىرىدە ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، بىرسى يوشۇرۇن ياكى چوڭقۇر قاتلام، يەنە بىرسى ئاشكارا ياكى ئوچۇق قاتلام ئەمدى. بۇ ئاشكارا ياكى ئوچۇق قاتلام دېگەن ۋاقتىمىزدا ئەمدى بۇ خىتاينىڭكى مەسىلىسىگە قاراپ بىر تەھلىل قىلايلى. ئەمدى خىتاينىڭكى مۇشۇ خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مەسىلىسىدە ئەمدى ئاشكارا شەكلى نېمە دېگەن ۋاقىتتا خىتايلار بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئادەملەر ئىنتايىن قايمۇقتۇر. بىر تەرەپتىن ئېيتقان ۋاقىتتا خىتايلار بىلەن ئامېرىكا ئىقتىسادىي جەھەتتە بىر-بىرسىگە پېقىنغان، بىر-بىرسىگە تايىنىدىغان، بىر-بىرسىدىن ئايرىلالمايدىغان مۇناسىۋەتتە تۇرىدۇ. بۇ جەھەتتە ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، مەسىلەن، مىسالغا ئالايلى، ئامېرىكىنىڭكى خىتايدا ھازىر كەم دېگەندە 48 مىليارد دوللارلىق بىر سېلىنمىسى بار ئەمدى. بۇ سېلىنمىنىڭ كۆپ قىسمى ئەمدى شۇ خىتايدىكى ياساش سانائىتىگە، خىتايدىكى مۇشۇ مېھمانسارايلارنى ئېچىشقا، بەزى، مەسىلەن، خىمىيەلىك زاۋۇتلارنى قۇرۇش قاتارلىق ساھەلەرگە سېلىنغان مەبلەغلەر ئەمدى. بۇ جەھەتتىن ئېيتقاندا خىتاينىڭ زور بىر مەنپەئەتى بار. ئەمدى ئىككىنچىسى، ئەمدى خىتاينىڭكى ئامېرىكىغا بەرگەن قەرزىمۇ 360 نەچچە مىليارد دوللاردىن ھالقىپ كېتىدۇ. بۇنداق دېگەن ۋاقىتتا بۇ ئىككى دۆلەت ئەمدى بىر-بىرسىگە ناھايىتى چىڭ يېپىشقان. خۇددى ئەمدى بىر ھېلىقى مەنپەئەتدار شېرىكلەردەك كۆرۈندى كۆزىمىزگە. ئەمما يەنە بىر جەھەتتە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، بۇ خىتاي بىلەن ئوتتۇرىسىدا، مەسىلەن، يېقىندا ياپونىيەنىڭ مەسىلىسى، ياپونىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى چېگرا، دېڭىز چېگرىسى تالىشىش مەسىلىسى ئوتتۇرىغا چىققان مۇشۇ توقۇنۇشلار ياكى بۇ سۈركىلىشلەردە ئامېرىكىنىڭكى ياپونىيەنى قوللاپ ئوتتۇرىغا چىققان مۇنداق بىر شەكلى بار. ئانىڭدىن كېيىن تەيۋەننى قوللاۋاتىدۇ. يەنە بىرسى، ئامېرىكا بەزى چاغلاردا ئۇيغۇرلار بىلەن تىبەتلەرنىڭكى كىشىلىك ھوقۇقىنى قوغدىغان بىر خىل شەكىلدە ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىدا ئامېرىكا بىلەن خىتايلار ئەتىلا بىر توقۇنۇشقا كىرىپ قالىدىغاندەك بىر خىل تەسىراتنى بېرىدۇ بىزگە. ئەمدى بۇ ئىككىسى قارىغان ۋاقتىمىزدا بۇ ئەمدى پەقەت ھېلىقى سۇنىڭ يۈزىدىكى ياكى بىزگە ئوچۇق ئاشكارا بولغان، ئايان بولغان بىر ھادىسىۋى ئامىللار ئەمدى. ئەمما لېكىن ماھىيەتلىك ئامىلنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا خىتايلار بىلەن ئامېرىكىلىقلار ئوتتۇرىسىدا ئەمدى ئىنتايىن بىر چوڭقۇر بىر-بىرسىگە ئىشەنمەسلىك مەسىلىسى مەۋجۇت. يەنى ئامېرىكىلىقلارنىڭ نەزىرىدە ئەمدى خىتايلارنىڭكى بىر پارتىيە تۈزۈمىدە بولۇشى، بىر پارتىيە تۈزۈمىگە كەلتۈرۈپ چىقارغان مۇشۇنداق ھاكىم مۇتلەق بىر دۆلەت بولۇشى، كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىشنىڭ ھەممىسى ئامېرىكىدىن ئىبارەت بىر لىبېرال بىر ئىدېئولوگىيە ئۈستىگە قۇرۇلغان بىر دۆلەتنىڭكى پۇقرالىرى ئۈچۈن ئەمدى ئىنتايىن بىر سىياسىي جەھەتتىكى بىر قوبۇل قىلغىلى بولمايدىغان بىر ئەمەلىيەتتىن دېرەك بېرىدۇ. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئامېرىكىلىقلار خىتايلارنىڭكى ئۆزىنىڭ خەلقىگە زۇلۇم قىلغان بىر دۆلەتنىڭكى باشقا بىر خەلققە ۋە دۆلەتكە زۇلۇم قىلماسلىقىغا ئىشىنەلمەيدۇ. ئەمدى خىتاينىڭ نەزىرىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا خىتايلار ئامېرىكىنىڭكى ئۆزىنى قورشاپ، مۇھاسىرىگە ئېلىشىنى، ئاۋۋال ئەركىن ئاكام دېگەندەك، مۇھاسىرىگە ئېلىپ تۇرۇش ئارقىلىق خىتاينى كونترول قىلىشتىن ھەر ۋاقىت بىئارام بولىدۇ. بۇ مۇھاسىرىنىڭ نېمىسى، مەسىلەن، ئامېرىكىنىڭكى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونلىرىغا ئورۇنلاشتۇرغان ھەربىي بازىلىرى، يېقىندا كۆپەيتكەن بازىلىرى، ھەتتا ئاۋسترالىيەدە قۇرغان يېڭى بازىلىرى قاتارلىقلارنىڭ ھەممىسى خىتاينى بىر قىسماققا ئېلىش، خىتاينى بىر چەمبىرەككە ئېلىش شەكلىنى ئالغان. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا خىتاي ھەر ۋاقىت ئامېرىكىدىن بىر خىل ھەربىي بىر خىرىسنى ھېس قىلىپ تۇرىدۇ ئەمدى. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ئىنتايىن بىر چوڭقۇر بولغان بىر ئىشەنمەسلىك، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭكى ئەڭ تۈپكى بىر چوڭقۇر بىر ئاساسى. ئەمدى يەنە بىر ئۈچىنچى بىر نۇقتا خەلقئارالىق سەھنىدىكى، مەسىلەن، مۇشۇ يېڭىدىن كۆتۈرۈلگەن ياكى دەرىجىدىن تاشقىرى دۆلەت بولۇشتەك يولغا قاراپ مېڭىۋاتقان دۆلەتلەرنىڭ ھەممىسىدە ئەمدى مۇنداق بىر تۈپكى بىر يۈزلىنىش بار. يەنى بىر دۆلەت كۈچەيگەن ۋاقتىدا ئۇ ئىقتىسادىي جەھەتتە كۈچەيگەن ۋاقىتتا، ئەلۋەتتە، ئۇنىڭكى ھەربىي ساھەسىگە سالىدىغان مەبلىغى كۆپىيىدىكەن. ئۇنىڭ كۆپەيگەندىن كېيىن بۇ دۆلەتنى باشقۇرۇۋاتقان ئىنتايىن ئاز ساندىكى بىر گۇرۇپپا كىشىلەرنىڭكى ياكى شۇنىڭكى دۆلەتنىڭ بېشى بولغان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى شۇ دۆلىتىنىڭكى مەنپەئەتىنى تېخىدىنمۇ كېڭەيتىش نۇقتىسىدىن باشقىلارغا قارىتا ياكى ئۇلارغا ئىغۋاگەرچىلىك قىلىش ياكى ئۇلارنى بوزەك قىلىش ياكى ئۇلارغا نىسبەتەن ئۇرۇش ئېلان قىلىش قاتارلىقلارنىڭكى ھەممىسى ئەمدى كۆرۈلدى. تارىختا بۇ ئىنتايىن كۆپ بولغان. مەيلى بىز 19-ئەسىردىكى يېڭىدىن كۆتۈرۈلگەن دۆلەتلەرنى كۆرەيلى ياكى 20-ئەسىردىكى دۆلەتلەرنى كۆرەيلى. بۇلارنىڭ ھەممىسى ئەمدى يېڭىدىن باش كۆتۈرۈپ، تەرەققىي قىلىپ چىققان دۆلەتلەرنىڭكى كۆپ قىسمىدا مۇشۇنداق بىر يۈزلىنىش تەبىئىي بولىدۇ ئەمدى. ئەمدى خىتاي ھازىر باش كۆتەرگەن بىر دۆلەت ئەمدى. ياكى ئاسىيادا باش كۆتەرگەن بىر دەرىجىدىن تاشقىرى بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشتىن كېيىن دۇنياۋى بىر تەسىرگە ئىگە ئامېرىكىدەك بىر دەرىجىدىن تاشقىرى بىر دۆلەتكە ئەمدى ھازىر بىر تەھلىكە شەكىللەندۈرۈۋاتىدۇ ئەمدى. بۇ تەھلىكىدە ئەمدى ئامېرىكىدىن ئىبارەت بۇ دەرىجىدىن تاشقىرى دۆلەت ياكى 20-ئەسىرنىڭكى ئىككىنچى يېرىمىدىن تارتىپ تا ھازىرغىچە دۇنيانى ئاساسەن سوراپ كېلىۋاتقان بىر دۆلەت ئەمدى خىتايدىن ئىبارەت يېڭىدىن باش كۆتۈرۈۋاتقان بۇنداق بىر دۆلەتكە دۇچ كېلىۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھەمكارلىقمۇ بار، شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا توقۇنۇشقا چۈشۈپ قېلىش ئىمكانىيىتىمۇ بار. ئەمما ئەمدى بۇ يەردە بىز خىتايلار بىلەن ئامېرىكىلىقلار ئوتتۇرىسىدىكى ياكى خىتاي دۆلىتى بىلەن ئامېرىكا دۆلىتى ئوتتۇرىسىدىكى كەلگۈسىدە يۈز بېرىش مۇمكىنچىلىكى بولغان پۈتكۈل مۇناسىۋەتلەرنىڭكى بارلىق شەكىللىرىنى ئەمدى مۇنداق بىر ئىككى قۇتۇپنىڭ ئارىسىغا جايلاشتۇرالايمىز. يەنى بۇ ئىككى قۇتۇپنىڭكى قايسى دېگەن ۋاقىتتا بىرسى زادى مۇتلەق ھەمكارلىشىش، يەنە بىرسى مۇتلەق رىقابەتلىشىش. ئەمدى مۇتلەق ھەمكارلىشىش نېمىنى كۆرسىتىدۇ دېگەن ۋاقىتتا، ئىقتىسادىي ھەمكارلىشىش ياكى ھەربىي كۈچلەر جەھەتتە ھەمكارلىشىش، باشقا جەھەتتە ھەمكارلىقنى كۆرسەتسە، مۇتلەق رىقابەتلىشىش ئەڭ ئاخىرىسىدا قارشىلىشىش، ھەتتاكى ئۇرۇش ئوتىغا كىرىشتەك مۇشۇنداق بىر ئامىللارنىمۇ ئۆزىدە ساقلاپ ماڭغان بولىدۇ. ئەمدى خىتايلار بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ھەربىي كۈچنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، ئىلگىرى خىتايلارنىڭكى پۈتكۈل ھەربىي چىقىمى ياكى خامچوتلىرىنىڭكى كۆپ قىسمى خىتايلارنىڭكى قۇرۇقلۇق ئارمىيەسىنى تەرەققىي قىلدۇرۇشقا سېلىنغان ئەمدى. يېقىندا خىتايلار ئاسىيا تىنچ ئوكيان رايونىنىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتىنى تونۇپ يەتكەندىن كېيىن، ئىككىنچىسى، ئامېرىكىنىڭكى ئاسىيا تىنچ ئوكيان رايونلىرىدا مەۋجۇت تۇرۇشى ئۆزىنىڭكى سىرتقى كېڭىشىگە قارىتا توسالغۇ بولىدىغانلىقىنى ھېس قىلغاندىن كېيىن، خىتايلار ھازىر ئۆزىنىڭكى دېڭىز ئارمىيەسىنى كۈچەيتىشكە جىددىي ھەرىكەتكە ئۆتتى. دېڭىز ئارمىيەسىنى كۈچەيتىش بىلەن بىر ۋاقىتتا، خىتايلار ئۆزىنىڭكى ھاۋا ئارمىيەسىنى ھەمدە يىراق مۇساپىلىق ياكى باشقۇرۇلغان بومبا سىستېمىسىنى تېخىدىنمۇ تەرەققىي قىلدۇرۇش نېمىسىگە ئۆتتى. ئەمدى خەۋىرىمىزدە بولغاندەك، خىتاينىڭ ھەربىي سانائىتى ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە ئامېرىكىغا ھەرگىزمۇ تەڭ كېلەلمەيدۇ. ئامېرىكىنىڭكى ئىنتايىن قۇدرەتلىك بىر ھەربىي مۇئەسسەسە بولۇپ قالماي، بەلكى ھەربىي مۇئەسسەسىنى تەرەققىي قىلدۇرىدىغان ۋە ئۇنىڭغا سالىدىغان مەبلەغ بار، شۇنىڭدەك نۇرغۇنلىغان تەتقىقات بازىلىرى بار ئامېرىكىنىڭكى. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، خىتاي ھازىرچە ئامېرىكىغا تەڭ كېلەلمەيدۇ. ئەمما ئۇزاق نىشاندىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، ئەگەر خىتايلارنىڭ ئىقتىسادى، مەسىلەن، بەزى ئىقتىسادشۇناسلارنىڭكى تەبىرى بويىچە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، 2020-يىللىرىدىن تارتىپ تاكى 2030-يىلغىچە دۆلەتنىڭكى ئومۇمىي تاپاۋىتى ئەگەر ئامېرىكىنىڭكىدىن ھالقىپ كەتكەن ۋاقىتتا، خىتاينىڭكى ھەربىيگە سالىدىغان سېلىنمىسىمۇ تەبىئىي ھالدا ئۆسىدۇ. ئەمما شۇنى بىز بىلىمىزكى، خىتاينىڭكى ھازىر ئۆزىنىڭكى ھەربىي سېلىنمىسىنىڭكى زادى قانچە ئىكەنلىكىنى دۇنياغا بىر ئېنىق بىر سەمىمىيلىك بىلەن بىر ئوچۇق ئاشكارىلىق بىلەن دېگىنى يوق. ئەمدى خىتاينىڭكى دېگەن سانى، ھازىر دېگەن سانىغا قارىغاندا ئەمەلىيەتتە ئۇنىڭ سېلىۋاتقان مەبلىغى ئىنتايىن كۆپىيىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئەمدى كەلگۈسىدە خىتاي ئەمدى ئەڭ ئاخىرسىدا ئالدى بىلەن ئېھتىمال ئۆزىنىڭ رايونلىرىدىكىلەر بىلەن ھەربىي ياكى ئىنتايىن بىر چەكلىك دائىرىدىكى بىر ھەربىي توقۇنۇشقا كىرىپ، ئانىڭدىن كېيىن ئاخىرسى ئامېرىكىنى ئاسىيا تىنچ ئوكيان رايونلىرىدىن قوغلاپ چىقىرىش ئارقىلىق ئۆزىنىڭ ھەربىي مەقسىتىگە يېتىش مۇمكىنچىلىكىمۇ بار. ئەمما خىتايلار بىلەن ئامېرىكىلىقلار ئوتتۇرىسىدىكى ھەر قانداق شەكىلدىكى توقۇنۇش، جۈملىدىن ھەربىي توقۇنۇش ئەڭ ئاخىرسىدا ئىنتايىن بىر قورقۇنچلۇق ئاقىۋەتنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. چۈنكى بۇ يەردىكى ئەڭ مۇھىم بىر مەسىلە، گەرچە خىتايلار بىلەن ئامېرىكا ھەر ئىككىلىسى يادرونىڭكى كېڭىيىپ كېتىشىنى ئالدىنى ئېلىشتىن ئىبارەت خەۋپنى ئەمەلگە ئاشۇرۇشتا ھەمكارلىشىۋاتقاندەك قىلغان بىلەن، لېكىن ھەر ئىككىلىسى ئۆزىنىڭكى يادرو تېخنىكىسىنى جىددىي تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ. ئەمما شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا شۇنى تامامەن قىياس قىلىش مۇمكىنكى، ئەگەر ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ياكى كىچىك دائىرىلىك ياكى ئوتتۇرا دائىرىلىك ياكى كەڭ دائىرىلىك ئۇرۇش بولۇپ قالسا، بۇنىڭ ئاقىۋىتىنى پەرەز قىلغىلى بولمايدۇ. چۈنكى ھەر ئىككىسى يادرو دۆلىتى، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ئۇرۇش ئەڭ ئاخىرسىدا يەر شارىنىڭكى ھالاك بولۇشىدىن دېرەك بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر ئىككى دۆلەت ئالدىراپ بىر-بىرسى بىلەن ئۇرۇش قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىككىيلەننىڭكى ئۇرۇش قىلىش ياكى بۇ ئىككىسىنىڭكى كەڭ كۆلەملىك ئۇرۇشنىڭ ئوتىغا كىرىپ قېلىش مۇمكىنچىلىكىنى قىياس قىلىش ئىنتايىن، مېنىڭچە، يېتەرلىك بولمايدۇ ياكى ئەقىلگە سىغمايدۇ. ئەمدى بۇ، شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ بىز ئەگەر خىتايلار بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا ئۇرۇش بولۇش مۇمكىنچىلىكىنى نەزەردىن ساقىت قىلغان ۋاقتىمىزدا، ئەمدى ئېشىپ قالىدىغان ھەمدە ئۇنداق بولغان ۋاقىتتا ئامېرىكا زادى خىتاينىڭكى بارغانسېرى كۈچىيىشى ھەم ئۆزىنىڭكى دۇنياۋى بىر تەسىرىگە، دۇنياۋى بىر ھۆكۈمرانلىقىغا قانداق قىلىپ تاقابىل تۇرىدۇ دېگەن ۋاقتىمىزدا، ئەمدى بۇنىڭ بىر يولى خىتاينىڭكى كۈچىنى ھازىر ئۆزى قىلىۋاتقاندەك، ئاشۇ ئۆزىنىڭ ھازىرقى تەسىر دائىرىسى ئىچىدە چەكلەش ياكى ئۇنىڭدا سەل ھالقىغان بىر تەسىر دائىرىلەرگە كېڭىيىشىگە يول قويۇشقا مەجبۇر بولىدۇ. ئەمدى دۇنيانىڭكى خەلقئارا مۇناسىۋەتلەر نېمىسىدە مەۋجۇت بولۇۋاتقان دەرىجىدىن تاشقىرى كۈچ، يېڭىدىن باش كۆتۈرگەن دەرىجىدىن تاشقىرى كۈچكە نىسبەتەن بىر نەچچە خىل ئىنكاسلارنى قايتۇرىدۇ. بىرسى، ئۇنىڭ بىلەن مەلۇم بىر كېلىشىملەرنى تۈزۈپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىنى ساقلاپ قالغان ۋاقىتتا ئۇنىڭغا بەزى بىر مەنپەئەتلەرنى بېرىدۇ. ئىككىنچىسى، ئەگەر ئۇنىڭكى مەنپەئەتىگە قۇلاق سالمىسا، بۇ يەردە ئەسلىدىكى دەرىجىدىن تاشقىرى كۈچ بىلەن يېڭىدىن باش كۆتۈرگەن دەرىجىدىن تاشقىرى كۈچ ئوتتۇرىسىدا ئۇرۇش بولۇشى مۇمكىن. لېكىن ھازىرقى 21-ئەسىردىكى بۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا خىتايلار بىلەن ئامېرىكىلار ئوتتۇرىسىدىكى ئۇرۇشنىڭ يۈز بېرىشى ئىنتايىن تەس چۈشىدۇ. بىرسى ئاباي دېگەندەك، بۇ يەردە بىر يادرو ئۇرۇشنىڭكى بىر خەتەرلىك بىر ئاقىۋىتى بار، قورقۇنچلۇق بىر ئاقىۋىتى بار. ئىككىنچىسى، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئىنتايىن بىر كۈچلۈك بىر ئىقتىسادىي مۇناسىۋەت بار. ئۈچىنچىسى، بۇ ئىككىيلەننىڭ ئوتتۇرىسىدا بەزى بىر خەلقئارالىق مەسىلىلەردە بولۇپمۇ، يېقىندا ئوتتۇرىغا چىقىۋاتقان مۇشۇ تېررورىزمغا ئورتاق قارشى تۇرۇش قاتارلىق بەزى مەسىلىلەردە بۇ ئىككىلەر ئوتتۇرىسىدا مەخپىي بىر ئىشبىرلىكى بار. ئەمدى مۇشۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، ئاباي سوئالىمغا قايتىپ كەلسەك، ئەگەر ئامېرىكا خىتاينىڭكى ئۆزىنىڭكى دۇنياۋى بىر تەسىرىگە تەھدىت شەكىللىنىش ئالدىنى ئېلىش كۆزلەيدىغان بولۇپ قالسا، ئەمدى بۇنىڭدا بىر ئىككى يول بار. بۇنىڭدا ئەمدى چوڭ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، بىرسى ئىجابىي يول، ئىككىنچىسى بىر سەلبىي يول. خىتاي نىسبەتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، ئىجابىي يول نېمە دېگەن ۋاقىتتا، خىتاينى ئاستا-ئاستا دېموكراتىيەگە يېتەكلەش. لېكىن بۇ ئېھتىماللىقمۇ ئەمدى مېنىڭچە ئامېرىكىنىڭ يىراق مۇددەتلىك ئىستراتېگىيىسىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا ئۇنچە ئاسانغا چۈشمەيدۇ. چۈنكى ئامېرىكىلىقلار ئۈچۈن خىتاينىڭكى ھازىرقى بىر پارتىيە تۈزۈمىدىكى مۇشۇنداق بىر ھاكىم مۇتلەق بىر سىياسىي بىر تۈزۈمىدە بولۇشى ئامېرىكا ئۈچۈن بىر قەدەر پايدىلىق بولىدۇ. چۈنكى ھاكىم مۇتلەق تۈزۈمدىكى دۆلەت بىلەن مۇناسىۋەت قىلىش دېموكراتىك بىر دۆلەت بىلەن مۇناسىۋەت قىلىشتىن بىر قەدەر ئاسان بولىدۇ. چۈنكى دېموكراتىك تۈزۈمدىكى دۆلەت بىلەن مۇناسىۋەت قىلىش ئىنتايىن بيۇروكراتىك ۋە ئىنتايىن قاتمال، شۇنىڭ بىلەن ئىنتايىن مۇرەككەپ بولغان ھەم خەلقئارالىق ئەھدىلەرگە بويسۇنغان بىر شەكىلدىكى مۇناسىۋەت بولۇشى كېرەك. ئەمما بىر دىكتاتور ياكى بىر ھاكىم مۇتلەق بىر دۆلەت بىلەن مۇناسىۋەت قىلغان ۋاقتىمىزدا بىر نەچچە گۇرۇپپىدىكى ياكى شۇ دۆلەتنىڭكى ھوقۇقىنى كونترول قىلىۋاتقان ئاز ساندىكى گۇرۇپپا بىلەن ئىشبىرلىكى ئەپ بېرىپلا نۇرغۇن ئىشلاردىن بىر چەتكە قايرىپ قويغىلى بولىدۇ. نۇرغۇن ئىشلار ئاسانلىشىپ ماڭىدۇ. بۇ بىر نۇقتىسى. ئەمما ئەمدى خىتاينىڭكى دېموكراتىيەگە مېڭىشى بىلەن ئامېرىكا خىتايدىكى مۇنداق بىر ئىككى چوڭ تەسىرنى يەنە يوقىتالمايدۇ. بۇ ئىككى چوڭ تەسىر نېمە دېسە، بىرسى خىتاينىڭكى ئەمدى ھازىرقى بۇ ئىككى چوڭ تەسىر، شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا خىتاينىڭكى كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى قانۇنىيلىقىنى ياكى شۇ دۆلەتنى باشقۇرۇشىدىكى شۇ دۆلەتنى قانۇنىيلىقنىڭكى دەستىكى بولۇۋاتىدۇ. بۇ بىرسى خىتاي مىللەتچىلىكى. ئىككىنچىسى، بۇ خىتاينىڭكى ھازىرقى بۇ ئىقتىسادىي گۈللىنىشنى بارلىققا كەلتۈرۈشى. ئەلۋەتتە، ھەممىمىزنىڭ خەۋىرى باردەك، ئىلگىرى خىتاينىڭكى كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى قانۇنىيلىقى، خىتاينىڭكى بىر پارتىيىلىك تۈزۈمىنىڭ قانۇنىيلىقى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ قانۇنىيلىقىدىن كەلگەن. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ قانۇنىيلىقى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى خىتاينىڭكى خەلق جۇمھۇرىيىتىنى قۇرۇپ، خەلقنى ئازاد قىلغانلىقىدەك مۇشۇنداق بىر سىياسىي بىر ئەپسانە ئۈستىگە قۇرۇلغان. ئەمدى ھازىر ئۇ خىتاي ئۆزىنىڭكى بۇرۇنقى سىياسىي ئىدېئولوگىيىسىدىن يىراقلىشىپ، يېڭى بىر ئىنتايىن بىر مۇرەككەپ بولغان بىر، ئەمدى ئەبجەش بولغان بىر سىياسىي بىر ئىدېئولوگىيەگە كىرىۋاتىدۇ. يەنى بۇ كاپىتالىزم ئەمەس، سوتسىيالىزم ئەمەس، ياكى بۇ ھاكىم مۇتلەقلىق بىلەن لىبېرال بىر، لىبېراللىشىشقا يۈزلىنىۋاتقان بىر ئەركىن بازار شەكلىنى ئېلىشقا تەمشەلگەن بىر خىل مۇرەككەپ بىر خىل سىياسىي تۈزۈلمىدە. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى ئۇ خىتايلار ئەگەر دېموكراتىيەگە كۆچكەن بىلەنمۇ ئامېرىكىغا قارىتىلغان تەھلىكىسى يوقالمايدۇ. يەنى بۇ يەردە خىتاي يەنىلا، ھەتتا دېموكراتىك دۆلەت بولغان تەقدىردىمۇ خىتاي يەنىلا ئىنتايىن بىر مىللەتچى بىر دۆلەت. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى بۇ مىللەتچىلىك دۆلەت، شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئۆزىنىڭكى ئىقتىسادىي گۈللىنىشى ئارقىلىق دەستەكلەنگەن بىر ھەربىي كۈچ ئارقىلىق ئامېرىكىغا يەنىلا تەھدىت شەكىللەندۈرۈشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكا خىتاينىڭ دېموكراتلىشىپ كەتكەندىن كېيىن ئۆزى بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى بۇ چوڭقۇر بىر زىددىيەتنىڭكى ھەم ئىشەنمەسلىكنىڭكى يوقاپ كېتىشىگە ئانچە ئىشىنىپ كەتمەيدۇ. ھەمدە ئىككىنچى مۇمكىنچىلىك، ئامېرىكا خىتاينىڭكى ئىچكى قىسمىدىن پارچىلىنىشقا يول ئېچىش ياكى شۇنىڭ ئۈچۈن ئىش ئېلىپ بېرىشى مۇمكىن. ئەمدى بۇ ۋاقىتتا بۇنىڭ زىيىنىمۇ بار، بۇنىڭ پايدىسىمۇ بار. ئەمدى بۇنىڭ زىيىنىدا بىرسى ئامېرىكا ئۆزىنىڭ غايەت زور ئىقتىسادىي بىر پايدىسىدىن قۇرۇق قالىدۇ، بىر بازاردىن قۇرۇق قالىدۇ. ئانىڭدىن كېيىن خىتاينىڭكى نۇرغۇنلىغان كۆچمەنلىرى ۋە سىياسىي پاناھلىق تىلىگۈچىلىرى بارلىققا كېلىدۇ. نۇرغۇن دۆلەت، ئەتراپتىكى دۆلەتلەرگە قېچىپ نۇرغۇنلىغان سىياسىي ۋە ئىجتىمائىي مەسىلىلەرنى بارلىققا كەلتۈرىدۇ ئەمدى. بۇنى ئامېرىكا ئەمەس، باشقا دۆلەتلەر كۆرۈشنى خالىمايدۇ. ئەمدى ئىش چىڭغا چىققان ۋاقتىدا ئەگەر بۇ ئۇرۇش قىلماي تۇرۇپ، غەلىبىگە ئېرىشىشنى كۆزلىگەن ئەھۋال ئاستىدا ئامېرىكا مۇشۇ يولدا مېڭىشى مۇمكىن. مانا مۇشۇ رامكا، مۇشۇ بىر خەلقئارالىق مۇناسىۋەت رامكىسىنىڭ ئىچىدە ھەمدە ئۇيغۇر مەسىلىسىگە، ئۇيغۇر مەسىلىسى ھەمدە مۇشۇ ئامېرىكىنىڭ خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە بىر مەلۇم بىر يەرلەرنى ئېلىشى مۇمكىن. ئەگەر ئامېرىكىنى ئۇيغۇرلارغا ياردەم بېرىدۇ دېسەك، ئامېرىكا ئۇيغۇرلارغا ھەرگىزمۇ كىشىلىك ھوقۇق نۇقتىسىدىن ياكى باشقا بىر نۇقتىدىن چىقىپ ياردەم بەرمەيدۇ. پەقەتلا ئەگەر ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى ئامېرىكىدىكى يىراق نىشاندا خىتايلارنى كونترول قىلىش ياكى خىتايلارنى ئۈزۈل-كېسىل بويسۇندۇرۇشتىن ئىبارەت مانا مۇشۇنداق ئىستراتېگىيەسىنىڭ كۈن تەرتىپىگە توغرا كەپ قالغان ئەھۋال ئاستىدا ئامېرىكا ئۇيغۇرلارغا ياردەم بېرىدۇ. ئەمما شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا بىز ئالدىنقى قېتىملىق سۆھبىتىمىزدە بۈگۈنمۇ قايتا-قايتا تەكرارلىدۇق. بۇ يەردە ئامېرىكا يەنىلا ئۇيغۇرلارنىڭكى بىرسى ئۆز-ئۆزىنى باشقۇرۇش قابىلىيىتىنىڭ بولۇشىنى تەلەپ قىلىدۇ. ئىككىنچىسى، قۇرماقچى بولغان دۆلىتىنىڭ قانداق بولۇشىنى ئالدىن بىلىشنى قاتتىق خالايدۇ. ئۈچىنچىسى، شۇنىڭغا مۇناسىۋەتلىك باشقا مەسىلىلەر ۋە سىياسىي، ئىجتىمائىي باشقا مەسىلىلەرنىڭ قانداق بولۇشىنىمۇ ئالدىن ئالا مۆلچەرلەپ چىقىش كېرەك. ئەگەر بۇنداق مۆلچەرلىمىگەن ۋاقىتتا ئامېرىكا ئۆزىنىڭكى كەلگۈسىدىكى مۇشۇ خىتاي، ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا شەرق ۋە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئالغان مۇشۇ ئىنتايىن چوڭ دائىرىدىكى مۇشۇ زېمىندىكى ئۆزىنىڭكى سىياسىي بىر جەھەتتىكى مەنپەئەتنى ئىشقا ئاشۇرىدىغان ئىستراتېگىيىسى مەغلۇپ بولغان بولدى. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى ئەنە شۇ ۋاقىتنىڭ، يەنى ئامېرىكىنىڭكى خىتايلارنى ئۈزۈل-كېسىل بويسۇندۇرۇشى ياكى خىتايلارنى ئاجىزلاشتۇرۇشى ياكى ھېچ بولمىغاندا خىتايلارنى ئاجىزلاشتۇرۇش ئىبارەت مانا مۇشۇنداق ئىستراتېگىيە توغرا كەلگەن ۋاقىتتا ئۇيغۇرلار مەسىلىسىگە ئامېرىكا مەلۇم دەرىجىدە ياكى ئىنتايىن چوڭ دەرىجىدە ياردەم بېرىشى مۇمكىن. رەھمەت، مەمتىمىن ئەپەندىم. بۈگۈن ناھايىتى مۇھىم، ئەتراپلىق سۆھبەت بولدى. ھەقىقەتەن بۈگۈنكى تېمىلار، كەلگەن ئىنكاسلار مۇشۇنداق. باشقا ئۇيغۇر خەلقىمىزدىن كېلىۋاتقان بەزى ئىنكاسلار. ئۇ ئوتتۇرىغا بەزى سوئاللارنىمۇ قويدۇم. ھەممەيلەن ناھايىتى مۇكەممەل، ياخشى بىر پروگرامما بولغانلىقىنى تەقدىر قىلىپ، ياخشى تىلەكلىرىنى بىلدۈرۈپتۇ. سىزنىمۇ بۇ يەردە ھەقىقەتەن ئاۋسترالىيەنىڭ ناھايىتى ۋاقىت توغرا كەلمىگەنلىكى ئۈچۈن ناھايىتى كەچ بىر ۋاقىت توغرا كېلىپ قالدى. چۈنكى بالدۇر قىلايلى دېسەك، ئامېرىكا تەرەپلەردە يېرىم كېچە بولۇپ ئەتىگەن بولۇپ قالىدىكەن دەپ. سىزنىمۇ كۆپ ئاۋارە قىلدۇق. بۇنىڭدىن كېيىنكى ئىشلىرىڭىزغا چىن كۆڭلۈمدىن ئۇتۇق تىلەيمەن. ئاللا سىزگە سالامەتچىلىك ئاتا قىلسۇن. پروگراممىنى بۈگۈن مۇشۇ يەردە ئاياغلاشتۇرماقچى. خەير، ئاللاغا ئامانەت. مانا سىزگە. سىزگە كۆپ رەھمەت، ئابدۇراخمان. رەھمەت سىزگە. رەھمەت. كۆپ رەھمەت سىزگە. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ئەرك ئۇيغۇر رادىيوسىنىڭ يېڭى سانىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، ئاخىرىدا تەكىتلەپ قويىدىغان، بىلدۈرۈپ قويىدىغان بىر تېمام. مېنى شەخس شەكلىدە ئەمەس، پەقەت مۇشۇ ئۇيغۇرلارنىڭ بىر ئورتاق بىر ئاۋازى ئىكەنلىكىنى كاللاڭلاردىن چىقىرىپ قويمىغان ئەھۋال ئاستىدا، ماڭا مەنىۋى جەھەتتىن نۇرغۇن ئاكىلىرىمىز، ھەدىلىرىمىز، سىياسىيونلار، بىلىم ئادەملىرىمىز ھەر خىل تېمىلارنى ماڭا ئەۋەتىپ بېرىۋاتىدۇ. سىلەر ئۈچۈن، بۇ ئەۋەتىپ بەرگەنلەر ئۈچۈن ناھايىتى كۆپ رەھمەت. ئىقتىسادىي جەھەتتىن مەن ئالدىنقى ھەپتە بىراز قىيىنچىلىقلار تۈپەيلىدىن ئوتتۇرىغا بىراز بىر مۇراجىئەتنامە ئېلان قىلغان. بۇ ھەقتىمۇ بىر قانچە دۆلەتلەردىن، مەسىلەن، ئاۋسترالىيە، كانادا، ئامېرىكا، گېرمانىيە، ياپونىيە قاتارلىق دۆلەتلەردىن 5-6 مىڭ دوللار ئەتراپىدا بىر ئىقتىساد كەلگەن بولدى. بۇ بىزنىڭ بىر يىل ئەتراپىدا ئەرك تىۋىنىڭ ۋە ئۇيغۇر رادىيوسىنىڭ تور بەتلەرگە ۋە باشقا چىقىملىرىغا ئىنشاللا يېتىدىغان بىر مىقدار دەپ قارايمەن. ئەلۋەتتە، ئىقتىساد جەھەتتىن ھەر زامان تەلەپ قىلماسلىقى مۇمكىن، ئەمما مەنىۋى جەھەتتىن پۈتۈن رادىيو ئاڭلاۋاتقانلارنىڭ ۋە بولۇپمۇ مۇشۇ بىلىم ئادەملىرىمىزنىڭ ياخشى تەكلىپ پىكىرلىرىگە كۆپ ئېھتىياجىمىز بار. مۇشۇ رادىيونى ھەممىمىزنىڭ ئورتاق بىر سۆھبەت مەيدانى قىلىپ، بىزنىڭ مۇشۇ داۋادىكى بىر چىقىش يولىمىز قىلىۋالساق دېگەن ئۈمىدىم بار. ھەممىڭلارنىڭ ۋاقتىڭلارنى چىقىرىپ، ئۇيغۇر رادىيوسىنى تولۇق ئاڭلىغانلىقىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. تۆۋەندە يەنە رادىيومىز 24 سائەت ئۇيغۇر مۇقام، ۋەتەن، مىللەت ھەققىدە ناخشىلار، ئاۋازلىق ئەسەرلەر بىلەن داۋام قىلىدۇ. خەير خوش، كېلەر ھەپتە يەكشەنبە كۈنى كۆرۈشكىچە ھەممىڭلار ئامان بولغايسىلەر. ئازىدار بۇغدا بۈگۈن، باغرىدا ھەر جان ئازىدار. ئازىدار بۇغدا بۈگۈن، باغرىدا ھەر جان ئازىدار. ياش تۆكۈپ قەشقەر ئېلى، يىغلايدۇ تۇرپان ئازىدار. ياش تۆكۈپ قەشقەر ئېلى، يىغلايدۇ تۇرپان ئازىدار. مەن قۇمۇلنى ئايلىنىپ چىقسام خىيالەن بۇ سەھەر. قايغۇدا پۈتكۈل شەھەر، سەھرادا دېھقان ئازىدار. قايغۇدا پۈتكۈل شەھەر، سەھرادا دېھقان ئازىدار. باغقا كىرسەڭلار گۆدەكلەر، ئۇندا كۈلمەڭلار لېكىن. ئەھلى گۈل ماتەمدىدۇر، تامام رەيھان ئازىدار. باغقا كىرسەڭلار گۆدەكلەر، ئۇندا كۈلمەڭلار بۈگۈن. ئەھلى گۈل ماتەمدىدۇر، تامام رەيھان ئازىدار. مايسا سۇمبۇل جىم بولۇشسا، ۋەجى كەچكۈزدۈن دېمەڭ. نەۋقىرانلار كەتتى ئۇچۇپ، شۇڭلاشقا بوستان ئازىدار. تولغىنىپ ئىرتىش ئېلى، تارىم تۈمەن دەرياسىمۇ. ئاقتى ھەسرەت ئىلكىدە، باغرىدا قان-قان ئازىدار. تولغىنىپ ئىرتىش ئېلى، تارىم تۈمەن دەرياسىمۇ. ئاقتى ھەسرەت ئىلكىدە، باغرىدا قان-قان ئازىدار. ئاقتى ھەسرەت ئىلكىدە، باغرىدا قان-قان ئازىدار.